السلام عليكم ورحمة الله وبركاته. مرشتغل بيجري إن شاء الله جيم إنتان شنقا من وتاه جيم نخشو بولتنا إن شاء الله ندعو له ودا المو. وعليكم السلام ورحمة الله وبركاته. أول ماشي بارك الله فيك وغير قليل. بيجري خليه توريشون إن شاء الله الميكروفون شو إيش تعرف أنا على ديوش كائنا فده إيمانا أقشوح تحنخ بيستقلش سخلته الشيء هم دقوي ترى اشتعبال شمتشخنا راس أسوأ بيستقرار ألا شو ديستقلش وين خصخية تردو اشتعمل رازنا ويل نشا حيشلش تهورا موشين وقديتش ملا دان أبشرنا أبقى طريقه بالخدل دان صرتو إزديك واحد قردنا أخنا تون تقوشتك شون قوش غيردو شون تقوشتك تون قوش غيردو إيش تدويش هم خلشة شيء تاتو هم خلشة تا يحتقيتش ويستغليش شقوي إز ويستغل تاق ويستغليش شو تاقا أصلا تعبرش بس يعبرش بوي إيش غربلش تكردو وندالش قوش وعويست خلش ينتا بال تبر ولدو زي بايدي دوستيز. وعليكم السلام ورحمة الله. مرشوالة دالير صوم مارشال خير. أنا شوي أستغفر الله هركاني مسلم راينا مسلم الميكروفون لتيلا خويز لتيلا بوس لريلا عشان ميكروفون شليلي توقع اشتاقول له تعبلاها زيلون شو لهتي تاق اشدويتك شادق اقشو حقش دشون سين لهتي تاق اشدويتك خش تاچون سخر شوي وشرح. اوه سين حقشون. السلام عليكم ورحمة الله مسرقي. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنسى مسيتوس كير تيجينير سوق أبراتي جوب سدليرا أنسى هو زين مو هو ليز خاطر شورسو تام. تاك بوت يازني ها يازين قيتا يازين داق انسى دا مولاي خويز كونتاكت دالريون وكازات يرون جواب سؤال. ها نيجردو. أبو زيد شو مسو موكش عشوي وخرج مسرقي. سلام برشا الحمد زوت لله الحمد ديك عشتو ديك تشاتك الحمد لله ذلك عيتو. نرجو الحمد لله آمين الله ريسخ. نكشو تأقيو لدوغ شو هردوي زين هردوي. السلام عليكم. إن شاء الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. بسم الله. بجري تخنا وين ديس لو قدر أرى مرسي بوش وبتشال في دقيقة شيء مخل ويجر دين دا قيرش ويجر غير قلق دا قيرش ويجر بس دانجل دا قيرش تق بيرش ناخ زودري شاوك ويتلخ وينا شيخ ويخ تاتر دا غيرش إيش ناقه يكشوش تقوينا أما تاري بوال مو بيش بو ميس تاندي نحتبو تاريس
إيش جيم تخيص وشتو هم دوي إذا ناخن تعصب زمه نتخلص رس تحنتي أنا حشد دك دون تاريخ شما مشارك تيرو أما تاريش تجيم حبحش بقى بوالخ تمثل داليشة بريتشو حلق أشو حلق ويتأح مثلا تغاس قدون جيتشي تيات بولر قدي يوتيوب كيو خليلز دون يخيشو خليلز هنتا جيم شوين حبرز باندلشة شو باخر باندلشة وجاي كيك بتاع بروتش نهم دويز تاقي بروتش نو بقير جانا ما تاقيو ما جينا بولشة قيج أو خلي خوشة إيش تجود أنا بقي نشقي تعيق بربولشي قيوم داتز أما يتقي شو بكليني إنت مثلا أنا وجاي تقي بقي شو خانيو يكيرسك وان شو أنا إيش يدون إذا كان شيء غلق وان نوي زات تاج قبل بكشبو بولش أيتا نيسيت وان بول شنا دنا تبال بول بيش يدو قيت طغنا تقي دي شو تقي بقي شو خين شو شبوش إيش تسوق حلقة إيشة تقويت أنا دادو إيش سخلشة إذا إيش تنرى مايل نهم دو الخيط أما تبقي رجالة تدم تبغى صومن عشان خوش خلشة إذا مثلا إيش تخاء ديز مشغول بس إذا تعجم ما بقي نشبوي سعر مالا ديوجك بس خلش قية تربق إيش دوية صوصو دون إيش تكيجي رجاز دون بس خلشة أنا تدم بناس قيت تلغيت شقيت وريت أشقيت شقا تن elementarna dažadāt, it oambāt, emu khila tigalellar kudu suyuqa khil balkon khi boyish pocha so so tatiyatchush yalaso. Ela das nans nen wash de wash samo humma disa tsadita tiqan qoli khiyach. Taqduqo bolchar du chokter daatiz. Tundera ishtaway khabahan dalla tiqu chana da dozich khil dizag hal khil varg taq tsar wain yuqdosh tol khumshtoy lar tamel dozag. إيش دهنا ناخي دهنا سامبا دقائق ده تخنا ويتا عيد لا داتا عيد الويكرا داتا ختياب هو رمو شيء دويز الخليلز يش وش خليلز قويش بيرش يشي بيرش شي شوي مخ شوي الحمد لله تعولي يعني كل شق هي تفاميلي تقونا تأخذ شيء الحمد لله يقع ويعشها ثم دول ديش تاقشي فاميلي تي زودري لربيش اشتاقوان كل الحمد لله تاق ختياب هو رموش يقدلوش تقديشة ويا تقلص دولش ملا دانا قلص دولش دوسر داتر تي ألا اشت ويلا يلش اشتعال شوي يلش يحشو تاني الإفيرة تار شي بوال بيشبو تاق ويا تندو على الإبوال ببي يشبو تاق جيم كروتشي ختياب التان ويكيسوش تكويسة دوي وقر يقال شوي دائما ما أقدر إشهادك عن السماء يبتشال قوي كراخ ليشو بصوب شنيخة دعنا وينيخة دعنا كراخ كل شيء إن شاء الله تقعد خلويس وانت جاء البيو خلاتا لخر دوين حلوية شات لخر دوين وعيوغ شوار يبقى كدو وانت وقتين والله بتشاح وبوغ تق تنقوان تعبرش مينيسترش بريزيدنتش начальникш دعنا أوجر وين يقر خيرجع خيرشة أوجر دين دوتك أوجر غلق دوتك تاع وقتك تقبيه خلتك دقدك يرجع يقق يقها ويلرد لتا ويشود نشلربا قوانت عبشة لرد بريتي الويجا يشتعل شوي أشياء شقر فيرا تأخويست خلوشة ويستأخذش إن شاء الله دعو يقوير أبو خالد أما أولي خنالات فتح الدين أخي شوي
أبو خادر ولا ما تسوجون أبو غدا ويستلا السلام عليكم ورحمة الله وبركاته. Marša došēdeš. Del šiedo doš Peter Valiloštek. Büchel وين حقوشتك دديني ملديلا سويول شوق بيوخل دعيالي الشرق زنس نيخ قيت مش قويلش ماجدك شديش دوي حجر شيش دوي أقل حافش بوي أقل هلا دوي بوشة داش قميلشتو أم بقدو دديني ملديلا تسارمت دولش بيوخشي دولش إرش دولش أزغاز قشا وين دع بيش بول بولخ أندوم دكتور والله وقت قشر شوحة سار وين تصابو جناغن تاح بين بول بولخة أندوم دكتور إمالي أجني وشو البيوخل تاق تعشي كويات قنوش حارم دول هم شم خلة كمونيش بولش خينا احتار ويقام تاح إشت دين سرق ميل دولم دعداقن سوغينا إشت شادول سومن تقا حقا كمونيزم يرجوش وين دوتش وي شورشار دوتش خزق شكولش كا قدولش خل دول حال سوغينا حق وشكولش كا حق دينخ قارش الله واتبوش عز وجل قميلش داش مارخ داش دينوش تو دينوش كا شكولي تساعيش بار إز كوتش يقول لي تنخ كاريكاتوريا شكولي حالتوش إيه دلا إشي مقول لي بوبش حبوش الله شيقنا يتمساني الدنيا كل داقنا نقع ستانا يو سيكيردا عنده يوق أقشي بوبش بوش أما ويدوك تشتو ويقام يو سيكيو كلا حال دي الخلر ويقام يو ويديني عنيس تلا بيوخ الله ونقر داي الخلر ديت حقو هم الشورت وجه بيستخلوا هم دي دقوا إن شاء الله. أبو خادر وآر ولا ما تسو أبو خالد تمسو ويستلا السلام عليكم ورحمة الله وبركاته. مرشدول بيجري أبو زيد بيجري بيستخليتا ستودنت شتاخ بيستخلوش. وعليكم السلام ورحمة الله وبركاته. تقدر أكشلا أبو خالد ورندو ويستلا أبو خالد شو وولش آر وولش زات وولش كتير فتح الدير ويستخلتا ساين شو الان ويستلش بكات هاوات ويستلشة تقدا قيتش الميكروفون دا قوة دوري إن شاء الله. إنز دوقت استيش ديوياتي قد إز سواء خل حلا إنز توريش استقدات إنز هوصل قيتشو خانة لقصول ده ملوك رازيتشو إز بيلغا لوك قريوس سوخي نايش تا سريتنا كامبانيا بالباش ورسو تكون نجحة شتا سبيتاليست ويشغلرق ويت ووتش وسبيتاليست سنر والو ويشغلرق مرستو يير كرسنا دارير سنر سوين حال مودر شنالجا ويت أحدك ويستمشين انت مسألة هم كرسنا داري حتى دول زرق باتات أشوز دوق دلشي قوز دوق دلشي دات ووخ شواتر تسيقر سقات تقتوى أربعان هدر قير أردر
إيش نقطة جوّتش تمشي ويرو الخية شلات تنشى عاسق خلشة تقتول تها مال يوق إزمنيني خلا إزمنيني مو خلا فربين بالبال مو بشن أرشة هوستش обычно all point investor بيز نخ جبال وبيز وإيكونوميك حلاق يز والله ده تشت توقع تجمع هيش كان خامة هيش دوتي تعرف تاب ديتام دوتيز تندوش أخشدو بشتا إنفسترش بات إن إيمنا ويتأح إبيوخليات يرجر يريتي ألدات يرجع إشتغل شوية شو بالوش بوش إيش مو بالوش بو представляешь إن سوقوير Министерство туризма и царь выделяет яше бесплатно маршрут ши автобус ши yok тигер нахаба алба مثلا رستوفير تغاز قش نخش شو يعلق إكسكورسيا ده يالو شغلشة تنا برشة كليلي زود كليلي ذا إذا بسبلاتنا هيالو شو قوي منستر يصير شيء ريسبوبليكانسكي خير دو يتصنع بيدجت يقرأ أخشى دخش بسبلاتنا حق بالبوي بسبلاتنا ليلوش بق إيش تعرف إيش ليلدر بهندلشة تخنا إجمال أيهز بقول لك وش تقول شاش حق بو شاش شو بو شاش ليل بقول نبغيت شو هالخ داجة إيش شو بيحكي شو ده إيش شو دالشي إسبيتاليست أخلوالو بيشور أوجواري وتش أصلاً سولت على لورو سولت بديش شعيرة أو أصلر ويرو هون تعمل ما دي داتس بوشة إشتخلوالو بيشوريز أما تخنا تربيش بالبالخ يبلوجر شو بوش بش حقبو يويته جنيشون زاريوش الفيديوش نوخش شوش أو خزدوش أو ديكدو قزاديانش أو تام ويز هوشل دانش أو دان هيشيت إلوش متجوار أو قصدي بريم نبوبوشه يبلوجرش كرش فيديو شو تأخذت إيه بيش بوك بود إبر بهندلشه تانا الريزولتات وان قشوا تخنا وجه شيء تأخذر ويت أخذر تحضر خيشتو تان إنسان بريتشو دالا داجة إيشو حلوت وإز دوختش ديوات أو بدوختش ديوت ناتس تايدا إنسان تعول شينا случае бюсана цацайт шиттел уже та проспект Победы инспект Путин и Бошек. Тикшиш цаара на ваш хадош тутко шташ прогулки что-то бюсана. Тик дуиллош. Та иш та метро 100 халха тона на юча та юк. والله تربيلر دوي سون زاتراتيga بيشا نخ بلا تربيلر وسن بوخر bolshbush. اشتاب اشتابر تابلشbush يوراس سولي دوش اوشش بولشه تا نکرتش که واخوش ویل تو ویل دوش او ویل چنه واخوش ویل قو ایش بولش بولش تا جم تحقیق سن تحقیق چه غاز که بقش ولی وش اشتمال اوی حز بولش وجه خشوا حلقه پرمن اشتیلش بقش ویزه اطل اوی حز بولش انت مثلا داج برش سقوات پرمن سو حلوتس سو تقیه چغال وقشه وبشوف اوبشم لیلوش داتیز نو حتى ديلا هيت اوات قولي تعمل لرلو هيت احتلش مخلي كروج ده تعم تما وقت لارسون تا كوچ مو ارسون كروج ولي هيت تبني ما يعني بريليكات تيوقع برش تقول شيء اسد تيوقع بريميرنا مثلا هينات بس خيل تاع راسيسكي غال عايز وقشي تيقعد انا يبي ويل شيء سنت تبني ما بريليكات تيوقع اورش دو بيش دول شاشه ايش انا بيدين يرتصير ديتا قي شوارتي سنة البريمير شتات أبل شانتان غوش خريش تاق شين خوش تاق يزن يويست خليش شو يزن حدايت مقردوغ بوتة تاق تاريخ تا ديك مسألة وين هاقوش خلا إذا قشوه إن شاء الله دويتر دوي دا المولا تابو چان موت ميگ مثلا انت توريش بيوش يو توريش بيوش وتوريست واي شو شوات مثلا يا توريست وايتي شول شواتس بوسو مخك يا بوسو شنيا مخك الموت ميجا تاولشن إذا توريش بارك يشيات تردلا ميجا مثلا إن شاء وبروس توريست واتا ميكش حال مداتي وبشم شايس ويليش دات توريستن بريديا ماياتي وشا توريستن مثلا إنس مو خردو إنس بو
توريست ووخشل تس ارسق حاش دقويتنا حاش توريست ووصنا حاش ووخشل موخل هور بچ حلقه شي نظام دق هور بچ حلقه شي نظام دو هور متيجا شي نظام شي عادة دو بوكوالنا مثلا سعودي انت شي تعود يرش يلا خيت يلا تيجي مثلا شبوخ بو زدري تبوخ بو ناخنا نظام объяснять те визиок чайна дуй непосредственно визиок чайна комиссис непосредственно объяснять те берзен лили шат чон карк мили шат чон карк дурк шдат чон не аз душен вож душен боша билгал деша ишқех кош бацер билгал деша тан موطن حقوما عادة نظام دين билгал дештер اشتاع شو تعمل شاش بوش ليلاش تاق دايشي اشخاص دايشي مي حاجتي ووشل حاشن بيلقل دين مثلا اقي حاجل يرش بوسو بنعبون تاق قزاها جعار ايدا ايشياتون قزاها محرشيقه ايشياتون قزاها حيرويله ايشياتون قزاها ورزن ليله ايشياتون قزاها قيرقنش ميله ايشياتون بيلقل دين مثلا شاش الا بالله تعديله خيش نابو بوش يش بويش بيلقل دي شو ادم مثلا تدال وشلشا ادم تلوش شلشا اشتلاستي اشترس اخذ مودو صورت مودو ويدك نوختي وحتي عشبو نوختي قير عشبو نوختي هم يوتجيو طبعا خيل اختو يازيق مثلا ناخ سنحت ماجي قاعد سنحت اتكريتي ميتشيتي درقي غير وجر توريش خوتن بيل قجن دحيش اخران نوختي چونغه عهود اللي شو عوني على حول مت ماجي لحتين بول كنترول ليش قير ويش قاخكوش إيش بوليتيكيو تويس تا مودو كيريست ولا أرر تيوين ولا عميلا ولا أرر تيوين حقل شاني ها مو صنخ هم مارشو غيلدو هم نعش حيلينيو ملو خم نعش حيلينيو نوختي ولا نوختي قير بينبو نوختي هميات نوختي جنيق لا قولة يشو نوختي واحد يعو يشو نوختي شتو عند عباها يشو دعوال ساتوريست مثلا تو هو ده دعوال ساتوريست تو دعوال صوت خيق أمال ديتو دوه تتصنخ إشاء بوليتيكي وبشم تسليلو شو بوليتيك مويو إشاء توريست حواست لي المخلي حواست لي الأمر تو تعرفش حق ولي قزح ليل دي حي كيف قزح توخ رزرات قزعية على إنترنت خدشوا حتربيتي مخلي مجو فارغتو يقزع بوش مجو ديمقراطي يقزع بوش دقيق دي بوش حالدو تيجي علاجتك بوسو بشنا سجتش حالدات تيجي عندك مخلي يبوسو بناخه تيجي حقوش تجودو شيجر لي وش مدات عشان من حيق القوتشو دات ده لقى علوش كزاني شو قيتا يبالغ اشتخرش يدعبح دوي تحقق إز شاهد تخن لور همني حوث دي اشتاتو عودو خل دي اشتاتو تخن وانت إلاشتو همني حوث دي اشتاتو ويتير عالش وانيك حوث دي اشتو تاعت عالش وانيا حاجة شو سينجو دورزيز إقام ما تخن مثلا حوثيش اسموسا مثل دالشتو تتاشين تعدينك تخن شيء موثق تان شيء عادة تدوس يعني دقوبو تان شيء دين تدوس غاسقي بويا تتاش بو القاش باتش تخن يعالش ويو تخن نوختي أو problem رشيت غير شوي تير أور حش باون تير بعركش ثاني حشة أحسن هود ندير دو إجور هان توان بيش تعرف وقت سهول وأحش تعرف وقت سهول سلكي بختي تعرف وقت سهول هود ديز قيمة دير ديجراداتي تيز توش إيش دعيبة تبيز دعيبة تبيز ناقص لي تبيز زودري إرتبا بيز زودري حباس تبيز دقة إنترنت شبه بيز دقة توريش حتيخية تبيز إذا تويستنا أس بوليتيك تويست عجيمة ويا ميلا ويا حيق الحلقة توشة ميلا أبشرنا أبيومنا حاجة حوشة خلدي يشلوه ميلا حيق اللي خلدي يشلوه أتكريستوه أنت أحبش ببلغشة تشق دولة تيش تاتسوي طبعا مثلا مغالي وقعيوخش يرزنيال مثلا يتناتا بارتليال قيرق ميول شيوخش وزودا ستوي يشو هاتون إنكرلوي شو إخوة الدعوة شوات ويدين عديتش بو ومن رأى منكم منكرا فليغيره بيدي على قديله شو طبعا شيء منكر جحة شيء بيوخل جحة إز خيتليش كوكتاني شيء تخيسله متى تاني خيسلش خطيبه تعال دي شو هاتون عطية عيال مليل أنت مخكيا يرهن ليل دعاء دوي هو داوي دعاء دي شو تخن إويك تديته صار مستني يقصد ديش طبعا إويك
وي هنس وي كيكت إنكرلو مخلي يعيشوش داتر وي متى ديست خلي شوش دات متى ديست تخلر موديو شو دات حدقت ريس تخلي شوش وات طبعا حدقت ريس تخلق حتى نع تليفون شو عني مثلا نيسو إفير الحيو شوق سو ولق حلوزن توش حداج دوش أول شو وات تليفون شو قيد أرع ووش لأش نقطة حلوز عوال هاي التليفون اللي هاي إيو نقطة شو بروح طبعا حق حتى متومسون подписан Nissan подписан ну так понятно Хасаник владу что все красная карточка Украина ауга чуа сразу иду я нохчишин على то что حالتها سنديره سنداجه سن شيء وحده что هم دوي إذا خلي شوش دات не то что دوش ثاني вистолар سندير إيوه وانت عبش بابو قيت ديش له يقول حال قيت ديش صوتها وجا وتعدد ما يقول قيتها السلام عليكم ورحمة توريش الله وبركاته. وعليكم تفضل. السلام بيستغلا شقوالا حبايب شو استروس إن شاء توريش بيوش خينا ens خيط اللوق تعوجن توريش بيوش سار شوي أن بيوغل مثلا تاع ويتاع اشتي بولش مبوش الخيط نساهم ديلي تيجح توريش حمرز برلي ويتاع بوال بين مبوي بوال بينا قاستنا هنس وداعش زدري ملجو أو عزبان بويتاع أق إيش الله قويش بلوجرش بيخ دقنا زودر شيء هون ديندو تا بوليتيك مايوز هون دالش كيرسنا خاطر تا غلق وزدن قلدلنا عن تبع با بيودو يقردوز تا هم دوق أوش بوع أوش وتاش دوش تبع نكهل هو الله إيش دينهم دوز ما خلا اتويت أعمل إناخ كجيناخ إيش أو عزبانا إيش بيخدين أق مصو كيبرا سقيور ماتكش نرشنوي كفش هنا دين غوزني سيتي أزي وجيبو شيء شو شايتش بيوخلا مرز دينا أتومني أدم سلطة عشان شبالو بول بنا تأق تعاهم سهية تقونس تغنى تأح هنزليلش بولو وينش إبلوجش مثلا يزدري علاش أق إبلوجش عداش إبلوجش إيش أشلوكش بيش تدوان دوغرش دولش أنا عن حاجة حجاب شدوان بوش آل مجر دولش دوق دولش مجر هالشيء أما سانتي دولش دول دوغر ديني دول دوغر داتس ساعة كيبرا ديني دولش دوغر أنا قولي دوغش دوغر داتس ديو تعمل بول بطئ باقنا ساليلوش دول همش تدوان دول دوغرش إيهمش إدوغرش دوان إيولوكش هارجينا كورتاخا إشبو بيومل دقليلوش خداعش مصوميتي إيجاش لوكش إشبو بلوغرش إتبوش بو كيرسنا أي بنا تان أولي بوليلش إشبو بلوغرش بو ناخ أبراهيم عليه الصلاة والسلام ألدل حديث دقدون إتيبول ناخ جيتشا صنفان من أهل النار لم أراهما ألا أبراهيم عليه الصلاة والسلام جوجاتيه شتايب ناخبو على جوجة آخر بولشة شينجينا باتش إبو قدو بيامر عليه الصلاة والسلام زامن قاخل باتش إشي توب ناخا بيامر زامن قاخل باتش قوم معهم صيات كأذناب البقر تقام تناخ بونا لتو شي قاحة شد نشيلش شد يتوغشل بجني تساقش سن بجني تساقسن شدشل شي يضربون بها الناس ناغا نتنز يتش ناغا تعزش ديش بو ناغ نزولم ديش بول ناغ حيز بيش بول ناغ بون تعطوب ونساء كاسيات عاريات شولغ يول توبة زدري بون الله مو زدري بوشة ادوان دوخرش دولش برز نقبولش قدس عبد العزيز عنقري بوسا الشيخ سوعة دوقز حديث حالق عالم ناخ سناقية سقية تربوت ادوان دوغر دولشا برزن بور زدري بور موخر دو تغانا قشتو إزولتو تغانا زدرش كعدك تلت مليول ديو ميجي تأيحكن تدوشتو دوغر يشق سقوشتولشتو دوغر تغان ادوق بوغلا بولشار قاعدو تبوش بول توليش شقيت بس بوغلا يرجوشول بيوخلا إذا قيت تجاويوشا
قطع إزناغنا دمر زيش ناغنا نرمال نحول داقشتوز عربوش أولش صعمدق كثرة المساس تفقد الإحساس أولي صعمدق حقيقية سنخدنا دادول هونال إشت بيوخلا دق يرجيتشا بيوخل دق خلتشا إتسانمتنا دق جيتشا خلتشا زناش ديش ناغ دق جيتشا قارق ميوش بول ناغ دق جيتشا إذا هما دوش حولي دول أدمن عادتي دورسانس دقم سغيتسان سيلغان حونا دقم خيطلو إتغان عن دقم سغيت عن حج سيوت سونخ إشت كاسيات عاريات إدوان دوخرش دولش بيرز نقبلش مميلات مائلات تيخ أتس دشن شعالم ناخا بس ما عندك شيء مميلات صار بورشنيخ أولنشين تيرزو ليلش بوزدريال صابول شار أتس حديثا شاردش مو ألا قبولنش بوي قدابولش بول زدري قدابول ناخا شاش سن شيخ تربى غيرش ليلش بوشال داي سايته سيتش بولر سيتش بورشنيخ أول تحاوزو بورشنا أنا شاش تبرزن بورشنا تبعقبلن عش شادق تان قشتو قوان والله إبراهيم عليه الصلاة والسلام يبقى الله أس حديثة قيقنا تان قشتو قصو حديثة عابيوش بولي زدري يالس مني شغور مباتوش يالس مني حجو قيتر ما يحتسان إبراهيم عليه الصلاة والسلام إسان بولش ناغن شندلا إبيوخ الله مزيد شدور إنس يحياح شو تجاغينا ويبغلح لا تجاغيش هيتسال خلدل ويوري يدش قادول غير قلقة أزدنجلا زود أزدخلرة إميل دولم دعدقنا يزودري أو حزبانا سلطة عاتة بيشاتوغا حبال بيش ووش قطع بيوخلا لا تجاغيش ويستغل أبو زيد الله رئيس صوتنا وجب بارك الله فيكم اشتاء شيء دينت غلقت شيء قومت بالا بوصلدو وشبوشان الله رئيس الله دال فيدي بركة دول وديست خلر ويحاه واشتيق والله بق الله بقدر شاء طبعا حال هديت وولوج حقوشت الحال دوق قيين سوالشي مثلا سبحان الله انترنت سوالشي بفانزودش قاعدول حالشي حال جيشي سمسحية رحقاش ميخلو سبحان الله ناخ مش خاشي يجبتي حال أقع ديت وولوج دينا دق نيس موخل ديش تو حارم دق حانل دق قاستر خل ديش خلر أق شيسي لرو ديش خلر أقر حال زودرش تيرسي أقر حالها مثلر لوشتو إيش شيء شوح عشخلش أقر تير شيسي لر دردك متك شيء شوح عريوز هايديت ولا جتحبوا شناخن مهتا ويخز موحكا خز توبل خزبل خز داخر دعوش مدوي شو إداخر ديش داش يو طوامبا لأشتو شو والله طوامبا لأشتات والله ديك داخر ديشتو خز داخر ديشتو دلاحة إيميل جو خز داخر دلاحة إيميل ديك داخر دلاحة إذا إسلام دين دوش استخلاح هايديش غلق ثاني إدوش استخلاحة وانتو نتسا بيدخل بولش بات هون دارجة حقوم تأيويحو مثلا حقوم يحو ويلر إذا فازان خانزان بعيا جناتو نتسبم هما يسر يوشيات سبحان الله قيقين تدوشي أبو خالد سموشا تتارش حخبير ونيوخا بولا موحك بوك مثلا داقيستان هايوسوي أشو حلقة سودك دوتي قاعدول حلقة أشو حلقة تانا زودري خشش ليلري تجري شورتك ليلري ملر просто так حسن ملري ساونش إشاعة بيوخل تغين عدنا إز نرمانا بتيجا إز هندر شيء تير تيجا يبالخ برا كرسنيخا تير قطرج أو كره دالدين أم يبالخ تغن هو إحارة أشهر شوحة يتإحارة أي إتشر شوحة مباحت صار بيش قام قل ده فرحان قاستن نقشي قام قل ده فرحان إزوي ما هلا روين سبحان الله أجرا ديك مسألة أدمن سنشي دين ديك دوش تخلعه شيء تاريخي حيشة هتسون تلا ديك مسألة مدات سبحان الله هديش ملك شو ما انت أحيق هديش تان متاح تكرسنا عن قلبه تغيرش شيء سنوا شون دادل تار مسيح بعشر شكا حدوش دولش هاجو ولا تسوغينا حدونا انت مسيح بعشر خانيو أتكرسنيها
تار تغنى شيء قوتش يشيلو يشي عال شو مسيح بعش عال دين تار عيول إنه عال شو يوز تخين عشانه يبوسوا بناخ قام قاست كوكازي قام نشا يشتنوخ قام شين تار تعطولن بخ تبلش تار هو بلان بي أولختنا مثلا نتقن شيء تداوم تاوتش بلان بي تأخذ مثلا يرمولوس دين دول قملا ويقول حلقة دقة حقيقة دور دائما ديس يشون دو الله خيتون هون دار تقرش دول كل جرة تانا شيء تاريخ شيء إستوري دقة ولا يوشتخو يتان إتر إستوري بد منيتنا ببدنستي شو طبعا أخ مثلا يرمولوس شيء يحل جوش خيلتش طبعا هالناس مسميريت بلوش بعد سواء هون ديز بس هي на Кавказе хаос мы незаметно подменим их ценности на фальшивые и заставим их в эти ценности поверить Аллаху. طبعا سوينا دين حدوش قحيو بحقوق سغلتين طبعا حاجلها ويقوم إسلام ديننا إشتوى غلقي ценностью طبعا إيش بدمني تينو полностью تين أوكي هكرستجا أنا متأخر غاز عشان أنا متأخر هو تاني ثاني دعوة إز نورمال لخيش حلوق مثلا طبعا يزودري ستر ناخ نقع بيلبل ليلر وقع يتم خلال يشامبوش دو خرج ليلر إذا بوصل بني يزودر شيء ценность маятиш я noch شيء ценность маятиш بيش подменитина теперь ценность хитер дючина суал мирилом порядочного образа для них станет соперничество в карьере, благоустройстве и накопительстве. إذا حال حقوش طبعا طبعا أخش داخش عن بوشة بلوجر شغلهم تجاه شادلهم مجوش تقصد يعني حان الحارم قصدش فيمر عليه الصلاة والسلام شي حديث عن ما الله را تعال زمان شو تحان يوري الله سو استجا حان الحارم قصد قصدور وقت إذا تون باشلو خلاص شا رزق مشر داخل إشتا تون حقين دوتشنها يقام جلد آخر هم كهودي غير شلائز إنها إيتر ثاني путем подкупа мы найдем своих единомышленников, своих помощников и союзников среди них Бог. Табиуч моду и Аллах субханаллах. И нах иецеуч держанш ثاني. Так ишта худаш хлацар. Мы будем насаждать доносительство и предательство. Субханаллах. Хаком юқра наха мот беч карбауна я март карбауна ши قوم يقرا بوسوبش ناخنا شين خيط ترش ترش دوخش. Так, говорон, им дадул дер дючена, ха, кегир хвашти, дадул дизер дуй олшулата. Хундешто кегир хвашти. Кегир хваша, кегир хвая, цан шей тарих ицели терхам. Шей истории, я дикцаху ушхала мекцан, قاستن عام واش تخيلش. أتسان تعبوخ باشن أحتو خير دول دير تسان تعبوخ بيرو أولشولتا. أي تعبوا شعرها ريرمولو دين ديخ قميل دويز تونغر دو إز داتي بوشا قوسن هم دويز تعبوا شعرها شلغ ميروي وينا رابعجينها إذا أتسووتنها ديريكتور ترى أوخل ولا قالن دالس باش تو دين قميل دو هذا إذا راح قيجا ربو مخلي تو يرمولو دين دول قميل الحياة رسيين دو حلا شيء دين قميل دو هذا على كل حال المختيشي كرسنا خيش على ملة واحدة تحدين تعبوش خليل إيش دومتها يوروبا أمريكا روسيا شادك تحدين دويز وين تها باشليات تير عال شو تعيو شين يقع تير تتقي دمش بلاها اور كرستجي عال شو تعيو إذا بوسو بناخ قلب آخر بوسو بناخ شاش دو شو كرست اللي ته بالبر إيو تير عال شو تندير زدري قلب آخر إز يرمول الحدالش قميلو قام قلب آخر حامة تير زدري قلب آخر بيز ويال تاقتارنا ونخي قلور باهتال إز بق مدويز انتغن حاجاوين قشتو الحال سبحان الله ونيقها برزن ديوس بازودري ارتيست شخوليلي تي في شخوليلي يتغا سونا بلوجر بوشاش بوش بلو تار هو نخي قيور بو داب وينانو يا مثلا انت دقبو چنانو يا وي خينر ميغا دقديوانا اي ات شوز اي خان كاش بالا كغير خو ادو سي نانو تابوچ بوچ بو ام تقيش بوچاره اسقيتم ثاني تار هو نخي قيور بو لا حول ولا قوة إلا بالله. ده سيقون خي بيشمعت سمو قيورقون أخرجتوا الإنترنت جاهلش سيرميلو ستاتوس سيرميلو وغروار
سير ميل دول داخر تشوحخلش بير قيدة بيرك حاجة يا جنبي بيوتر دات وي شيء تشوح تغوكي حاجة تنيشيا تبيرو خفتري تنزلوش دات это شمال وسيمي سنيمات يش даже уже до того папа был что еще марда снимать еще царь снимать це шумя маят снимать тира мухли عملي تردات يحيتر خيت ليخ ليش متابع بلوجش خيت ليخ ليش تبا إن شاء الله هم إيردو سجويروات تاع دوجيني يريات تاع أبسوجداتين تاع لايك شريتين تاع كمينتاريش يازين تاع هم خيلش إذا ليش تابع بلوجش إما ديون بيلقل مثل ما ديون إذا تكرسنا شعال شقوط شيشلر أي زودري قلبا خل أوجر جوديو أنا تدوحرة بوجري إحتا يسلوش وجيتا إحتا يوصل بها تار سنتين بولف بيشة يوصل بها إزودري قلبوش أخذ نيسن شعال شو قوتش يشبوش سبحان الله قم ما تندر مدويز خلنا تخن زمية نها أتقوم خا ترتبم هما يسريات عال شو يس مثلا قوت شوست قاي إتشو دالي ده أتقومي تبم يسريوش كي برا يحلق وقتو غيشبوش كرسنا خا شاش وقتو شعال شو إتشو دالشي تقشو دالش وقتو شاته بعشر شكاحة صوبر ديدو تار إشعال شو تشقيق شان السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أغور بيخل يرزر يشا يخبر لنا يردو قي أغو ماي إيمن individualna sa государственное учреждение хул изя школа хул изя спортзал хул из إسايست خوارش يتاغيل دونش يتهم دغيرش تنا هم شقا شوغرش نعريقا شوغرش يتقعش دون ها هو بتشالق دق أحسنون تحست دين دوق أمل مثلا صار مو بار مش تدقير تاري الشيء دوزل شورة ستردنك بلخ أرتا والتاعية أوكرانيا وخكيش سواح يشي دوزل شورة وقال أشحتها ألاح يا حرب وقت مجر وشوال حتى ألاح شو كمان دهدات باختو باختار تيبا شو كمان ده تقول باختار شو يخش دات شو كمان ده توش الكرا أبو شو كمان ديول باسقش قلنا ستركتوري نحكي جوابا فاز بنو قلنا ستركتوريز تاردون يقلنا كل تيق إذا نحكي جوابا صن عبادة تلت وات إنايخ شو بوشه هنسا وشيت الوجه دام ملخ دام تا بودجتني ألب شغل تقوي تن شورا هنس إيش أبيزات بيش بوتارا تنات هداق لوش تي دوزل شغليته تخل أحو كمان دعوات بعث أخ كمان دعوات وات البلغل والشن وين خاتم خلوه خلي كنترول خلي خديك ده قط أغور يختن تار جدولش مو بارتر موتو هر سنة تبوخش أبو زيد على روشوا حقيقة دق ديسون إز موتو هر مجا ديش بوخش موتو هر مقدر سون أخ موتو هر سنة تبارتر مثلا وين جا باخ بيش وجرت خا مثلا جا با بيش با وجرت خا تات مثلا دون تات قلب الزود بيري حق أحوال تاتهم ميازي شيء تات بول ناخ تير جرجر ناخ يلا شش يزود بيش صوتو مغورتر شش دون صباحا دق مغورتر يغورتر بحن دوش تير ولا بيز مخكر ولا بيز إيش دون أتشي شعبول شير دولده توسخل ساردون داويجن ويت نجور دق تشيل الخشك الحروال ودق ورتوش سلوي أغور دوي يستجمل إهما شيء شوح دولده غير شبكت أني воспринимает будто sa شيء شوح sa антигосударственный sa структур кулшсан дат شيء شوح دولده ولا شيء دون مثلا خونخشن سلا شيء شور يشدم نان يأخذ إز تنا فيلارموني بالخيخ فيلارموني قار بريزنن государственное учреждение سودان هون يتصلى أرباحنا عوقا عيأخذ إلا دعيقلا تشوع بالخ عدك خيريو الخيط أتن قونخ تن بورش تقدوح الغول سلا إز بد وبروس عندوق تن حالدنا
يا شيء دوزل إس ودويش خلص يا تنتهي قولي دون شغلس تويس إيمنا إتسلي اللي تغيرش بالناخ بوي وتسلي اللي تغيرش بالناخ شيء دول تغيرش بالناخ تسنى إتيرور يلا توشنا وين شو عباره بيشان هاي أصدقنا ويشتق أمهرش سمدو هنا دين زود ستوى تقواتي هنا دين نقدر تقواتي من دين نقدر تقواتي بوشنا أمهرش شل صودو شلاتيز السلام عليكم ورحمة الله خزيس. وعليكم السلام ورحمة الله وبركاته. خزون طبعا ده هر هون دويتش دي أويل ويتها سقطلوش دويتش دوير ديل شيء ده أوجر هال يا ويت أهبل إن سا أوتر در يا تيختوخر در يا سابيخش دوخر در موخل سا هتر ين سا جامون الأردو القيال شويوش سا أوشكت دويتش مدات وير غميل ويقومن سقطيش ويجرشنا سقطيش دويتش دوير ويديش داخ قتنا يساتر لرديش حدينا ويك قاتش تان وان دولا بوين دي عبيش أتغاسقش بيش بوي بولخ شي كولتورة شي عادتش شي بيخل وين شوها وي دوزلش دي عوي بيجرش يجرش دي يارجر دوي غاسقي وين مو بويش بو تشلع بنا شي تسيلش أرغان كيتش شيء ليشي شيء بيرشي خلوبشي شيء إستريتشكي إشتا تبيوخ أم 16 17 شيء ويكاشكا ها بيوتش إش بيوخ ريلر تي ليتش سليتشر إشتا تبيوخ كولتوري وش قام دوكس دان بيوخ ماستا وكوين لولا نيسر أخ بيوخ كولتور تهنا جيم يرزوش وين شو وين نويزات يغيرش بوش så det att besh bolha bohade ino så hade irmolos eller qisaviyat aidols eller ishe kultur elche biskulturi is atana jahari sa interview la doxting halha when khizdu ich deshnesh do so to ya olshin hayazina so stiris an interview la dox Русизм страшнее фашизма, нацизма, расизма, всех человека ненавистнических идеологий. Единственный, наверное, народ на земле вообще ни во что не верующий, бездуховный, безнравственный и отстал от уровня развития человечества безнадежно и надолго, это русский его. Никакой веры нет, никакой веры не подчиняется, не привержен никакой духовности, нравственности и отсюда и морали. Из диагноз изан хоттинел джахарс ишт амду иста идеология бискультури юцедон са дин ягил олк дош нах бацш ювейна цадик дена бацш тон турист шуен чубохшилч абу халид сарис акио почал шашецанизм шлук от чубохчана от бор культура цез традиции обычаи еще лараеша еще лара лоша مثلا аэропортка холер сабрашуш даил я هر نظام دون اولي هر نظام دو دا حق استراف عود دون اولي اشت نظام شول النظام مش لرا دوت مسو سعودة غير إبراتش كات خزن خوان أخي حاش دا توريستوك مثلا حاش دا ورا ده دين دا تلوتش خلوه تو حاش دا تلوتش خلوه دوهك لوتش ملخ قومه تلوتش خلوه إحدين ووخ شوتك إحداش تبيوخ لحشوت شو دا قار يحشق يحدويتي وين دا بيوخ لوتي خاريا وين يحشق دون أصحيش ده توريستيش يتابقون شيء تا نزمش مدوي لروديش إيش لردوي تيتي هواي ساركتان وين حقوش لود سوستي لرصدوي تأخ إبيوه لا داياخش قهويك شو ده بول بيش وين ساجيش سابول وين جيش شو بول توريش جيش وين خص خيته در خصونم خيته دري خصنا ما ديك دوش ديش در خصنا وندالش أزبيوه الله ويقام لردا غيرتر هورني شيء مبوي سير دوزل شو
بيرش دو يجريبو ويجريبو حقيقة قومها يوروبيا مثلا عاوية إنتجراتيو شو أخير إنتجريرو تدي شو أقار حيك حيهم نوازوت مثلا حيك عشوه سو براتو سكولتورا أشد ليلو يز عقيدة ديز دين ليلو ديز إشتهور ويقاملو ونيزر لاتسلا ويتا سوبيكتيو ويتا رسيتيو شو نيزر لاتوش دلها أدلنا قاملو أدلنا كولتورا يوي أقص كولتورا ويغ بيشش خيج وي هم خيتش خيج وي خيتش وليرم خيج تارا وي نظام لرور در وي يلردويتش داتستان حاجر يهدا هنا إذا بلوغيرش تاق تام برجمول وتشوها تا وي وي ميلج أوديت سديتش تا سمو داقش نيه قلت سنا بيلش بيلمي داقش نقوش دويز يخص إيه ميل دولشتل همش تا ليلوشتل إذا ويقومنا تا يهدوخ إزدو وي بيزلش مصر يوزخشن سندير إشتا ويلردر هم دويتش دوخ وي تاقي ساقفيتنا دو ماتريارخات فيمينيزم إشيهم شيء ما خلنا تانا ماتريارخات دعواتو غيرش فيمينيزم دعواتو غيرش شيء غايوكش بوش دو إشتا خود يخ سوتو روسو نستغلوجي والله الله ريسون أبو خالد الماتريارخات بوشتل هما فيمينيزم بوشتل هما إذا بقولش أو درشم بي إنت إنترنت شابو شابات كده أنا شايف بسيخولوج شبوي يسا سويش لوي بوشة زودري ويقوم يقول وعارفين جنا نسرشن مثلا في شيء برواش أستيات مو ييز زودر شيء برواش مو أستيات ييز هو آل ديز ميشع آل ديز بوشة سبحان الله متخلة زودري أتكي برا شادل قومنا تعنا هي خشتش تشوفي جناش وجري ويستخلص قطعوي ويستخلوش هند خوصش مثلا تكرسنا لوش لقى وانت نقلادنا بريميريو именно وي قومنت عجم حلقة أنا ويوضخشة с 1930 года грубо по 1990 60 лет noch что вообще один дит это больше 60 лет хандаяна примерно ахан уже аялшон 60 лет уже трепхиш هذا أخذنا جنبقير كان دقدو خردو إز شابش باتو بيوتش حبش شيء شوح سلام أزمار هم سخرني تنشغله أما تغين دقوبرش لا مصدر دوي ولا مصدر إز صدق دوديش صدق أمة دات بوشلق دينا وت مو خليتار إبوال خبيتشة وملش حولي قوش إنت نشال 90 سؤال تبقيت شو قويس دكتور أنا تا جيم تقوقي أشوت إختر دكتور بو ديلا بو إيش تاش تا نا واسي تقو برشة بو يخرس على شيء يقدر تأ تحاول أن توي إلى بو وجاتا سبيت كسوجيوخ يخل خانيس لسه مل دينختك ويدون حقائق دول دل خانيس ده ديت أتوبل اشتقار ملر حارم دو غاز كزود بيش ليلر حارم دو أرجع إزينا دواشين إتع دو حرخز دو بوشين وبشي طول حلقت آخز دات بوشو خشوت أختل وشون نسا حارم دو أرجعنا والله بوشو شينا إساق حير ولا ما محتر بوشو إساق قرطان قلو ولا المحتر بوشو شاي أورويني تاقي بقير كان وقا مخا تاجم دعنا شي نين خواي دي خواي نين وجري دي وجري تاجم تاخيتش خوردو تسوغينا إغاس قويشو دوق شو بارجر باهندولش تاق إدين تدوزر باهندولش نوخش إشتا رسيد عيس بغنا можно сказать нис ах со поколение قر нис ах уверен المجردولش царях и вот алден берша хадол ситуацию
نيس أخ مقدوش ويرنا هنا دين كمانديروفكي بغني زاربتك بغني بوشة أتحول أخلاق وي أرق سمول شولتك أرق سمول شو قاش يزوجنا خير شو تقوات بوشة أبيتك يسوني точно الوردا جنب بقية شاد مالا نيسو يدو إزنو ويرنا больше половины минимум короче أرق ملشخلو أبيتك سؤال شيء سنقول هذاك ده إيش أناليزير وتقص ده تقولي يليرش خل تامبو مش خل هذا خاص خيط أما إيش تحضر سؤالش تقصد أدال وغير تربوش تقصد أدال وغير تشبوش تقصد أدال إن أت غير تبعتش وين بول نستوي ويبصل بدو بوصلهم ذات إذا كروشي ديت سلت لوش بوش قلتاش مول إيش تبصل بوي وقت الخاتش Да, моя бабушка там намаз делала, я помню, короче, больше. Даже редко у тебя тогда на намаз дештар улшут. Тянука редко. Так, إذا ويحلق ما ألرت حندين خلشتاتس. إذا خلاش راسه короче, أطحولي كبوي حدا الدوتر. تندرا ويا توما ندعو الله تيشتو ويملحتله. تحمو ديدا دوش شي بيران يدعدي يسر شي يشي بير دلا وشي بير دلا حق تحبو دون وجري دون لدر خل يجري لدر خل خطيابي يشي بيش دلا وشي بيش دلا تكنتك يوش ما تخلي وي ماكسيمال ندعدي يتحجر جيم حال خلر تانك دك دا ايتر تقلرت عدك دوتك خايتر تق هنس ويتاي توريش دك تجيم ايه درس Это уже случай, что война просто это ночью то и то ол за хечуах он раз гольцен я шортик я он за раз гиче этенга хаверза Хусейн хечсаха он дас кузатан шортик юри малиел дан куздан хечури малиел дас куздан гей гуш малиел элче уже случай что на роде да бигна قطعنا ما الله короче церком ما ال بقويلش да цой باشه گروب المتگیو اتحبال چرمو تیلار خوندم زغسون مثلا پپیسنیکسان تاکند باشه ایوان پپیسنیکش بر باستگلش ورامت تاگوشتو شده تاق ناقی دیست خون سال شو الچدات تیلار تقبقویاتون تاکم ما ال اشتکراتنا ایخ انا بار باستوشی ولی ویلات تحق بحکنا ترکم علی شلش دات سودان هتی خیچو علی شیات شورتی کیخچنگ خیچو اخچنگ مثلا دیو هایگای گوشلا یو الا مثلا چنگ هایگای دا اول الا ایشات تخنا ایدو لاقی قیت شدهش از حول عویدی ساحه یقی دیانا گلدالی شلش دویز تا قیتا دیگر دو هنسخیل تا دینخه تغییر بولش بول وجر ایدو و انشالله بوصل بولشه تاول شو تا ویلا تیش ملیل دو یهم تاقا وی نوخچی پرسی دویش خل تاق تزاين شغل شغل или поработать райсует школ и максимально инз допустим ночью чубах луч раски хилча уж цабах кит ойли ештуй مثلا там ночью ты почти амбанях короче что ночью чан раски цабиез и обратно пропаганды и до обратно было и хум держу диез ойли чохормо да опасно да он дальше вот он 100 200 300 тысяч вина تأخذون ديرش يجرجر نخبي أربعان دولشة نخش جنراس كتبيت وش جيش كروتشي دات هو خل إلا الماكسيمال نهور مو شا ولول شا يدعي ديك خير داره ديك دون هبتا بروبلم ياتون هيولو تحوشل يا مجر دون هيولو حوشل ومجر دو بوشة وي مخلص سبسوب سودة تديستن از بوكتا ويلا تيشة خيل آل مقولي ذات سوول شنا تأوين تاوما قلدي داتر أولي مش максимально ديان يخطو حوص يشتوي تا مثلا شا تكسيست بالبش ولا يتكن شو تا يخش ديان بالبش يلح ولح يتن قيجر دوي إذ هورا مو допустим إيش راس لا مثلا كسي على شيء مثلا تا زود يقنوخشي يق مثلا تا يجلو يقنوخشي شرك راس لا غاز قدما قاچنا إيش يحيات أنا إذ ديان شاقي يشيس تاكسي тоже тянки за барш саяш короче наоборот шарей сахилар тян гойч холча любом случае это много хирор бушондыш и дискомфорт и ой елуч а гора мо создавать те ешез
تاقيش أوتا واجنهم دوشونش إغاز وين شو برجعها إنت برسيتي دول هم شغشتوي وين وي شي بيرش تار دو شي بيرش كوريل آر تار قيس تاق ميلدو إش دات إمه تشودو إلا حويشة وي تاها تقشرها تقول شو قيستو بلاني مثلا أتصل إيرش خل شو تير هور ديناها ديسيات كميوش برسي إز خودو إيوين شو دا غيرتك إدو تار إش تخلش ميك تار نيز إز ديون تا بستريكين خلوات يا بستريكين خلوات شون تجاح تا خلوات شون شي بيش دي شي تقول تيرش انت سوق احد باتشو عشان باتشو خلهم شو استويتش قحال خوشم شو وقتش وسم جم تسجد انا وي انا بو ولا ايش كورتي شو بيا بوش تاريخ تشونغ شاش بقى بوشا ناني كانت عنق اسكي باش بروبليمات انا بو وين حق بحكنا شي داملو شي ناني ملو تخوشا وين تبريد كوتو غيرش إز كيول شي أرجع جم ما تيرو كلش حدوخشتو إن شاء الله الله ستوي سوية الله يتوفر دوين دال مولحة السوفيتسكي سويز ما يوخر إشتو تا أتو بلا إش يمتي نهوتر ويتمخ قديش خبر دونا أقوي مبوغ دونا حبور بوي توريش إن شاء الله وي مبوغ بور بو شين ملوك بوربات وي أصلوش سان حبور بو وي أصلوش حبه شد أقوى نش مكشبو كده يا دي وي سيحة آخر أقول لك داس أبو زيد إن خاطر دوق تبالشا أوي مو دك دنيا نهدا أحكنا دا كوي أردوي وجدوي ملخ أحبش حلق حلاتشي سير شي نظام دو سير هدا حشي بش حلق شوية شين بالي ويروات حوز إش ويجر شين بايد بير بوبات حوز إش إنتجرير وات دير دو دات حوز بولغ بير بوبات شين نلوج حلوريات حو أتأور شين بايد عم تجنح حو شو توايت ساري حو تحاج وسار دات إشت وي قوم وي دين وي قوم دون يقع خلد الغلق غلق عادة شنو دوزن سيستم دعوة ترمي تا شو تسويش يا تا آراء تولش خلمة تهولي شين نظام خير دو إتندوش دو نظام هنز أقوى إدوش دو إيرشوان شيات مثلا حالات زو دين وشكا اسطنبول ايربورت غاز قنانا يوع ات يوع ديزل خوش خلا بريتش دو باتنا ات ايربورت اول شتوش داتا ديزل خو وين اونيتا شو قوسن دبلشتن حاليات دين بير بس أبوش نسان كرابين إدوق تير غلقنو إدوق تير داخر إدوق تير ليلر دات وين وي خيردوق إش نظام خيردو وي أنكيت مثلا أنكيت خير يزبولنت يش هتشوف جنا جوي بيعملوا حاجة روتين عمل أخشتو إب ميتشا ست شو حنت أويت شو إز حنت جرجر وليل وردو شو هو دوق شو إب ميتشا متى دولشتو هم مش دوش ويتيت ديل ويشون داتشتن هور باتش حلقو شيق حولي حجن شيق يقع مجر دك دوتسوك حجن شين خيربول بايدني حجن شو تبدون خيل دون تناوه واج إويز تتوهر هدو ماتشن شين تلاش حسون تكون توه حطمخ كوات تلاشون أولي شو إيش مواتي تاني هلوك أقدون خيخكن دون قايشنك شو عغاس قي حطم نقشي شوش ما خزا دو ما ديكا دو أنا داولو هنلوك أقدي أولي شو إيش دما داتيز إيش تخير دون ساعات تيتويل إيش شو ما داتي ساعات ويا سريدني ويكوفي أول سانا سريدني ويكوفي يا سريدني ويكوفي هادو أنيستاش شو بير دقوسر دوي سريدني ويكوفي هادو زودري برزن بولر وينك داستن وين ملخلو أسا عربو وشون يزودين تيتيلستون إذا تبروتشيني يتشع سؤال دق ديش أدم حيق لي ميل دوغة أدم دنيا تعمل تهم يوخ دول دل حالخ تهم تخلتان شاشيل دل شيء لرد أخات سخوشتون خلا شا حيق لي أنا تندل تيوه نشا شي خجابل مثلا اشتهم ألغتو أت أغوردون ولا تيشا يبيرشتون دنيا نشوف دولي أس أنيتاش واحقش بالناخ يشل بلوج خل إز يتار يشل بلتات خل إز يتار ديون أتشي تا كوارتير غورت يقير حلاغو تي تا أوغل كريوتي غا يحقن فيديو أخ أي خالو أو هر روسكشيش أو عشو هر أولي دات لادون تا تعبول كوينش دات سبحان الله والله أنس دق أنش يقع خلصو أرينس دق ليل وصو والله أولش ديك داتا ويقوم يقير ناخسن أوش تليفون تي أو تصتسي سي
والصورت دقيت سي جرجل ودولش كيزيق ناحجي نخصون دعوج ووخشا وينش قاعدون ناخن يقولا ساميرا برياتي يلا تحو يلا أس تلفون شو أشغل هو دلها تجاه أقيتش أقو عاجز كره تلفون تجاقون أتداس مثلا بس توش تدوق شوق داس فناتيش ندوي تسخل تيشيو تسن داس تشوح والقوينش دوي تندل مصو هما يوه وزديش كل داس مصو هما دون يوه وزديش إهو كاتيجوري يو غير إذا صحيني يحجنا دو الدون كودر حيني يحجنا يو الشي أتو بوتشا ماشي يتر حيني يحجنا يو كريديش شو بخر إيش تمناه ليل دو بوخش داس يا ملا هما داتش علون يز تليفون ويتي وستا فيديو سيرش يوش إيش أس إنترنت شوقش أق دق قومت دهون لول قوي قبك أو حزوقش داس يعني أربوي سبحان الله أقول دات أربوش لشغل قوي مثلا أس أربوي تركوي أس باكستان سو أور بول سير إنترنت كنتي إز دايقين دوش نوخشي زود بيرش سلا سنقير مش كخلق بيش أتعرف خلق بيش باش ميرش بغايشن نوخشي قون خي ببوش بوليقي مجوشين بورش نخ قول سيتا سيشتون أول شتوش داتا عربسكي كونتنت باكستانسكي توريسكي أتس أور كونتنت إيش تو نوخشي دون وكوكاسكي غلغي خلي نوخشي خلي وي زد بيرش كاحوش أش بوكش دات أقار تشقش فيديوش وقار حق شي كونتنت دا تشقش سو يقع حيش حلول خلي شو عيش خلي شو يش خلي شو حل حمخكو حشيش حمخش أحدو ينتخن يالا زود شنت شو حل خلي فيديو خلي شو يرشو مدو سبحان الله فانتاش يكو يشتندل is option that in شادك دون وين شدي اندو غاز قشدين دو هاردين دو وجدين دو بوشتل هما تنشي تا اغويو نو تار ليلا تدويتش تار ليلا تدويتش تار حق دلا دوتش وي وش لاخويتش دو دقة همانش دوي وي وش لاخويتش دو دون وي نانوش لاخويتش دو يجرش لاخويتش دو وي ويجرش دايش لاخويتش دو دون عاوبال بوس يوعي أولي داولون ديل لعباتر حيوع أقوم خيات هاري أو دنيا خيات هاري نوخجي بورش تغن تختو غوريات هاري هايوع دون تحقم تأخلام نقر أبي شوق سلم سبحان الله سندل إيش داتش شيش يش نان يج زود بيك دق استخذ آلية صوغت لوي ديخر دي واحد ويل خيط دون جيم تا شي قو إيش هم الشيوخ تداخلات تخن اتسلوك ديستيوم دويتا دوش آلر داتشو وخر حوشا وخر تون ديك بدخو ديولشن بيستان ديلا أصلا بيستر واتر يعرف سخواتوش توش داتر تقاج تدع داترم احددو والله دو هرم احددو شي زمن شوح بيامر صحابش تابعينش شي زمن شوح شي انت ديل يوزلا يوغلو ما تشغلش شي زمن شوح شي مخل ديني نسبة بولشح هيت حتى يوغر يقي تقلر اتوغش ادوغش دول تقلر توغش شون تسيكتي بوش ويلي صلاش ما ير شوي وين يقع بوش اتصلت ملخن يلا تخن تلفون حيوت ملخ دول ها اصنخشي تان هما انت واطلع ده سبحان الله بورش نعم يوغوز بوخز نيخسن زودري مصو متى مصو هم يوخش هم يوتش ماشي يقوخش لاتش بوخش بلخش قاعد دوقي سبحان الله قاعد دوقي أنزر الزدري ررقة الزدري بودقة بك زدري كيرسنيخ عال شو أقول يوق عال شو زدري أو عزبا آخر زدري بيخبر يو ندالشا الزودة قونخ قواشيك دوزل قواشيك وشي دوزل ثاني دائم كل شيء إنانيو إنانا غرج إخلشا يوزدا يولش غير قوق دولش إخلشا دوزل اشتقي بوتوا إنان بيخنشل دعا دوزل ويني هو غير دسناخ تغنى تا إتشو قيتشو تقشو دال تغن بول أو بلوغش إتعلمت ليلش بول أزودري دوزل بقى خلش خينا على الإنترنت خير مايو تانا كيجير خوش نوقع ولش خينا فيديو اشتغنا وين يقش تريت صورك شو على الفيديو اش قاعد اشتغنا يوتيوب شلاش اشت مو قربو تان شينانوي لا تسارة يهوقي اوردو اق ويتاحا
بيوخل أنت عام دشة أز بيوخل اللي تقدم قيد شميت كشو تاريخ شيء وين بيلقى خوش بيلقى يلا سيجر ويلاح تا شو يونالشا أزدرويتلني учреждение شبوشة تا تأخذ دول كوتشدات أز بيرشن تبايد عدك كدك البيرشك سدايت دوت ألش هودون ألش مشتير حياة مثل دو ألش كمونيش بولش خناعة كمونيش بولش خناعة دو بيانيرسكي لاجش خلق بيانيرسكي لاجش كا هو خلتير وينخشي شو خلاش بيانيرسكي لاجش типа воспитательный, оздоровительный учреждение было, что бежь всегда гулдеша, сигаха, что коммунистические идеологии центрюль, что культура было, что СССР олчена культура центрюль, что и белш бешхан лацар. А хинца خزدة كدوان زينس حجلا ترشيات تغن حيلين نصر سيجرو تعيو حيلين سويتلي شوكال سيئول شو سيرجن يورتا تعيو أزدرويتلني وتجدينيو الحيلين لاجر إميجا حيلين يخيون خطابة تير معسكر خل تير لاجر خل دين عام ديش قدك دولش ويتساعد طنبولشن تملويا دينان كيتش بيش دينان عام بيش خليولش مهتعا ينيو يسيجو لها سويتلي شوكال تأتلنا لاجرلنا لاجر أزدرويتلنا لاجر يوال تعيو شولا يجا أوترايو غورني كلوتشال أوترا تعيو سيرجن يولها يسويتلي شوكاليو تنا لا تعتمني حاج هدوتي ملدوتي على داكيه goya qanchaynaha otsa kommentariy qashgina soniz subhanallah kommunish bolchena SSR yolchena tus erishsani khilkhilq ushswa sahunda elchot bu aliazir satbaqina busha 80 году был он один лагерь под названием Светлячок был там ухоша 83 года ахиллер боша SSR yolchena khillol лагерь تغن هقار серштуакша илагеш хайлна хажла та отлагеш каладуочте гудваон излагеш каладуочте цига хила ошешин барк хагин болшу стагдейтин кант вешу дейтин дуис от лагри берши групп шало бох берши групп шало группа مثلا شيتدن يالو بوتيجي جروب شكولي دي ار سي ار ونخشي تشيرش كرا جروب يالو از جروب شتاعا وسبيتا تشبه بوخ زودري بورش ناخا مالديو جونتي يالو شيك تو بوغلاها از لاجش كاها تو بوغل تشوها وجدش بوبوشا تات كانت مالديوش قيت يلغي قشريبل وقرا تا قيرمي حول عبولنا بو ساشت دوستس لربا بيش الخيوق بر كانت بيخلوش شاينا بيخلوش قد كلش طول وقرصا تا قيرمي خيوقس اتفيجي ابيرش حدا دش بيخلوش شاينا بيخلوش قد كلش طول وقرصا تا قيرمي خيوقس اتفيجي ابيرش حدا دش وسبيتاتش بوخ молодежью тоже озбершен кюгала يوخشي كوبولا молодежью والله بو شو إنزري إعدو أس متى دادوجتك بيسن إتدالج بيرش داديش توي أدبو يقولي أتسابول أس молодежью ووشي تاليل وشتو زيناش تيجا خيل تقاتش خيل دونش داش لترش خلشة إنزري إرشو يبوساتك دايوجتك تغانا خاديز شيشور برا شا سويتلوچوك دغايتين يا غورني كلوتشي اوتر دغايتين سدع بو شيناها شو بيرشن تيج عامدش تكودوهايشن شو بيرشن تيج عامدش قيد ساعة السن اتيخي تشاس دوت شينا قدا تيج موزيك شو بول يقوش يوغا از بيرشنا بسرا خلو بيلش دو بوتا اسبانسكي برازيلسكي تا ماريكانسكي تا سياتش راز بورا سياتش دولو اي خلخش عامدش تاقا صادق دولش توشن از اینترنت چوها هشتی از اینستاگرام چوهایشون گورنی کلوچال سیره سایت توما سوال ارتگا ایبرشه اینس سیرچه تا تیگا دلار کاتسوشه انداج اش داینا نیشام دات تیگ دوچ تیگا دلار کدوتسوشه شبیش تیگ دغه ترلا تپاید بوال والله بیوخل عامو سوسیاتوال کدو
كمونيش بولشخينا حتسار شيء بيوخل دعوش خليول شول إلاجيشي يغني تير تير شتأتيخ كنا إز إبوخة تغن نخشي ببوش دعوش بويس تاق هي أسكرتنا حياليتن خليز إز ها كرسنا حياليتناس أو تخاشيلين وبيرشنا سموق داقا قدك دو إز باخها إكمونيش دوخ بيش أس كمونيش بانبول نق دبعة حيلين خليشوش يا خوقع عقتاو ما لأسون بيوخل شو تايات غير شو طبوش بيش بوي مولنش بيش قبرش أوكراينير بيوخل يوروبير بيوخل شو تايات طنبا دغنا طبوش ديك بيوخل لا يول متكش شون هور توشك شون إيشاعة كارتي تاعي يوي نويجا وولجنخ مش مهتايو شون توشك داتوش بيوخل شو صوتو نجاسن لوش دلع تاكو شاسيوش ناغن دين ديس غيرجتول ناغن ندلع ويقام تا يوز خرداترتي غلقا خرداترتي دينا خرداترتي حارم ومشتليل ديش خرداترتي ألا ناغن تا دين دوز عندك دوزيت غيرش بانش ليلوشتول تون واغوش عندك دوسك دوتشا تون دوحل قميلش تدوتش تانا دينجن تكفير ديش دوية تا بنسي اوچن تكفير ديش دوية هنا دينك لورن تكفير ديش دوي ده تا لورشن تكفير ديش بنسي اوچن تكفير ديش تكفير دينشور آرول بوصل دينان دوعال وال بوصل جنان دوعال وال استغن كيرستغن أولي واتن تون ديش تو تكفير تون دوعال تبيش بوابوي تا بيوغل يجوش داتشون تا تي عاوش واح يغيت غيرش دو باش تا تي عاوش واح يغيت غيرش دات تا يا تا بوصل نابوي سانا مهتا داقل داتي بوصل ناغن تغينخشي قومنا ستان بولشتول هما دينا يتانا نوقلو يوشتول هم دينا داس تا تي ايندرن دوتور داتر شو يبيوغل يوي هند شون تغينا عاشون غايت بوس إتعمت إشمت تيجوشون تيجي دون دعوة تيجي شبيوسا يا قصدو ده تعوش يا كامر شيتيا تيجي بولش بول ما ديوش تقول يلوش بو يا دوش دك بقدو ده تعج يو بو سيجرو لا يشون سويتليشوك أزايوش سالاجر أزدرويتين يوال بيوغل يرجوش تاق أوترا يشونا قرني كلوش ألا سيتلنا إيش شيء أس كمينتاش شو حاش قوش تختي جاها دادوش تكودو أتشابل أسبولا زود بيش يازيش تلون شو إسلام هنا دينك عن سجت تلص صدايور يون سبتاش بوسو تك دعتي يا أيت شرشر مش أو يول شير سوسيجي أهودا يول شو أتشاول شو دا نا سان بيون دا سبحان الله شيء وقع سان عنا دين شيء أنا شيء تبيساق شو سولي الدو سوش يمشي خوش سرج سندر الزدري بوي أنسر الزدري بو أقول حال خسر بيغ بيش الزدري بيغ بيلشل تاعه هم أخير دوست تاعه يين يولدير الزدري غرش أولي خلي تحت تعلو غرش أولي خل خيلق تاع خيل بولو بقي عالم ناخ إمام شافعي قويك دوخ إمام شبوق تاع نان وشقيبن سير دايخل لا باتشن بو بيرش دولشة نان وشقيبن إيش تويقوم يقعها والله بولا ويقوم يقع تغنى بأما بو بورش ناقع دوش تول ديونال دوش زدري شيك أنتي تا شي قو في بريتان شو شيك أنتي أص ديل ماسشن كرسناغن تومبولشنا سن أصنو قارا واليتنا برغني أرسة وشارش البورس تكسن دعوتنا لاتنا وي بوشورت زدري چون ديلا الزدريشن دوقايل نماني تارا زدري قلبا يشو السلام عليكم ورحمة الله. بيستل مقدريس. وعليكم السلام ورحمة الله وبركاته. حسن استطاع. سقبو قدامه بيش ويلقلق عشتاتهم اشتعادات. действительно بقدوقي انس دعشة وين انس ترلق ديلا انس ناخ شيش ليلوشدو أرهم عدوي انس دا شيش ليلوشدو انس ليلوشدر تحقارة بلوجر شعقول بنوين مسعنا جن دقي أشوع ونخي بوبو خرش زدري بوبو خرش إتا فيديو يرقص زد شو تخو هنديجن دو تسخر تخونين سوين زلون حيلا سوين لو أقديتي شوي بوخش تعيلا يلش ديوش مسانجين خيري تحقا وش جرا أتزال شو عقول بنا ملوك عقول بنا تكشو عتار ديوش خزق وين وش تارك شو شين لو أقديت سرداتش
تكون له أقديتر دو أشبوخشة إميل والبلوجر حاقول بين إشت زدري حاقول بينا سان له تير برنامج إنا شيء تكون له أقديتر دو أشأله تغيتين بوقت ساعتين إميل والبلوجر تحقق إميل والبلوجر ليلوش تقوين قشتوك زدري شاء وقارة كروتشي يتعبيد بوت سمش ليلوش بويد ميل بوت تصديتش ليلوش تلهما قام أو حزدق ليلو بلانيول شيء إيش ديردوش يوخ إشتا ديردوش بوشة и قلبах نخ специально короче программ يقصد إتساو إنسان بقدام سبوخش أو أتساو دحوش تحقيق قلداق قامة قلداق قرأ قلداق وجا قلداق بوش تحق حلقة ترمزاني حلقة فيديو يرق بيوخ ميلدق ليلوش بشوينش بقدا حش بوش وينيش تحقتار تخين دون دحا أو حزلو يقي يوخش بيوخ الحيحش نتسير حيحشق بيوخل تخنا ديش نان وشا كرجرلو سيارة دو بال تخلرة دو زدري كرا بانا نا زدريش قالك ديش زوجن كراخل زوجن حيق المدات يتسو دعيو خويت ميتشعيو دعيو خويت أدا غرج الله أوشن سبو دا أونخ أوشن أونتي غورتين أون لاوني سبو دا حكر عدوش حقون الله حوق جو قطر دوشو أو بوشويجا زوجن لا دوشة زوجن كراو صنديلا شن لو أقليلوش بو تعلم قون خيخ اللي غرج اللي شيء كرع دلهم وات إزق بيسين قدات الله هو قيت بويل الله هو لا تلق هم نشتويش تاع غرج على بوش دوي ده القيت بويلك مستوى سويلش الله ريز اشتوتو على شوميات تير например in sich sehr gut weil in der Rohstofftour nach in die blogisch wo bosch bes dela и он баде и профессии цашата что есть профессию из на самом деле وي особенно وي قوم يقطعهم غردا المدول ده تشو غر مدول وقوم يقع مس سمو دينك مس ده ديش بوشان يرم نورمال اخش ده قم خلا زودش مودا in tabloger يقع ما يلا تاك يول تشخين تنتين وشك حج يوتعشوش شو موديل تانا عدين تيشي بتبيش حال مقطع تنتين وشخيت دلي مشان ايتي تانا عدينك دي وجه دي دلا يرم نورمال تيم ما يقولي تشتي خوش زودري مثلا زودري اسوبي نتا چولو چتيمي قز باش ناخم ايش چو دات از بامبو چو بايد بوچليوس باش ناخ نو زودريش تا چو لات تيمي قز تا زودش اصلنگه ويسيدو زودا شي شوخليش زودا شي دوزلنا اونال دي شي تين دينا اونال ديش شي غلقي هوش شي باچ حلقلش شي متگلش ما يزود اسلام دينا اخا اذا از ايرچاق نقبويس انت تعوشة تو كانسر تقصى زميتي دينا مثلا اصحابي مش وخرج ومقرا جوش تماي مسو عوشة توغي شيء دقعتي باينت نا غويش بوش что يرش просто так бич бачон ох как бы рамки держать пеш буйш قاشين لو оглي лордачон ерч буйш бачон ала типа شيء دقعتا концерт уцаргуаттош таха يوغش اربو شاش مدر نيس شدي دال شاش مدر شيء بول دحوشلش زيزك شدالوش هاينا دينجدش اونكروش بايد بوچو مشليلوش не зудешь ты вахш цауманш лилош точно же беш по бода получается из-за чисто на они показываю и что то ала шоят могли шей цер пропагандуис цер пропаганду просто ich самож сажим рамк шрифт тошхолмек цертян تحقيق قولتي هو رزيد علاقة بيك شيرة أكاونت يعرشي تام بتش يعرشي كنت شيء مسيري أكاونت ريكلاميرو تيرك تيرن подписать تديه бош айфон داس يقيت تيرك то есть теперь было больше уже цале ахшайн цале ахду как бы осознанно то есть соцу алашу теперь что яц соцу алашу хилчуш давно сөйтхер бакыбеш мосоут бацар никак شو янаш حق баркина إيش مثلا ديل مواصل بنا إيش شيطان شدينا إيش قلب بنا سرازو كامر تح جدي كابش وعياتين تو يجيش الله سيدو يصير داغي تير مثلا فايز بس
تاقا إيش صوت إشتر بش صوت ما بيصير مثلا باو دين درجة صوت ما دايت عشان لوش خنا بيوخل يرجع صوت لوش دات خسرك وليش أتصل عيدل دور أتصل ستروجي دوشتان بروستينز إليمنتار نقطة شوها ملله والنقطة شين لوش الهمانية إنترنت شو شيء كيسنا يوش تليفون تلا دوي شو شوات получается أيرش نفيس مير تروبيت شين لو أقديت دوش قام إيرش دوق سيسس دوق نقطة زود بيرش أو دو مسهم تيه قن مسهم كيتشن بولش بول بارتل بول زودري دول دنيا دعوة إيش как баба еще шпо. То есть вообще разные стандарты коза как бы да. Отсюда из билгал то есть тер алшон шайок алшу нах эрч болтер интернет ча. И нах сетте бара مثلا شيء ليش دقيق صار ما بري تعرفش. مثلا دعاء ولا تع واتر هو قميل تدش واتر ويست تخل شوي. تون درق مثلا صورة إيش تنادينك بوب ماما أيري ماما عوشة توانا تبى سيرك إيش مبيل الله ناديك مدي الله از مدي الله تع كونسرت وقتي أشتو خيسة هما ده то есть بوب ماما تساتلو يا ماما تساتلو يا تعامل تساتلو إذا то есть إيرش ميل دوشتو هم ساتلشتات دينتسان ديزدك خليليز يا بارغتون تان ديزدك خليل يا نخشي قوما تاع غلقة حقلشتهم إذا دقسيخ ساتور دوتسودي لرت عمل دك دقسيخ ساتلوتيرك وغالي يا الست مش داس ايش دك دي اسون هرمين ورا جمسير ورا إمام خريخان ورا سامي تسلسون من ورا أسود ها وجني وات إخوي عمر ختنا ها عمر تناي يوق سحب وري إذا ما كانوا تناي إذا أفيري هافوس إنستغرام شو صار بريما أفيري نقصرش يق أمال ديش تام توبخ أحبش بك ديك بوه قدا إش بوه بيه إش صوت بيه جوغ ديك بوه إش صوت وش بيش بك إش صوت وبيش مناخل باخ بيش بو داعش سوازي والي جرجر ناخي ويستخل حجم الله داعش قيت شبا تحت أخدناخل باخر هردو وجدو وليش عشو سوانا آخر سحب دونا مسيت بچاق جينا حشو تاني نعري وخي شيل شوات تاني تقاچي شيل شوات بس هوتي مفتياتا بولخا بلوجيرانت ابلوش بوكتو ايتانس وغورجين وقت نوختي جادون 200 كيلومتر وويستن تاني نعري قاچ وغورجين وقت دعوانا تنداجي ويستخل دوستوب يتر يهور يرتا دو مسا شيتا إمام خلج يرد قيد خلج دون سيك دا تلفون تون أقنع نعري غوي هرتك دون بولي شوي تاقا أي تحل ستوي تيش يتر مل خما دستوب نيدو سانا يخاخ مشي يتر تاق ستوي نيتق بوتر أنت بوصو بجري سا عير لامزن دق دوخ شن عير لامزن مجدقي ليلش باش تحسيتو شونش ليل دوخ سار مثلا جمسير دو أوي شالجير يوروبير توانا وش وش عمر بوش كانت عير لامزن مجد جيوان مجد جر أروش تجرستون وير قصاري عير لامزن مجد جيوان وانو تاني هم أن يحق والتاهم ليلين وش فالسؤال غير تقولوا يصير نعري بخنا ديتي شوتير آلي شوتير خز ديتي شو قيروش ديتي شو وقشندو حلدال ودليل شدلش وحا خوش يدون عندك دو هار هوش وخبيش بوبوش خماش ليش عش ما بيش وي بيوخل من دو حل دالديش دليل والله سأسينا إش سيتش وين خزغيتا دوق حم صوت باش دات نيش أغور صوتيش عندون سن صون هديك تليلوش سيسا سبش خز قيتوش وقيتو دات تاري ديش دات يبوچايت حقيتق دات حقيتق إذا تان ديخكين دوي إيمن نراوي أدمي إذا نسيا قحية قرصان ديخكين دوي قيتقه أقصو شيخ أمال ديش عمر أمال ديش قعونا چوغ لرلوش بس نخ قنوخشي نخ وليلش بو أيس ليلش بو إش صوت وبيز القمال در إش صوت وحين دي قردو تعال سبحش قمال ديش وقي شا مفتيات بلخلووي أم أس مفتيات أس شر عيد لخ
بير شوي قوش دوق إشي قمالة أو أغرانيش إن قمال ده شو قدات وسبحان الله تأق تسير تابنياتي يوق تسير مخكر آرات سوال شيء اشتخو يوق أهدوشتا اشتبايد قطون أو بيش بيقال بايد أوت إناخ تسير كنتي صوت بالباتا إتشرح بيتشرح بأشرح خو قوم يوقع دو يل بيوخل دايق قرم دويتشور داتر وي الدايير تطقى % يينا الدايير تسير كتدلح من الخلوة $5 دوتسوك $1 دوتسوك $1 $100 دوتسوك أوتسول تسار حديد شش دعوات تيش تجيم بناء بوه بيش دو شش بوش ما بيش تسار تخلش بايد باس أق شش ديش دعوات شش يوقع دو سيستيماي شش قطع داديش شنا ويلي تيس نيختو طبعا تايبا تقوم حووش طبعا وحا خاين شين لو أغنيت سرتا خلش باتق تسار وين حقوش طبعا هما انتا خلش باتق بايد أس إيه مفتيات بالخ هو بابو مفتيات ديلا أدمش ديل دين دوزر داترتا ديل تعوير واترتا الله عند إديار زرداترتا بيوخل الله عند إديار زرداترتا بيوخل عدو ترياترتا الله عالو شو يولش يوتي وين مسيان أخينا مسو أدمنا خنا قشتو إز وين قشتو إز مسيان قشتو إز سير عالو شو هو انت أسحون دالي مسل تاك نيكاب تيوانيت همو تاك نيكاب عياقتيز خوغان مثلا مدرسة حي اللي دوق سوي يليش نه قرآن عمد بيبل سو سبرديل سوس بيلش دوق حير بيلش إنه الله قير لا إيش دوي دين درج مدول دلع شيء كيلر أردل مدول دلع تجنيه دين دوي سو تبى إيش ما بوي تام حافظ شو نعدين كشتي نشاش مدرسة حي نشا يصير دكدو أما مثلا ناخ بارات خلا دلع شيء مدرسة حي لا قرآن حي كده كده أتون بلع إصغر دل مدول دلع نير أتونش مخلها صار هذا حق حلا قولي مدرسة دقول دريوش وده دقوق ما تخلى هذا صار تخمن قشتقز قوق ما تخلى حقيش نيقصان دقوش بوش مدرسش عربو ما تخوش خلويزي إكزامين ذات تيزين إشي دو حر خلو بلان وريزنانش أو ما خلها يغو إشق دوخش بوش إبو تير بولخ إيتا ليصد الناس عن سبيل الله ده قرآن شوحا كريسنيه عالش وان شوح يقع عالش ويو ناخ دينه يغ بيهتر إدينا يوغ بيتر على شو يصير طبعا هون إيش قربات هون نيرشل بيوخل شيوتش أدمن يقعها دوشل إيرشل يوتش قومن سجتش ثاني يقول بيوخل استيروبش على شويات قيب دلجة عوضتنا بالله ما بيش أما دين أرتاني ليوش بالله بوش إيش قيش على القير مبو أصلا خا تير على شو هو مخلي إدين تدارجته إديننا أوتشي عيد القلبك العديته تحقيق أور إسهن أور درس تدارجته يعلى شو يتير سنديرة هون قربات إيش مخلي عيدلن هو أدينا إنت حاجة ملخ أيلش حاجة ما حيقل دوشوا نقطة شون خاق مثلا أوكرانيا عندك غاز وحدوتي مثلا إذا أنت مفتياتن مسيان شو جو إنتريسن دوق إزاي إذا قاعد غاز وحتخلر إذا مسمت تحيق واشدو إنت أو وقت اللي تاني إزاي إنت قاعد دوشتو غاز وتحت الله تحمو مثلا تاقا إشين تان خيش مداتيز يتارا وغن سقواتك يتار شيء بيش صدقي تنتك أشق أشتل مثلا خزغرت شيميتر ديغدوش بول وش تان زدري باركوش بيخش بو ناخ ليش بوتيغا كده بركلش باغا بوكش просто أعوش بوتيغا مثلا نوخشي إنسان بابا سان شو قيسي كان يصير عال شو يتاك هون زاد جايلي ناخ شو قيس بيز شورت جيج ديزوين تاخ جلات اللي نوخشي دقا ديزوين الله شو قيسي بوتيرغا يبوخ تير بولخ إدو تار قومن سقطر إدو تير عال شو كيرت عال شو إذا مثلا خدي يشتويس تاخ تار يبولخ تو أور نبراول نبوتي ما يبو بوسون دير هون مشكرور باتون ناخذنا يقوم سقطش دعوة الناس على دقيوش أبواب جهنم أبوش دقيوش دك سدونا تعال شو قبو تعال دري مصدر تعال شورش داسكن ستوله نا نوقع دوش يورتا برت خلا تعتيرشكا تعال شيء برت خلا زدري بيسن إتبال شو تأربولو تربات بيوغل دأسا تغليت بوش سنة نوقع سلوخ ياجن المول شواقوشن أربول إباء دات خلا دات بوش قمل دش
مش دعدا خيرش دعدا لما سكت تشتك وانا كرع سامع ناس فقه كرع عندك وصلنا مو دي زي وصلنا خن سيرش دي حكاية إدوك سي كرع عندك شادك. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام مرقي ورحمة مرشا الله وغيلا وبركاته. فتودين سويك تعم وتويست على من تاس تويست روكسن درات ها دواي وجري هر بوت والله سونسبشن شقوش بش بوي هر كونتنت بوت يعيطلش كوش ازش تاتي شكون دا شهر افير دعيا حي دق تشو حيجي سولار توشن دق كونتنت بوت شو وجري بو كوشو بيستولش بوتشا تختار تيقرا وين تدعيش يزجي از ان شاء الله وبريس واتيرو وين تدعيش رو تقشش يزو شو سبشني إذا تحنسبشن تيازي حوس يغيوخشتا قياق سبشني تيازوش تانتكستان إتأدو شو نك وجري أو دي غردو قطع وجري داي نانو يبوي أسوابنا إشي بيرش دوي يوق أبو قدام سيتان الله يش خليلش قطع يش خليلش تيجي بيرش سلي لتر إترجع يول التليفون شوي إشلرير تجيم دانا التليفون كيجي جانا إذا رديتلسكي كنترول أو شهم يشون إذا شو دي كوميشن полностью التليفون مثلا واتساب بواتساب باش نستروي تلوشيز حلقة إزبيرن إيشا بوسي واتساب إذا داجة تخيل شو ما دات إذا بروست دقيقة تليفون شو كويس هاتي هاي واتساب شو ما يوش سا يوتيوب شو كذي إذا شو دانا تا شو ما تدم بغيتنا التليفون شو هو يبيش غير وديش شونا فتحدين ويستلا. السلام عليكم ورحمة الله وبركاته. يوداقة إنت أبو قدام سي أبو خالد سي أنسار سقار مفتياتو بيشبو بولخ مش حاجين بو تونخ لا تقال لا أرسونا سان تسخو أشخل ترلو ألخيت سونا شاش ودا ديز تندر نقع سنة تار قيقن بوي نقع سنة شون أيش ودا ديز سخا أطرح دق دوليش أو ديوتر دوش ودا ديز بقدر شو أنت مو ذاك ديزا بقدر تعمو وقت وديزا أو ديوتر دوشون элементарно то, что можешь дать, تقول شمو يا ديز أنت مثلا إلاقيش أبو قدام سحق إنه إلاقيش دكتور إيردو ويخبر ويديوسك خش كيجي مدو يبيش دائما نقول شغلك دو كيجي مدو يبيش شال سان هدو مدو آل تقسمو دال مديزي تيرتا هدو ديز هم بير شو حاستين سنه سمو تصدقش ساعهم تديش ديت ديز دي سريدني بيكو يعقوب كقوة ديزيز بيرنا يرسم التبريرتي أولك ميخلش دوي إش نيس ميخلش نيس خليز سين ميخلش نيس خليز بيرن هوت توشول يز دير مثلا حق حدالق ودنيا نشو حق تحنا هما نوعات وتبا أدنى تسال سوش سواني نوعات الزملة تحن الله دال عبادة يش أو دنيا نشو حشقوان بايغمر صلى الله عليه وسلم سنت حاوش سو بيان بوش نيق تاني سو هما نوحو حلت دالحون بلبوش والديوز الله تنديربو الديوز الله خ بايغمر دالي سلام عشر خليل تنا أولش محلره شي خورو هور شيعون الله جواب ديور دولشو ألا يطول دع بايغمر صلى الله عليه وسلم هور داك بيلقل داكن مثلا أمير شيكوك العبوشان دع أوش نتارا جواب ديور دولشوشون تين دا شي حسن تاع أوشنا تارا عديور تارا جواب ديور دولشو زودا شي تين دا حسن تاع تون دوزل تاع جوية بلاعيو تونخا جواب ديور دولشو تون دير مثلا هز دحوسيش مثلا قوزا تورتسا يولشول شكولن قوسيش قوزا حا اتارنا عاموشتول تبيرشن عاموشتول دين دوي والله دقة ما يبالبو شو على الانستغرام دقة شكولن شو الحمد لله الله دال خارجع صودو غير بوصلنا خارجع صو باغل كيجي بيرش دات ما شاء الله حسارجع حج حبعرق بيلدوش حدق سمو قدوش كيجي بيرش دقشة نورتع موت سخات سان هتي قرآن آية دوش دق بيرش هتي قرآن آية دوش سان مثلا دير تا سورة حق يتي تا لوزر دق سار تبيرش تا إقرأ دق سار تبيرش إن حلقات حم بيرو مثلا إذا الشمس كورت ولا تا آية دوش إدع دول تحدوش دول بيرو شولو آية دوش
وإذا تولت أعدوشتو آية دوش قولوش وتولت أعدوشتو دوش سموك دات اتبيري أحوات تاني دو داس نانس خوات تاني دو سموك هنا دو إيشش اللي قرتاني قلوشن سمان تاني مثلا 34 го داخل 37 го داخل إذا ديل نعال خلال ستالين волч زمان شوح سعيد لو شامل دول دين دول شتول هم كيرست خلال بوصل خلال هند سوها نعبولش بو كيرست ناخل يز وقي هم داتا انترنت شوحا خريستيان بو حل خل بولغاس كبا سارك شعاوشي سير كيرتا يولق شدو تانتا يه كوش مش يز بو سوها نحا يز دنجل دعيا سار سوها نا دين بوش شادو هم هند ачи религия сохраняет целомудрие человека. Allah dal din ish da'aytin do. Subhanallah dal دوسنا دو هور دينا هور أمتشك. شجع يلشول أنا اللي أنا مثلا يلشمو على صلى الله عليه وسلم حاغلق العدو شوي أنو أجي واتشا الله ليرم يدولشتو غلق دعش أخدا وآتنوشا ليرم يدولشتو غلق دعش أخدا وآتنوشا سوغينا إدين دعدي أخبين سار إدين دعدي أخبين سار شيء بولغ بنا سار شيء بولغ بنا سار أتا إزما يوقع أخبين شادك ну вот эта программа не прошла. Алхамдулилlah, Allah дала царь мекерлу аншлиелё, Allah царь мекерлу царь духалёк, Allah мекерлу угр غولا يشبوشا ألدو. قرآن آية المعنى نجح. Allah دالش ين دухалёк كريتشا تغن لير تشارة не то что вы ночью чудать, масса хаду ишт, массу метаду ишт. Под названием религии разврат держу под названием религии дин ислам алла, то дин ислам мна муолер лояльная религия. вайдин интегрейшн цар беш вокайкамша ислам это религия мира. Валлахи юк религия мира, но только правильно понятие дало, она мир Бог Бог. Хай мел дол что мехал шада итен. Хай шайл достоинство. Религия справедливости. Хай шайл достоинство. Шада ити. Эцкерстеген кел away. Сун лейхли ишт миря и Бог. Валлахи дат изам ислам. Валлахи биллахи таллахи дат. Allah дала пайгмари досан до ислам идат. الإسلام تخيلتي وين يقع بيغمر صلى الله عليه وسلم دي أنه الإسلام تخيلتي وين يقع شابو قيتم قلبه وشو تغنى نيخ قيتم مش قلبه غير قاع بيش بولغبو نيخ قيتم نيخ قيتم قلبه إنز وي بو ودي واحد عدو وشان أبو زيد سائلر تغيب قيشو دولش دول بيرش كيجي دولش دول بيرش توم هند خليرة مو خليرة تاع قيتم بوش حلقي أشبو أتير قيتم مش قلبه غير قاع هند أشتكي أشو بكالين قاع بول بيشبو كرسنا دائما نقبل بيش بوش أما بوصل بنا بحث عنا هما تعبوا بيش بوصل بنا عنا هما تعبوا بيش حتى شيء غلق شيء يزن قل عدتنا شيء غلق شيء يزن قل عدتنا ديننا بديوش ده تسوي شيء غلق شيء يزن قل عدتنا دا دوقش دو بقى يتشار كيجي تشار ديش حيغرش دات باتق والله باتق طبعا مثلا دعجة زوديالين جيمستك ماري يغنيوع تحقهم دات حلق شو ديسن غلق ديسن تحقهم دات يزنن قلا ديسن تحقهم دات وين تهورنا ترشيا يولج داخلو إذا إدعاده قرت عبيش بولغبو إدعاده قرت عبيش بول بلغ شيء باش خابو تغن وين تهوتين يولشول هرناخ ويأقارنوقي SSR وسن كومونيزم وسن أقارنوقي ويا أتئيزم يرجع دين دات ديل وات الوي إهم داج دا هرناخ رئيس خربولشبات أغناخ ويبوغ دعبو ويتربات ويتغن أقارنا إسلام أميرنا ريليجيا إشت إبرتالكي وات يشنسي مفتيات بلغو ويبيوش بولو تسعى يدين تاني بال بولو شي مثلا تعمو وغوان تارخ مفتيس وين مسارنا هو اشتوك لدوي أوكرانيا عدك جهاد دات ألا تعم مجلس يا إز تو سأتويسن تيك دعوة غيتن هنت يوغا وي أنا إز يوغ ناغن خا شادرقا أم أقن إحتخيتك تيك عدك غاز والتباغ يوغا ناغن هو اشتو تيك عدو دات ألا تويسن وي أم هر يوغا واوان تيك عدك غاز والتباغ هون تار لق قال لي وشو إيش العلاقش بو إيش يشكي هما دياش باتارة خبر شمدويت تار
أنسر هون هو ألغيت سؤال أجل كتشا بيستخلص بش بوي إيش بيستخل مش بش بلاش بيستخلش تكدر وإيش تنالا مسلم هو بيستخلو شوي أساس مسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. خزي سويش. وعليكم السلام ورحمة الله وبركاته. خزون. استوتشمل الله دوخ واليرسا ديكتي ما يواش داوش. غاسنا شويست خليته. سين خيتا قائرة درسوا تيمالات. بيستخل مسلم. هنت يونيتا ورجيرتا استريتسك إكسكورسن بيجلا إيردقوي. وي إيشينشين عشباش على إيردقوي كافكاز توام دابير شو تحا. غاسقي إش دقباتر كافكازا. هنت إسكرش درتا شو تهتن. اسكش دقدش اسكش در نو ايشين شو دعتر خدير اسالتي بوي ويتمش بين بولا كذا بلاح يرسي رحبه كان سالتي بلاح سانتي تسي دوزلش رسي حتشبال ببول بليرش كافكازي как бы сначала эмоционально как бы закрепиться динацар тут колонизация или нактар что население и заселять. Вот из-за уже как бы физический захват территории, и население заселять начинает из-за культурный захват холщутига. То есть чужеродные, инородные культуры, киол ценности, из хайога тига распространяться даюлы. Раскибуй, керснабуй, еще даибл було, юха абуло, так постепенно цунаха ассимиляция ирдуквайцуна, и театкан бохту. Вот из-за цуха индуин да хинц игаск цукавка зенц туристча пиру туристча да алга чусо. Еще туристча как бы зулом дукай в основе своей. Туна ца бизнесе пачалкан пайду ицау даданы момент воинцига ца пачал базгуш ой фазях кардо нох чучу типа قيرمي يا توقع اشتا دو الجا يغني غاسقي تنخ чучу حبالبر. Ну что я уж сангуши. То есть снова русифицировать. И Чеченскую республику, и вообще Северный Кавказ, из-за главный приоритет задача ИЮЦ. Тундер и просто реклам хольшу, туриш бубош, хабош, церцюрч, до видео, шо, по России, да серджа, иш нормально, дикметти гюйбош. So халгат и Кавказ, ша дикметти кхалмаю, Россия, климат и Кавказ, а курортный метчтан мою и Кавказ. Тундер и халгат, Россия, дугас, хабяхкан, дуцу Кавказе, вахой шана. تقوی دوچه ملت امشخلر بحن دوشی اردوقوی هند هر دهر توام دبول برخندله تقویش توی سیبرر یوخ درزن صدوق چنها اشتاپستی پن نار وستوچنی کافکازه ملا ویگش ویدویت بلبله نبانقش که بتصدیزقتن و یوخ درز دودش و اوید علوش سخلقش پتیخوام کو یوخ نرسی دایق بلبلقش یوخ تمش بلبلش تمح بیدش Западный Кавказ, وين طبعا مصر اللي كبردينا-Балкария يلا كرتشاوة Черкесия يلا أديجير يلا سيجح دول حلقوش مدو وين كافكاز قامنش وين بوصل قامنش أنت بين بولتي عاد قما وين بيتا سبيش بوش بوين بس دوق ظلم ده يوتايوك تحيا يو شما ده توريشان تير دادو دلاريز ما ده توريشان تير دادو دلاريز أي خز لحقدو يوخاتي بحر شو ديك ريجيون يو كليمات ديكيو وزح مجردو ألا إبتي خوان كتير يوخن يغاس حتشوبا ببول بلشان صنع خخول إنت وي تغندول حلا إتسوخن كافكاز تمح إيش حل مخلي برينسيبيالنا إنت أش يغاس كدوكومنت ديش دولاري وشي سيديسات قداش ديوت ناستبك سارحا أول شرق نخ دربل بون وبيستخل تباح ريزن باتساش إشتا ريليجيوزني فاناتيكش بوتي سرقش هيقواش عشبوش بوشا то есть в 19 веке وهند даже شون ليش تكون دايش ريرتك برودشي بوش سوالي مجواشيش تستايدش начале 19 веке إقامة ديش بقوش مجواشيش بقوز عبالي بوش بشار اللي شريعتك شتخيناه والله إز просто терминология يقطع даже إز مثلا الشيخ منصور غاتن دبول بين болغوتبا الشرق суды шьюич, что это не традиционные суды, шариатские суды. Шариатчики, Оля. Слухай, надо, я зваш, буквально, шариатчики, бородачи, Олаиш. Буквально, ишт камял, деш, буквально, там, мажвачи, там, бородачи, бош. И слухай, шибашу, халхин терминологии. То есть, повторяться, деш, сандуки получается. Так, и войн,
تنحت تدم بخليتا ويستم خليتا وين خلي شيات بوشو هم دوي وين خيل دوي إن توتي تداوش دوت فيفتوخ نح إغاسق خيو خوشة تعديني أحجار بالبوش خلا نو إكافكاز تمح إيشر بحندوش تو كافكاز شورت غاسق حتشوبا بربحندوشة فتيخون تو كاك بدعيبا بول بلق كاك بكولتورنا وجه أسيميلاتي أولق تدع كولتورنا إكسبانسيو قي كاك تعد كان بوقتو دولة يوقتو نو إذا تاجي يلي إسبيت أيدو تقاتشوز هوندا جاء تسارسكي رسي سورو نو السيستم باتشاو قموير عشان دان بوتي ديشانه إشكاك بكاجد ديم إنو ديم ألرتار إدخو دخوي نلوك سبيرات داشة نو إتا برنامج سنينيا سرقت قام روسيفيتسيرا ودا 19 века حوسيروش خريستيانيزيرا ودا كرستين буквально кил шурцар как бы на территории нашего Кавказа даже ногти чуай кил шериф напаш христианизация туна уqтахилцей туганешай попытки нацар и тут яиш просто естественная ассимиляция хилула совет айдло ходина совет айдло ван догдорка зудашан коч баунаш уж именно из зудри эш 19 век ашиичиолай цар тухайнах инсай как бы разведка сан мою лила лёш хабул дэштар психологический портрет он хватуаш зудриц им дук такуаш буцай божлиш том буцай чуть ахкаёлцай боша четко прописывает доктор из-за того что зудриш им дук такяр бандош божит эмен алсам как бы внимание аёлцай и как бы семья ищутся что им дук зучо такуар كيرت دقير إيردو قويتوان كيرت عدايوشيك بجد استقطع عشرلقي شورنين побелому я сдоцар что эцбахну это бо бужершан теми эрбол хонда че зучо тиндо дақуай ицуха нах гиндутан что издудаш это бой боршнаван ара бойлашан до халояш лата Пахчаса чуяльчина вот как раз я Абу Кудам табор что Ермоловый киевш дюш изудашан табуал бабизбош Ицуган дюн да хкета буш издуда иза просто инзере хом дюэтом просто валля юлерич зучуна дөзду шадаги нан юбохов дюэ зучуна адам хадош дюэ бош саг хавол шуи зуда хайол шуи қиwashага то есть изуд галиали إقام جودة لبوغة تغنى حتى سوسيولوجي понимание يلاح حتى статистик демография قيتم حبلاح وقيت روح насколько важно фонду изуд بوشلو فون изуд галиال شوتاعي изуد يواتسحا اتعدالي حرطان دنيا نحبوش دو إقانشين نوينسول مجيم حووصة إسابت أيضو خودينير سارة يولقش دوخش وعداخي تقبيل بليرش وهين داجد واتساتي قداش أش سورج حجبو الله تنقطع شو عفرشته كني قلبر ليش بو إزودري رزدي واحد دبو ليش قاتل كياليات سخينة كعب كم سمولسكي سوايد ببوشتغل كرسنا عادة شيء يخوم دغير تنش صار ألسم بنت سخين بوق صارسكي رسيال صار مون بنا موتا سخين غاسك موت أو برجن متسخلي ويكافكازع ونقطع نقاط سخلا يسولش نقاط سخلا يغلغاش نقاط سخلا موت بوي через него как бы проход мою например пропаганду они на русском языке если ведут значит надо чтобы население русский язык знало чтобы плоды пропаганды какие-то были цоль тундере и мот баш боли на царь и гаст мот буй как бы грамотность повышать аж больше и метнаш дажда болбела тигер дайволя люцей влияние но ويا سبرع دوادر بحندوشة وين تعيش كتير تار إنسان وكاك وين بيت بيلر سبرع دوادر إردوقي هون ده شيء السويتيزاتي وين تعيش كتير للير أكافكاز عبيسا نشاط سانتر مالا ألف موكايا ليجوش دواني سويتيزاتي هنت أس الدوكومنت سن هدوشون راسك شو يازن كنيجي ويسبرع دوادر خان سوخا نحكا دنيسيني شو تونش Это просто со страны зачитать мысли хердуя. Так хэнцах бол ашбеша цана чо мысли хердуя архиетсон кушаешь лудуша хербо. Ага война и советская власть в депортации инсуналять сборник документов сан кетса гушу нарезанный.
Два наиболее характерных агентурных дела на чеченцев, заведенных в 1952 году. 52 год, 44 год, Духина, получается, Бархшоделла, Сибиря, Духин дольше, и как бы уголовные дела, что куда МГ, Министерство государственной безопасности, управление МГ областей Казахской ССР, Министерство государственной безопасности, получили весьма красноречивые клички «Упрямые» и «Фанатики». Один дела, что ж. Оба дела проходили по окраске мусульманское духовенство. И в обоих случаях речь шла о сохранении, о сохранившемся влиянии религиозных авторитетов в чеченском обществе. А в 1952 год Ялхча Сибиря Духен Лечдуэй, ну, религиозные имамша, авторитет, бубоша, он как бы делаешь, ну, царь-зон, надолен, дадыкшич. Им удалось сохранить тайную систему связи через мюридов, широко распространять пророчество о скором конце советской власти. В то же время религиозные авторитеты были явно обеспокоены новыми веяниями среди молодежи. Они продолжали препятствовать смешанным бракам, стремились прекратить общение молодых людей с русскими, запретить посещение кино и клубов. А в 52-50 годы, что Сталин, Цугандина, газ кишцани наебал целую кигина. И вайдеде, хош бухош, но с шоуской пришоду, с деде его поколение, хош получается, довольно. Цугана, Сибиря, Дуньянчу больше, бэше, инсасанчая, тхадейна, ну, фига, как бы 50-х годах, Дуньянчу больше, бухош, только рождаться дешь будешь. Получается, вайдеде, и ты откам совет, а это балуш цахила, и ты тига, и хум лард яшхила. И хок нахбайш, он язин до газки зудрица балбойч, общение, прекратить общение молодых людей с русскими, запретить посещение кино и клубов. Это ведь Сибиря, Бухен, Казахстане, Киргизия, хукинош, хухирицу клубка. Из таганлер маттедек, чахар интернет, санюк, дунья мадуйот, интернет, чуоли, Инстаграм, Ютуб, Дебук, شادگی وای قومس وای دینس وای غلق شتدوش از دوشل هم دو قیقوشلک اتوقعاً سکین واشترا کلوب شترا گوشلک اخیلدو چون در توقعاً خیل باخ نخی دشن نخی پروستو کلوب کداجی کین وحش سباقتی کلوب سباقت دو حال بیلن بو استغنا حتى هيدل دبوش بشاش اوت عمورت بو قاعد بوش بو قاي دايما بويش توقعاً بشكاك بو وغبش ما باتش نصير حقيقة خدو قوشدو سويت عيدو سايت حقيسا قوشدو تغن صاحبش اشتاق حين بو صار حين идеология такой вообще как бы масана гадиш нука. Тогда даёшь в ряде случаев мулы требовали, чтобы родители саботировали обучение детей в советских школах, нелегально обучали арабскому языку. Это упорное сопротивление само по себе свидетельствовало о том, что в войнах все-таки поддавались закономерному процессу культурной ассимиляции. Уже цыган, кигит, халкуишло, твардуй, сантиаткам бабулин, как бы, из духа подтверждения. Только ассимиляция это определялась не только и не столько полицейскими потугами властей, сколько неизбежными контактами с большим миром, полным соблазнов и опасностей, теми новыми возможностями, которыми этот большой мир, российский социум, мог предложить молодым войнахам. То, что воспринималось родовыми и религиозными авторитетами как измена, было в действительности первыми шагами к новым формам жизни. В целом, к концу сталинского правления, несмотря на полицейские усилия, тайные и явные, властям так и не удалось добиться положительной динамики ни во взаимоотношениях с войнахами, ни в контроле над их поведением. Не помогли ни большой кнут, ни маленькие пряники. Очередная патерналистическая утопия власти ушла в область воспоминаний. Войнахов не удалось ни осоветить, распылив на человеческие атомы, ни заставить слушаться и хорошо себя вести. Власти имели
Власти имели дело с этническим монолитом, обладавшим налаженной инфраструктурой выживания и сопротивления, закрытым для чужих, умеющим держать удар, готовым к агрессивным солидарным действиям, защищенными ретроградной, но прочной оболочкой родовых связей обычного права и шариата. И лишь молодые представители репрессированных народов, прищурившись и с оглядкой на старших, робко выглядывали в большой мир из-за суконных спин МВД и МГБ. И вот хардуй ашокта бьючбол и блогер буквой куча хагваш. Вот хардуй тига бьючбеш. Молодые представители репрессированных народов, прищурившись и с оглядкой на старших, робко выглядывали в большой мир из суконных спин МВД и МГБ. То есть это эдлуа защищать барбандош, цей бук и халочка, цугайск штани, цей гилк, цей адат штаря, и луш штаря, да и болбели реча. И там дег дука, это аж куча проговаривать, день дука блогер, шагул бой, это на эдлу вахош бой, один в один повторяться дешдой. Хенс кида хухилер, харасин сдаешек, 50-й годаш мои, кида ван хухилер, хенс садана андалах, сапакалени, дейна, нуайбалах, Куча хенс кибеш, например, за 30 дешбуй, цейнаш дейна, обычно 60-й годаш поколение, шбу родиться динаш. То есть в 50-х, 60-х годах уже в Сибире, в Казахстане, цигах, дуньянчу бейлеш, в 60-х годах, вой ногчучу, югдирзанчу, дуньянчу бейлеша, وين جمجنا وجا إبكالينشن تعتقم في البري ويحول سويت عدل دولشنان ويديح سورش قدول دلشتاي دوخش موغدو وجا قوش درشتو تاني تعتقم خلش بوي شتو خيتمش ويقام خيتلوش دوي ويديا ويديمنا دي سندوش بو تانا تعتقم خلش بري إش خيتلوش بريش دا حولتنا يورتشكا عش بش لامچا عش بش تان إش چوتسخ عالورش نلغا عيول يورتنشي Юхты юртнаши, галнашка ашчана, уже однозначно этиаткам хульшбар. Султя, совет айдол должна, хоча как молодежи не хуардать, уборка урожая ол, шум дар совет айдол долж. Школьник шбалах, студент шбалах, лахбой, штабеш на уборку урожая, да бигор, здудбеш, да бигоршон. Школер бигоршон, студент бубош, беш бигоршон, и война, ну, бухоштуан, да бигоршон, мобигитал, Устухан мобигитал на уборку урожая. И ой хоздома, я говорю, бюс нашёшься, надо баган объешь махилориш, типа уборка урожая, колхозка, на юле лебоша. Это конкретно войн, я болг бешбар, войк ам фьючдер, войк ам советские, райские амалы, тадер зоштер, алли год ашьякоёч. Хокча Абу Зайду элер, экар милер, нормальный даркил, Боккина шенс тадехенер наха даже публично камил шбаташ, что на холодильник чакарка шишлятер нормально хомдер, она после бага стол те хватто диз мал диз боша, то есть икарк малари сакирари уже ажал вейдеде сахилай хондач до 19 веке дуньянчу были в начале были царский России все равно как бы царь христианский, православный, царь религиозный, царь традиционный бож. Хиллер цей из чего? Тяткам цабинет, а совет айдол как атеистический, секулярный, светский елчо, цуа конкретно тяткам бир. Она из войн хульшду, жима цухуманте тедукшаду. И как бы все повторяется. Эфир дать аль-хиячуна, Хажмез дедей мухбар, дедей нануай в начале 20 века, вой зудри ногти, вой мухбу, нануай духа шмуду, больше цухайн борш нахи духа шмуду, ставят айдол долчана, в 70-х годах, 80-х годах уже худуха, дугичани, и чо хульшду, просто иш миляш, жим холе. Тогда на цутах, и от интернету, айнс халгам, и клуб, шиба, я царица на клубе, вон, кинотеатре вон عجيبة пропаганда متصورة أصلا يور تحقيق نشرة عندهم ده زر هيز بوق كتير بو إنترنت بوهم كريانا إشادول как бы ويقوم ويدين صدوشتول يزدوشتول فما اتشوحدو إذا تندر إقام خلق فلجدو والله صفايق وأروال سخنر نخ بوتو صح
تستيقا بوخسو سوي تيحت يلق شخيت بالقوخسون تعدل هما تاع هين صوت أحوال جنا تاع نبريب لمخيل دول هما تاع حرم خزا دات غيل قاع دات يا أوز دات بوشة سكينر تتح بسنبوناخ اتحطهم شليل وش تيحت يلق تاع عدل لاي لرت عمود لرت مدات عرفهم تاع تويس إخيتم خلشبو اتعتقم خلشبو إم نوخت شعبوش قز آرح خلشبو عرض آرح نقو تاتند بقد غير شوات إذ قز يورو بيح خلش ده وي مارش باتشال كروش وي دينو مبوخ وي غلقش وي ويز دنگل تاني وي باتشال تسيچه إم نيز بيش نخير دك دو تو نوخت شوح خلش دو وين قوش دو سويت عيدو رسيو اتو غينا دينيه خذ يورو بيح خلش دو لبوي متحخير دوش دو إس قزر نكتعتني قزر ولد بوغ داتي إذا هيت مشبوي قوش بوغ دو قزر بوش نقزر هم كرسنا غن يقع مغويو هر يوروبا قزر هم شايو بيو قليون تحت سوال هم دات قزر قيلشي نحول حموح حتساح حقام دوت قاعدة يوروبيج باتي تيجح إخيت مشغل بولبش وطي وجتانشن هم دو إذا غيرت هم داتي أحقا اتس بلوجر شتار اوي خز دوقشم دو ان زودري بوين تو زودر شاده قالاسون هر تعليم ما اش هم لدوف شو خوش دلاح гуш духшоне демографически старение населения ю западный мир вымирает бошлу хума шкирбел бухош шкирбел бахан худум إشياء زودري как бы гендер عدول شلوتة там 17 века дюн да либеральный секулярный светский عدول дердуце ну та алсам от этаж 19 век и именно первой второй мировой война будет суть от яд комбинация му бина божи теми даба бешхлор азовоч фабрик балба мобез зудри как бы бал арбол без зудриш балба без боша إكرس نحكا شيء زودري تبالغ تتمش بعندوش بوخ قاعد قنبنا تتمش بيرو تروي مروي وينا دقو بوجي تمع بلري يتمي أربو بيزت أق زودري значит تمتكش على تيزق تار أتوقع بيرو تروي توام تعبير شو تاعها الفيمينيزم بوش هما زودري بحيز واشخارتون ثاني نسبريدليوست تو كرس نخلي لو وين يوقع لي لو إذا تعواجنا خمدو إنه بوجي شاش بوش بوي خوشة شاش قون خوي بوي عليه البولوي تين دق زوجن كيف دوش ريتق بوالغ ببيزح بوالغ برتاح ريتق لغرتاح دوزلك حجويش شون تاعها از بوجة شين تلوتي بوش سجاخله الفيمينيزم وين يوقع خيرات الفيمينيزم بوش سخل الرئة تخل شيء بوش كسنا غشة поддерживать أقصى زودري شيء تعقل بيلا خل ندق بالزودري توما تاع قل بيلا بات يعملوا داج كيسنش بات شابش بالبلوش اتحدى شخوت زودر شان يوقع كارير يغاش حق يورو بيع وين قوش مبو زودري خزقي يشتاح يربرق شي بوج شاش قوبر بوي خي نهار то есть إذا навязанный تاع إذا تحفظ أبر شغل تاع جو успешный تاع زوديو ألا إقنشتنا إخالوية إشين إداخر خير دو بوشة إزودري إشتغل بوش بقار شين إشتغل باخم وين قوش لسو إيال غير شوينت إشتستي دسات سمي دسات قداش كعدون دحا خير شيخهم قلدال دول دل خير رجدا يمسي وحي وجه ولا لا أش لبو يوروبيسكي ستاتيستيك حياليش سمي دسات قداش كعدون دحتا تشوقيت يولوشو إخدو إذا تيتع أول штамба تاع ريولوцию تاع 60 66 70 قداش كحل فيمينيزموش أو второй волна феминизмоч أو طولان بيحقن زودريش أو بلخ أربل بولخ ببول بال إذا دوشة بيرشدر عدي اللقطة بيرش كذكتو دو لقطة نقطش حول مليون مدول قامنش مدوياش يوروبيش بوي там сотни миллионов будешь. У них получается 50 лет понадобилось, чтобы они поняли, что бина гурт буй, как бы вымирать деш буй, что он мацелякан, я беш да, я зудершен целя, я даже зудершен беш да ничего, кай боршнах бубохчан целя и беш каба лилда, то есть кай боршнах таю лыкай, кай борш бубош беш, я борш хумшецкай. А вайя и что, ахтуду вай жим камдуэ. وای که ما هنوز دو افیسال 1,5 میلیون حقیقی وای 1,5 میلیون نیست اخم سلینز دودری خلیتی وای 700,000 خلیش 700,000 یوقع انبل با زودری دبوخی وای تام اوج ز 40 بش دبوخی وای
Это 200-300 тысяч. Зудри, мы будешь, иш галбаула, все, иш мы будешь, дуненчу, двизал бах дишбеш. Иш дуненчу, да, дишбеш. И 200-300 тысяч, и зуд нагасан галиоли, туна ша мари ягизер, ша двизал дуненчу бах дизер, ша чуа хусумна хилизер, ша двизал кио бизер, тун иш правильно, что хули? Все, вайд адер душон. Har gaske соцру вежесол гвахлушу просто har именно и пропаганду и давай бош лабунец боша гаске генерал ушо нашит гуглит дича лабунец там генерал Чечня дахватич сурцане дахучушо вая шабаб боша Абдулла бош который уртарта амирвар и цаваша ишплен бан я начале 2000 годов ишплен ляца дабюкш барыш Гаск швиртало чукайса, но хашмирш бум цахацан. Именно цувежер шдицан дуй, сюк цувашво дицан дуй, цувиртало чахил лечо. Так, сколько это будет продолжаться? Акар ишсол типа беспределю, а таком антиаяшек, хармел дахлур дуэч. Генерал ушони лабунец, а усолшо. Пока ваши женщины не будут выходить за нас замуж и рожать нам детей, вот это будет продолжаться. Сукайна, то генералу деш камел дуэ. То есть, что твоец идол дуал даллал, что зудри твой гмари и ахбол баллоца, то что он тяхардует. Из-за цей бакьол идеологию, иш просто хадиц, это цагой на этот момент, а то генералу прямо хадин камел дуэ. Сундере вай зудри эйс бохша, гал бохша, ицан хар дуния хаздяша, цайт шейц, таебалит, ушлаара, إذا شيء بالضبط صار بشوي قام دوي أكنجات الخلق ده أسيميلير ودنا ويخترستن نحيته. إذا им доллар да это и возможно цахие чегуй просто он должен вернуться в 60-е, 70-е, 80-е года. صار уже динакать сугайна. Это توام دحر توام بوش يوي إماش بتشاق دقيق واشا إيش دال إخيتم تبي نحارة وإذا كان عدوش ده شيء ده مرو. تونر إخير دات إمخلي يشيات أحبيش بجم تعقور بوت عبال بباقا إستعجم يوحش يعني تون بردقة سوال لشون بيح ما بيوش تواقع Ik zal daar eens heel. Weet je, hoogstosje. Iets een probleem heel order zo'n. Hoe je dat nog tjoe heel in ze iets aan cosmetoloog spoors zelfs, maar cosmetoloog zal maar zo'n zeggen. Так, üşyaş xılar soğunağı absolut nasa yaxtsahiyeçe hoğdinen da goyçe Instagram şu işyaş 5 bol bol reklamirot 5 boş. Aslında izodri xiter edo qoya Allah san hadel dole kutçu da xiter. So da bol 5 doş da wayne maha ara iza haram humdo. Amma ent masalat ashu halqa تعقل دقيقة يعني بقى جرانات إقامشان تبالش تنكر رج سيوع كيشة ده الله هرتونك شمعت لي ولا خيتر قوين تخنا يبالش تخيلشة جرانات بقى إقامشان ده يعني بالش تخيلشة كروش ده استي هرنا برات كروش لارت عيوتي الخيتشان تحولت ده ليس أو درجة نوع دويس ده إدو تك دو درجة دي تا هو يدونا تا أو يحز درجة دي تي شمشتوق تا هيج تغمشتي تا إذا يحرم دوي خديز تأخذ تهور ديان شابر شو بوخشوا يقوم ديان شيء شو ديان ست تهوس ديشتوي إزودري بوي إش صوت بر تأخ تو أيد لو إش صوت وش بوتي قشتوا إنه يوش ديان تانج أو سمخل ديشتو مسو أور إزودري حنت اللي يلشبو تأخ إديني عمود ودات إمكش دات تخن داجة إنك ده هم قشت كودو تورودي بتعبريا دتشنا ديان سيميايو تورودي بدات اتيو انت اله ياخذون لتبور بالشورت ناخبوتن جنتي بتقام اما ايش يزوجنا يكنترول يعني يزيد سوش يعني يلشبو تون ديره تومنا جود انا تدم تبعت وردرسون اذا خيرورك شبوي خبوي تا كسميتولك شبوي بوخشه ايتاليالش بول زدري بوي بلا حسنگوچو اير زنده تر هدون خلر كروچ داستيبا أصلاً شمعت صديان تعام غلام تغلون هلا يوديان خوش لا ترج تندير ديانا إشتوش المدليل شبو والله إيش خز بوي أشة سوم زاد ديان تنت أشي كروش داستي بخز
خز سخيلر صونا مثلا مغايد أنا تعريزين كأينتي يروح ألتي بخيج ده توجه تقول ده أبوش ده شابش وجه تحتر كروش خله وجه خوش قصة وجه شابش تعيجري بوتي الخيط ما زي واحد هشتري تحتر ده أنا مسوا ورا سموده شتم بوت بيشتن ده خيط تنبوش تزود بيشيك ده بوس والله ده شو خز شو absolut شو جيتش ده صارت أول ده ده تاني ده نكوير شو يوكش ما يت صارت أيوة تجيبيه تون ده رشة كنا خدنا نجوا آخر ده إرسي خلوش تلها يومش ماليل دي شو يومش سليل شيء خز دوشون دوي تالرت أول شو يومش سليل شو بيقدروا شو ماري بيقدروا شو ليل دي دو شو لورر دو إنسان يدي يومش دينا شوي والله شو جلارم بولش ما بعد تاني أول ده يبصل نأخير ما بعد يش دين دو كان ليلش بولشارجر ما بعد absolut نشوف سالارم بعد شو أدنى رازوتي بدوق شو ألشان دون أدنى شيء ما يشوف تجيم أويلي ده شيء سكوير شو ده الله كوارت مبلشون شو دون تمزجي شو ده تام شو كان شو ده تنديره تجيم أويلا ديلا إيش للرك سين قاتشتيه تجيم حلق حشان قردشون إيش شو حلقة هوسه ثم ديلا إيش للرك سين قاتش وإيش للرك سين قاتش وصل شو والله يكرر باتشون إيش للرك إرسي كده دستور بوزيد سيبريا حال بكتشينا وسيبريا بكتشينا وقونش شو حالبت ندمش أتشوع بقينا زدري إيبل مخلي أتشوع زدري شيء أربع غق دولتشينا ها أتشوع بول بقينا ها بيشنا يحيج شيء غق سيت دويا مدري دقوي مچوي بوزيش ليلها بلمت كشوا هربو يسودو يحلر دو سخين يحل لويجا يحل تغن يحد عدل زدري وبشي دني داسنون عدل قال إذا لم تستحي فاستع ما شئت حين يحسخيت حين لوق دويلة تغن سعنهم يحسخيت يبيشنا هخسخيت بيومات بيش أتشوح شيء إيش بيومتكش حاحيوكش أخي يشل أبيراتيش دون بيحكي متكش أول ستام بات سان إهم تسقوش إهم تدويزش باس دون ويجري خير بو كيرتا داي خير بو أسومن تا يشتدو ياسدون ساقر تا خلقش دول زود بيرش كيجينش إشت سيوقج أسدي دو هرسندك أسيوتري هر أبيراتي بوش إشت أصحال حلقي وش بو تغنى بيخل شو سيأيت بوش هاد أون بيش أنا دايوش ليلش دوي بيخل وشو سيأيت داغ ليلش بيخل هوك شو يورت يتسن يرجوش مي أتصمن سمو هون سيو سغاسقشنا شو بيداتشون بخو بيداتشون قوزعدول وي تسعشور كشوشون وي تسانجر قادوي وي تسحبسر مانش دوشون وي تسان باشو داتشون تغن نوها بيز دو هرش دو أرواق ويش شولش دون أتصمن سجرتيش بول نخ شيء ما خل لعباه بله تغن إز دينا قان لما تغن دوين دعبيج وقالم شو ديزلش دير دعبيلور بوشو سيوان دير حجاب وايعقا شا كوارت عباقر بهويرو تغن دو قان لما والله وايع يزر ما يشتون يوهر جيم يوخش يوهر سويت عيد لو يا أخيتنا سون صديش والشينا سجيم والشينا تامبارتي دي واحد تكلاس يا هتسخينا سويت عيد البروباغندا جوهر تونج أو يعذر قيس أو بيد بوتشيت غيو عيس واحد شدوي إسان لهمش هرشيء مسو تشقوشر دولش دشونر تخن دعوة شلش بالخ أو غاسقشين سال روسكي أبشينات كتشوك وقيلش دول ميليلش دول بيوخل إشا دولش دول هما يار باقن نيقا إز بروستا تاك باقن مبات تاندينا ها شوكو شو بوغر بوشنش إشدوي سان سيشن أشديش دول ماجكش تديشن حجرش تغن إيتا إيخ أستراي بكا نسي ودني عند أجا سبرتي بليني أو آريان سقي قي خاتان نخشي يقون يقون خي بوي خا يقون خي بولنس لا باهن يوخ شوكوش بوغر بو دوخر شو آدا ديزر دو قي إيش دقليل وردو
هغ نوخجي جوها ويهلك دينا شو وي نوخجو هو ميلبوغ دواق على شو يشن تهم نوني ويلي إبيه الله وي شو يشن أنا قي دا أرست أم ببيش باتش نوخ شو أزاجيم توها دلش دوي أشساقت إنهم دي شاني هورني شو قوتشر دوس دوشونيز. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم الله السلام. دا بيركتي قولن بيوشا وخز قولن بو مسارة نقو خزموش ديوتاش خزموش بو خدو دلاتة أصن ويلي ميهمش ديوتاش تساتي عواريرس عبد الله عزام بو سمجاية خلق الله دا عليك وولي سوء ديشنش дебош дыч дишнеш докёш. Раньше матери кормили своих сыновей грудью и говорили им бах. Когда ты вырастешь, ты станешь муджахидом, и поэтому наша ума бах видела великие завоевания. Теперь же бах-бах. Матери кормят детей грудью, чтобы они уснули, и поэтому ума спит бах. Азамс элдукающий муджахид Халавуи, Амир Халавуи, Сахар Цаваля. По-моему, 80-х, где-то 90-х, Акалнауи. بلا تغينا دا بيش بقوش خلاه تغنم شي بقى تبيش دي لون هاو عم بالك كده خين سجاتش تغالا وينا قينا وصغالا إن صندوق دوخ سيب كليني دوغير وقوة تان شوشن هاوكا شوكسا صندوق وصغالا سن площадь Ленина уж это площадь Герцога. То лишь как дадават на лехчуре, то лишь как чьетвер на лехчуре Ленин уж перед там это было что митинг шел сега. دقيقة أنت ماجدك حلخايل إبلشات كات. площадь революции, или революция. Сега холор в преддверии Нового года, велосипедчи, разные, короче, развлекательные темы наш холор сега. Всегда хандер стоит ханани, что дух жимук цогена, года 2-3, да, 4 духсон, дагиосон хан. И тренеры гол основ чемата, что я же тренер я хэ, что велосипед это. Коч огёш, есть это коляска ёш, велосипед это тамшин. Цогена сон тамшин нерфе. Стяха коляса, основ чемата, виструкса, тренер. А то еще очередь, суртах это очередь аляштер. Сурт доак шугаас квар, цу ол тренер течёры. شيء ماتشي شو عم بيصير بوقا شغله صراحة شو تقنعنا نستع ده حال أول سوني دقة هندسنا وشو ح استبيلنا بيج ناشو محبرقة صغيرنا هنسيت متن تداخل شو بس شو عبود شر بقى شر دودور ده سن طبعا شو إنزل جو دودور جمل عدين سا لا مزن هم تأتي أول طبعا شو so صغيرنا تعكرت يوم запрещенный эркыш. Судагу то ли родин совхозер вот санцо аур муса бош тренер вот ава как покерет да qoylen меткер да чах андур сото. Это ги бессмыслица лаца юцерцу. То есть он свою вот эту пропаганду через своих учеников и ламас дэш хаваца да ючвацер пацуга это цацохайна цачо цан мейнстримере чо карате вори да Брюс Ли вот это вот все было. А через это, да, и пропаганду все ящер. И я помню, там перед выиграть Минеральская Аркушина, я помню, и 108 трассы, Первомайки, до Динамо, Буквы, по-моему, если не ошибаюсь. По 108 трассы, Техар и Ариаль, колонн, насколько я помню, от нового аэропорта, чур Ариаль, Техар и Арский колонн. Кигидер, тогда лет по 7, по 8 нам было. И я помню, у нас повязки были. Разохтых конбошса, зеленые такие повязки на кистях рук. И повязка шгойте роца. И в чах был чинат, эму чубахкли. И повязка как бы так элех кантоца, что футболку ахуален и шли люрдать. Я к чему это говорю? Это национальное самосознание, идентичность. Чего это? Ларуашер, да, хотя и так, и сяк, и эдак пытались. Хинзовец ахдек и подмена понятий чох обузай дома подрастающее поколение чох влияет он мую, когда человек во главе народа муалцунах
дай баса мягкда. Когда он сначала показывает, что Нана там руку пожимает, потом он их переодевает, а потом муслим асесу мааллар, он будет это дозволять. Юха, дозволенчи, йолок адуахши и так далее, и так далее. Так, воснахана это пример как для подражания. Он это цендин, чуадуич, да, цидоци, венхаха. Так, через вот эти вот масс-медиа, через религиозных вот этих вот псевдодеятелей и пропаганд именно направлена на молодежь, юичу, да. Из-за Аллахи халумаду и да, айшчинца, что ючло, ждаешь масана гушлу понял, что Аллах дал, пам, мах парот, бахтал цунахах, Аллах дал. Вот инах Аллах кольш, Аллах дал, говорит его, да, цвалай, дохком дух, он адаг. Воша, мур, хотя алга чорнацун, Аллах. Вистулямор. Это вот из-за случайно летал что-то идут. أبجد قطعة ما تدام تبغى تودرسون أنت فيلرمونيش أنسامبليش بوشتلهم دوي وبيروخ إذا تحارمهم دوي إذا خلق بيلرشي تق بيويش خلري ديان تق قي تيوق نسولشة نستج خلشتلهم شتات فجم شو ويلي تدخيله ديلا بروستا ريوعدان جيميو تهم ما دات كروتشي خلق يالدان خير ديك دو بوشة تاش تقيت مشروط تبول دينينا كان تنخل والخاديز وعن خلق والخاديز بوشة إيش دبوت شا تمسال دال وردوس بقى الخلقهم دويز تا إتياش رقي سو حلق رمضان شيء دهانا تان بيسان يوقع كونسرت يشغلق رمضان تاي تشيت تاج بيسان تاقا أوغان كونسرت يزعل إبيرش تان حقول ده ماشينش لايسا إغتانا أو رمضان كونسرت خوات خوصش بروستا إبيرش شيء تا تانسواني ليش بيشغلش كي شيء قويتش دايتش بقيتش بريمين إشتوز وزرستاش تاق إش حقول بنا بيسان يوقع ده أوغان كونسرت يزر إلا إش خلق بيولش خينا رمضان سوال شيء وانت حبول شرك إش تجوان تبالك حجبوية شاش اون خيدلا شاش نخت لا سونتان إيو إيالو يزقش أوله الجولت وين مغار مفتيات سما يوقي مفتيات سن لي لوشو اتاغوش توينا ايوا تايوغتشات دا ولتش كيل دي انوليو كامري يوتي ديليغاتي يوتق تام مخبا اولي وتنا دا يودي اشتا دو قلوق ديليغاتي اوغي كامري دا لو يتي ديغر دي بورب حق يوتي سو سبوسنا رمزان يالي نيز إتشن لا أحتلاح يالي نيز وتسان قاتش قوي وانا إتشك قاتشو تيها جميع يوزن تنتوان مشوخل مال دوغا ماكسون بيتشوخ اللقصون تن قوي تيت بيتشو تاقي يوعى مسي تقباش دقراش داتن حسام ناخي اللقيات سيزا تول تاكوارتن قلق يالا تان نفسي وجيز دانا تاوني عدين تابلت كشميليز ألا تقول عيوز Просто юкнисселе просто диандела сом артист карьера сом просто халгал ам юдер элла тахан иштдаже ягар чут ядона чут яцсасати шо чут яхатсасати шо он та чат трибун те элла ходиана эшала قيولله хо халгал юллаха хон да сайрат баг хотти тахон табеш илла ал ушбалш беш خربو تو حولي قاچلوش تو رمزانيك ماري قاچلوش وخنگ ماري قاچلوش دون أتحيي كشة بلاست خلق يلويت ألدون يغنق خدو يود إذا شيء ديون داس بدريس كميا تون ديرة توم شخا شيء ديون يعرف بوي إشتا لربا بيس ديون شيء يعرف بلا يجري بلا حق إتشان سمو إشتي كدرجش بصوب ناخ بلاستوي نوخش شيء دقوي دي جاي خلش تلا شو بصوب ناخ تقشو إن شاء الله تاخشو بصوب مالدو
شون سقطو شون ديان تعبالت إباء تأسلاء قطع انت قيشنا اشتوخ سقوقون إز مثلا يهم داتو ان يقي دارجن انت حاضر انك داتري يرتش باخر يزدري خصبر اس داتا يرتش باخر لقز تانا سيوك حتى تنرتع حيقة دوش جمع تا شي كورت شي متع بوش وسجن دقز خلق سعرك حاجة دقز عم باخر تبقى جرانات إيقان دقز خلق سعرك حاجة أمكلشتن يش ملش تعتر خلطة تأخيل وجر شغل يسوي بوج يح يستنيوش يعلخه وجه بالغ ولا صعدوي تس وجه هم قاسة تقاش يستنيو يات يخيتن بوبات وجه قاسة تقاش يشتدل خل طبعا إذا مثلا يحينيوش صار هو صراحة بولش ديش بو مرب ديش بو تأمش ديش دو حلقة ديل أشنو عليه الصلاة والسلام حيخن دو يعني يقع ما مثلا تركشي حديث عينك تركشي تأمشي سورتي اللريدوخ مثلا هو تتويروف كوليتنا تتويروفك ديل أشنو عليه الصلاة والسلام ديل نعال خلشن يعني مثلا ألق ديل نعال خلشن أتزدرشن إرتشل ليلوش بو لورش بوي ترني إيشين دويتش بول أتزدرشني تعترشني نعال ألدو تحقا إذا ديل أشنو عليه الصلاة دال قلن دول خلق خيتر دو ألقتو دال قلن دول خلق خيتر دو إس ندول ستويس دال شين دلن دول سورت دوي كيب كوتس دوي إز خيتر دو إس ديل أشنو عليه الصلاة والسلام نعال ألدو دو إس إذا توتي حرتي ألقتو خزيال غير لي لوشتو سؤال شو خينا عدير إنك إز خلا توش مش نراشو تيري تطمش نيستري تركش نيستري توش سريزات يشو خرش توق شو خينا خرش تاقر خلا قردال تخنا ما مخلي خرش تعداه قردو خزدشتك تاق شو خينا حد دير إنه هم نشخلش سوق من الله دق يقدوه شو تخن مثلا ناقب قبيلتو تيحي يقيلتو بيندرش تخيد دويلتو غد يقيت يلتو مصو تيب يقوش تيتها مثلا مشيك تطعم ديك شاملك تان هيتشو بس إيش أنت موغل تان تا نوروت يش موغل تا مشينا نوروت يش إيش نوروت يش سنتان ليلوش تزودرش تاك سعد هتيو وشمرت إبوه يو هنادين تيو يو صحالخي يوقي يو تيه يوقي إيش حد عديو أصل بيندرش تأخيد ده خش دي بلا أبو خالد ها ما أدري بيزي يتونين كبوجري دابول بلا بيوجي دابيل بالبارت أصلا مش نيستيش كروتشي يبلش ديش إز بيش نانت إذا الله بايز تا اللزر ما دايز اللزر دويز تس هو الغي شورا ديل نعلد الله تحشي كويس ديل نعلد الله هو إسق إديش شجو إدويت شجو من لغة أتبلغ شغل من لغة بلغ خزل تجاه عالم شنا حقينك خزل دوق خزل يغيش تويس إيمنا شيء دلشتو كنت توي خزل يغيش درب دوش خزل يغيش جو يوتيل عيوتشو تاقا إديل أسمع عليه سال ديل نعلك الله هو شيء ديش فيك دويتشو الورق وجه تاق مثلا إيش ديل نعلك إيش شن بيتر ديل أسمع عليه الصلاة والسلام شو أريال دخيتون خز حشتون أريال حيوغ شو زود شو شاش لا تشبوش تنخ شين خز حش قيتها تيشل ديلش أتزوج شنا إذا ناخذ لي شو الله ديل أسمع عليه الصلاة والسلام إذا زاني يشون عليه تنتعش دو إتنا حش حقيتر از أيلش إذا خوي شو ما دهتي تخنا ما أتزودرش لي واشتك إيميل لو يتني وهم شخوت صار تولتها إيميلك دعوت ميزي خيتر ما تتويز إيش تعرف أكثر كرسات إلا تتوق سنت إوزن توق سنت هم إيوزات صار خجاب يال خجاب حش قيت يوتشو تأخا يقيت غلط عت إدوخي دويت صار مثلا يقيت غلط إدشي دوخ صار إذا ويتنزوتشنا وقت كيبيو تأخ إذ خلر سوا يقول خلقيته كودو إذ خلر سوا إيميل ديك إنترنت شو أردوقشتو خرشو خاص خلچا مثلا تو استاتوش تي وقتو يز قيچنا وقتو يز إنستغرام شو وقتو يز إيميل لو هم دعوي تيز إتغنا ويزوتشن دعواتن كيبيو إتها إموخل إذن تا براتيونا تاج أو براتيونا مسيانو قادو درجنا تا إيرش تا إيرش درجن دوقز ويقو من يقع حقيقة نقع إيش أو تقصون إز إمنا ويقو من يقع درجن تاريز إستطلب مثلا ويشارك ستسلو إز
إز ستدلن دوش دات إليوش حبر جواخوش ما بوتيك إليوش أنا تيجي أحسن صونا ترى ديك بوق تان ودنيا ده أحسن آخر رأيات سوغل سوالله تيجي قيتش أنا راح يوخ عشان بوتيك أتونديرا إز наглядный пример есть наглядный пример того, что делают с нашими женщинами, с нашими сестрами. Вы ежри, вы наной будешь, вы юари будешь, вы тян идуйтерга сагаттеш дүйчтүз. Тагана хил сон مثلا خداها تاني يقمتك خاطر جوب قدك يقمتك شغله دوزق تاني عليشتهم خيل متك يقعد زتشو شيت إن ديك تقولش إزدين إيش تعير ديك تحوني عادين نزمت نخل بوخ سوش سرازو تون زميت تديش جيم ديش دوينز شيت إن ده زميت ديش دوتش أغورا أوت إديالك إز وجا أوت صوت أو شهوة حال ديات صوت زودرشي سو منش تعدوي طبعا زودرش كا دين تخلش مخلي دين تخلش تان чего это стоит тем более за копейки ешешь مثلا за копейки чуючик баш халаят любой материал да строительный материал да чуючо баш халаят нахто рак салат нах خيل بالي اللي زودري ما بوش يحتي سرخ شيلشي بالش ليلخشي بالش نترشي يشي إتا чуючо что попало чуючо да تنخ ويسجت ديشتو ويجريش سجت ديشتو وينانو ويجريش ويديش مسر سجت ديشتو ثمن طبعا وي لازم ما بو مسيري لازم بوز تحقا يجوغ يرتلوز نقعها نقع يرجنو. السلام عليكم ورحمة الله وبركاته. سخرت دمجة دري أبو خالد واشنا ليلوش أسبرتيو نديش نتاس كورس خلق تاس برتينش مالنش نالس حال مودرش وليه بسم الله. وعليكم السلام ورحمة الله وبركاته. وجري طبعا ويول تيمات إيمنا تنقون حادق ده إيدوش ويرتيم ده يحشي كردر بويس قطع دول وبروشة ده ما يتخطر جواب دول إفيش كيرنا خلششون يخطر احتقاد يشتي كردر يعني واجنا تلعب وقت سيز. أبو خالد دوش تقدر زودري سيليكون وزودري باس تاعم باجن بول إنس سامال تلو جواهر شنشو خزم دير دبورش نازودري بيش عال والله شوي بيزر مبازر هورا إتاي بمليلو جواح بورش نابلعاري تامشين هيش تكودو هما تعدل قموخل اللي تعدل هما الزوجي قايل داخل شلق شعبل داخلي وشاخلية تعشي تاع مثلا دية تاع قوشيات ميجين تاع دايتر وقدك خلوز أما هروما أمكرسن شو شكل سيليكون واتني حياتي مسومتي قوش ما دويز دينا جويز وشينا جويز هما تغيير دات شعبول جان هما تغيير وشين هما تغيير دينا هما تغيير دين هما تغيير شعبولش نابوش شوي وين مغار ويتايب نش تاع جرجل لونش دقة دولشة تاع والدا وش زودري ما بعد شعبولش تقولش أما إذا هيتصل خلدلو إذا هيتصل خلدل تاع خز غلقش دات وين نقعد حلق مودر مثلا زود باجي ماري غنشينا دو حارت أي غنشينا شي دخ شي دين جايت تاع لرلو قايلوش يحيش هم غلاريا ديوزل خوين تاياش ديوزل خو ساتون ولا عشان تقولش قايلوش سا التغنا شكل شو سيليكونيو تيت أيوة دي أصدين على خواخي والله تاسون وما تغيتيش يهودو نيخ شار داش توي أصداشنا وجاشنا تينداشنا قوش ما دويش طبعا وين قوش خلجال دول دينا قوش دويش يشي يشي وعن يشي زوجر عيرزل إشتر قوش دوي حارم دونر هرم عندها عملية ديلا لا صحيح غير دينا ساعهم دينا سا إدوخ تامشينهم سا أول ده تغير زودش كهم أول شيء صوت بيشتات نا واي بيش خلش توقس تأخونا نا زودري بشو باش قيد باش شو باش تأخون ديت وقول على سير شو باش نا سا غالي وقاعد تانية شو كمبلمنت شويري ده لا تنا تمي أخلاميات أوقات تأتي الخطر مدوي عمبارة وبولناش تسيات سيتن ما يودات أوائل خلصان الداتي كمبلمنت وإشتي شرطان إشت كمبلمنت شا أنت تعبوا وجرش كنا دي خردوك إشت كمبلمنت يعني يردوي وانت ألشة يوشش أوي بوش داتي تشكرش يشتون ماشي أنت ووش داتي بقول الأرا أول داتي بسيجنال يشتغل شا ساش بقى تعدوما الرودي بتأخذهم مو خلشو تأصوب خلشو قز
تشتمپوات تشوارتون جيني الهم وجا خز خيش ما ينتز هرش تشتمپوات بيشنا هو وجا دلاش هاد ميك شو داعي شيء دات يريحش وجا تحتير يقدس بقول وجا وجا بوتا تبير بوشتي چون ده شوشش الله مقوالر شده سی ولی تحقیق ماده شده اما تن قسمت اول چی یخچه کراچه شوشد دش تطیر کیش چشم بود چای چو زمان ادین سکولش کلیه زمان ادین کلیه وجه کلیه زباشه iş diye kadar koyacağız. Şeral yok aç tenis belçe üçe sayt homant yer yok bu ara bolşta. Ayal xaziyat son işte tipadı. İşte maliye alırdı. Aqal mola tuna xatiya bu band غير خير ده ترتيه. شيء شو أقول شاري أول شيء خatiya بيت أرع خزيات صد عيال إشت خزيات صكروا شده استي بلرت عادات عادينا كله إشت هم داشتلا إلي مثلا ده بوستم تموزال دي تنسوداني ونقو مثلا جينيات صوني تقاعدش مثلا كما قاعدش عايش حاجين شو ده عيال هو صون سوداني تسويش كروش لا يو ورزي دعوة تأخذ ويلي رون ده الدعجة كروش ده وانخي بيسن مخله допустим داتسي بخولي لا إشت ويل خير هو دادو الغي مكشر عرم دات هادي ريزين ولا مكروش سيليكون ولا ميجا بوشة يوي شق يريتير ما دوي وي بوغ اوبشن تيوش دويس конкретно تسقواتي شي سقواتي الحمد لله إشت قونخي بوي خا وين أما إتا مل إلرتا داتسا إتا دادوز التيزيس دخلتش مو هاي انت بقول له ريمي دخلتش اشتخجب يعني وزود يدين هوجه حلق اشت بدو محارم دوي تاغو چندين يش دخلتش لبوي چو اشتو هيتا حرم دوي تاغو دينير اشت بتول ده قيتش مكش دو تشيتا اذا مستخنا كيتشن الهم دو تيل داس بشتي دو قابل چرا اوش تگيزو دخلتش ده قسام هاور دروي انت اتاها بتي هونكو يهمش لي جيم حلقة ديس نقدري ما تشكل عديق تام قيش أنا عديق كبين بالكار كرشة وشركة سيدا حاسي كده وقتها قباش وجه يوقت ليش كل شيء تيجي هم إيميل تود ديسكتيك شغل ترقي خلوي أقويا سام سيات تشتري وين بريمير أبدأت كده قش ويقضوا أخوي تيجي وقتها تيجي ديسكتيك يأتي بس تيت صولرق بصلنا عن قامو خلا ديسكتيك ولا ده تخنا تود حلقة تدولش ليش تشنوي أقديش شو جميلو مثلا تخنا تذكري تسن كروتشي تبامشين شو هيت أنا يتوق مقدين وشكاو وجه شتاتين بوست سنغلات وخراج وقت شو وش تبادوال شو وش يتأخر عشات وجه ويحمق خوشي إنفورماتيو ويمسيت وجه يشوف كويسن خيال خمل إزجا وجه نخش شو إيش شو تعرج يولش تا موزيك يولش تسويت موزيك شو شكروتشي تا ديسكتيك الحي لنات أما تنختار يقي تاجيم كروش دات تعدخ جانا وجه تقدر قوش تقوي دات هم ليلوش بش مش بو تا برستوي كروش دات تا بيزنس مان نو إز وات تا برستوي تا بوصل بسك تا جاخل وات هذا كيجو دقشة إيمن تو درجة بول مينسترشي زم مينسترشي خوسيورتر هنا عادين شنو وشي بوشة مصر تار ليلوشيش يبغى كده تو أدلير وعدويس سعر رزرشاني لويه حيو اللي شو إذا بدينش تقولش أنا تخنا مفتيات بايل بات تومانس أبسولوتنا دون زين نوقع ياتز هذا زي كروش دات إشت أتموسفير إن شو سميته موزيكشين كروش دات شو هذا حقوش هذا أقول له هالش خزت سايش ده موزيك شلتنا شو كروش بروستاك ما داتز إتو جيرج دادوك شدويس وجه كيس كروش ديسكتيك هنا عندنا كلوب كاكويتا نشناي بوشة دادول شدويس أما قولش أنا Tuchu deals bolt her kiki nach ye izodrigan sols washbat amma tahajan tabusal get bel shad awch wala tabusal wash tsa oya ras hagaytan hay telefon osa bordi ham niso chuel makhilla ham de on haqar ladukhsh makhilla ole da'ugi izdan chuawallo tun yetta hiza o muftiyatan meg tun taat on batqer أي كلوبش أنت يخوم شتات يشتاق صوصر دري علشة صوصر ليشم صوصر در أما تلا تاني بقولوش شات وانت أشتر إيلو أي بوي ولا ماسكو أكريم ولا شو عبالس فيسبوك شو عبالله تاري حيال باش حيال اللي تشوش إيمنا سوشينا ونكش مصنا دا أشكيك وداخشة إذا بدنش حيال نشينا ونكش بو إنت إيه حارش كويس نجا
ماير غروزنو والملوار خص ما جمعت قديرة تنو وشيو تو وش كوريرو تاشو إز مثلا كده إيش تايقش تاتي ولا تام بريبليجون نخبو همش ليلاشتش بو كودو هنت مثلا أنت بتشال كل نجح حتى بتشال كها تبرستو ناخيرة تليدر لويول الشيء يول إزم خليفة تولشنا يلانيز إمو خل تام إز تيسيش سويتشو تاع خلق بريمنا تام تيسيش يولشنا تاع خلص هون الشيء تو عيد لو بريتات تشتويز تو عيد لو بريسيكات تشتو إشتول همشتوي عيد لير حق واحد شيء إذا إدار جرى دقسيخ كل هون تاج أدبرين يو تو عيد لير هون تاجان يخمشتون داس يحيل لردون بريبيات داش سقوات إيش حيلن شو داش صوتو داش سقوات تون ديرة تو عيد لير واحد لردوي إنت مثلا داش تدم بنيش إنت سرونيني يعني جا توقتك واخوي إنت بتاعنا يوخش ما يتعرولكش إيش كيريول شان كروش إيش نخ إدبور إلكش دو خربوش داتا ديك دو إنت خيقا بوقتان تو عيد لعبول شارقة قيد عبول إبقي لناخا ديك وها خوشي ولا إيه شين دك دعيتيش مسق ودينير كروش إيش كيريول شان مس بصل بسق ودينا نوخشي شوح كيرس نقداج يقوات مقدشون مس بصل بسق مس كيرس سقا ودين أشو قد عبوغ ماكسيموم بيسات سقوش أقيت روشو ماكسيموم بواس أتصل باتش إتا زتري قودة تخنا حاجة تغن دوي قميل ديش تغن هور دينا بيسات سقوة دوش هور دينا بيسات سق بيالكش بوغش بيالكش ديخ بيتش باتش تا مسل داليج بنزير خميدو مسلا وزود is that كيكش كيك قواش يتأياتش كروش يينيز إسانو سوچش تأياتشون يقول غويت أرشيوع كروش دات نفتي بولكيار تعيينيول كروش دات قيشون إش سوچش تغن هرش مبات ثم دويتا سوخين تأقديك دو يغدو الغوي إيش كيري إيديال نير تيجا تا بروبليم ياتر تبوغ نو هرش مبات عني هما دويت تأقا إناخ إدينش مسخا دوريز يا شميل أبو إدريس وريز يا دوك وريز يا قي وري تعيدل بالوي مباتش إكاكراستا كي تان قوش دولش مدو إذا تخينا تفائز بزاسن نخل نخبوي نخ إدينش تخينا تو إيش كيري زاسن نخل نخبويش إيما دايوارسان بول نخبويش وج ملور أحل ديني وآدمي تالي لنهم دوز أقر دوحة الأوشر يبقي الجارة أقر دوحة لا نخش شو نخش ودينك إذا ديني وآدم وولي يفائز ببلوي بوي تار شوبك بويا شي ناخي كروش سامو تتن أخشش لوي تاك سام دايتا دايتي تاقا كروش إدو إز كروش داستي بخولي إز تيقاع تاو عيدل دو ويليلش تخين قاشر شو أخيلرك تخن تحندينا خلشتشن هندو خايشن إدياشتك عيدل دو شو يعني هم ديتشي يقيلوا الويشور مثلا بيسار وحلوت بيتنات سير برايوت أرخ كروشي ساقودين يق برايوش يقر جواب تاخ چند برايو أو تام ناخ إدواش وركك بأوليوت مثلا چند أرخ ساقودين تو جواب ديخ يقول تريدو رقا يقول چند جواب ديخ چينا اتياش ايتا دودو لي كروشي دات اتيا تو جيرزيتن تو برايو قيرة أول ودا أود كازاخستان دعوان تعرسي دعوان تيغا أعن يوخ إغاز قشو بوشن شوين مويز إيش كي يوشن ساق ودين ساق مويز ملوت ودينك أسيتين وري ملوري كروش داتوق أساس مسلمان دقدا تامبو يخم داس دقدوخشن بديرون تعرف بيرو توان بوش دين دا باي سارة وارسون دا بيرو توان بالي دين دا بوش سار توان دين دا ناخ إدوار في كراسن كريست إدوار في دقان طبال ليلش براي وارتوان بوش أبات سارة ليوان ده وط إز دوغوشن أدلر وادل حارة سخينا خير مدري هور ديون دينا بيسا تسقود ورور هنسا وط أدلر وعيشن يرزورا شايك دو إليلوش بش إش بوشون يؤجر وين يقرأ تسامج أو رزورات نكوات مينيستر خير وشون خير دوشون تخنا إلوت قوما بش قوش بيلش ما بتو أدله تلك تك حقوش ما بيلش ما بيلش وجه تك قهش رزورات دوغين يلا يلوت قامن خلر ديون كلش ما بتسان أختان خيل إدوش دل حارم إشت أبيدنا داتر وين دوي تخن إش بريتسادش بيش مينيسترش بو إش زام مينيسترش بو إش تيون ديريكتر جيكتر كاش بو إش خوني عدنش بو تان يقع أوتل جين دل دويز تون دل إتهمون دوي سمخل ديز مصو أور دوي أي بو بروبليم شو ريشي تديدو شياتشون إموخ كوي برغت بأقنا يويتو دي قطع يقاها تابل شار أولق دات ديلا دهم دات ويديون دات كأدل بيرش قوة ديز تاكك بطمودو إذا
تغنى حي بروبليمات إيرشيت ريسك واحد تلا هون إيمان دينا هاي قاعدين دات ألا يحيك أنت ندش تقع أنت إيش هم دوتشا تعبصل باش بويس صندوق يدون إيش دوت أرتوا كانت حلقة أنت طبعا وريت بريت شقاش كانت حلقة شا وقمال داشتا شيء كانت ريز واتقز هون دوات تون قيلوش واتز تو سيستم يوقع وإشكولي وقتي تون واتز إنستيتوتي وقتي تون واتز نا واش أروي وقتي تون واتز هون تاج سيستمي أصلا نم تو أدم دعوشتو الله إن خيتم خلا يهم تخلها يدوز الله ويقدرنا إيمان حلقة لرودو بوكش أو ديان بدو بروسن دشون أما إموخ بوي إذا بصل مكرا خلي أقش أو ورايات نسشون إشهادو أما إيمان خلر نقعد منافق خيرو أما أصلا أما إذا دينا شدين دويش تأقوى إدين يوي عادة ويغلق تأقوى سخرين تلوردو أما إرسي وانت إعلى شوي سخرين تلوردو شتات تنويج أوقت دم بأبيز أبونا سويست فينيطلع أنت عيدل حاضر شجر إنت عيدل يكبر يحكي دقة عيدل خلر أنت دحر دختي إيش نقدر خير دقة إيش دادو والله شجناها تبعنا حين هر دختي إيش تطور تقول دقة وش وبوه هو مجاهدوي نبلني توانيرشا جيرزا خما ده تونغا إيش تبلني توانولشا تبيت عليه شو شعبه تهر إزبيشنك ببو مشينا تبعك سويت يرش تاني بوش دايوش زوديو بوتو بلنيس هايو شنو جيم زوديو قنا ياونا ماري هايو بوت دو يقول تاعتون زابر ياش تابيت تخل قميل ياش نتاع يشنش دويش دو بوتش رد دايوش قوش دو ماري هايو قوش زود سوال وشكير بروست كيحكش يا جيرزا داتش يقعد ثم من دابوت قاعد تتو يضل عرب شاسيت يا لا تتو درتاني سؤال غير شو سؤال نم ديح ما بين لقيت شنا كي ما توقع سؤال تويش دوغ دوي وبير داتسا دوتوي إتاخشيا بورش وي خاصة هون ده شيء تصدقنا يا ولد it's أدلو إيمنا كرت بيحكي دق أدل دوتو أدلو خلق ديشتو وخلق مو ديشتو إيش بورش ناخر تتح واحد عوش سيف الزوبة انت غاسق عيدل ثاني دحوة عيدل دوي مات بريمات تر يوتريون زودرشك وق ميل دو تكتر اير دو نيغ زودا تر حيا لوريون بورش نحكك بتاريخ ثلاثة انت واحدة عين بقش لقش تاريخ بورش حتى جايت لقطة شيء الغير شو سما موسيبي показать я больше умею и получается из психологически больше как говорю именно и буцар вен основной вен бешбол сам бохницка وي مرال خلق در إدو ورشنا وي دين ثاني وي وزنجل وي غلق ثاني دول هم شكيا قاعدين ورشنا تعلق بنا شيء ورشل حاجة يشوف يطلع واحد عن بدوية там и тогда получается воршна сами себя перестают уважать он даже حتىهم ده قدر خيل طبعا نحن ديشور نعم يوقع دينا نانا دي اشتاقي تلاه تربو يسترو نكشي نختار نيشو نسكاش بستادي حزود ديو يا حدان ديو يا يشيو يا حي مخليتا عينيه زود يو خايوش تسقو يبقى يحجنا إيوان يبقى كجن واحد يشبهو عن واحد سمسان يلا عيدل دوية كان بحابة يحكن صار حرشن عوي قرو صار سين سيريو فوجايت بوش تقو برقلاتي ودا ديسقي شاوقع قيتي يشتو برشو دوي واتئدو عيد بوت وقومان دي عايز غاسش تندر واتندو وي غيلق شوي ويزبنجل صدوخشتو فمان ثاني بول نحتاق شيء بنا سوبمان ثاني واحد يعنابو بورشنا بورشو كجيش نركماني دعبيوالخ تحبش الكجنيز دعبيوالخ هندالجا شاشة سلار مبيستو شا بورشو شو يحتني مبوتو سوقومان تعديش لكم شا ورد سوالوش خج يشي نانا يلول غولشونا تحنينا شا ورد والوشوان شا قربو عبيز سامحبش سلابنا شا اش نركمان شخالي دعبيوت كاك بريال نسبونا سيتساياش وقار قرقناش بيولردو قبلوك شو اشايو شهور قومن يوقعيو عيسنا الغير شو وين مخاري دانو اللي ويخ قدوفا سانشو عيس تعدو يشترف تتاع غلق بتساي طولم خلق قرقناش بيل بول برسونا بوخ قاخل طوان بالي تخوري دي تخوري نانوي بيوش قميل شنين بول ناخا غاسق شما بيحنا وري دي وري نانوي بيتس بنير طب
паргас шат атербал был белир эмал шлилаш. Ну потом в нулевые года войны, так где в конце 2008-2009 Фареска мажуаш дахити ёулах шлил, дой духаш духи религиозный типа. Волна тихойшен. Халх дакца бош беш хирбуку чуа, наверное, такие халки чуар. Та ублюдк шмаешь, та тяжчи, та ногчи, якутс, я цаум доч, та вообще бьёхуна, он шмаешь, что он хиллаш. Инца мажуаш, инца вез бич, инца шаш гейт рэш беш. Дудри حاول любой فرس دلن يا وغا بيستخلك يا يذبوش لا والله هين شو يولق штатехкан ну такая يولق шмух техкан ду как бы духа что вроде бы ты ну перзен был одновременно так получается один дол хумасисас дох что цунагана и пейдбоч дох что борш нах пейдбоч беха цу борш нах ши борш дата гайтло اسيل خمشي كوارتو اشحال ايلا تشا ليلشبو الزود بيش حنخز بوش بوار حتى قال مديزي وي مش حنخز بالغيرش بوش مش نتعبورش نا حنخز بالبيش بوش ناش تعبول بوش نا بوك يسنهم خزقيش اي خويو بلش ديني اوش تنبا تاكي حي حلقي ياش تا جواتنا هم دو تا يزدهم مدات عني كيبر تصور او جايز اشت قبلو تشو هم خزقيش بيش الزود بيش سان خز بالغيرش ليوش فرق из дуэта вой амта морально духовно халык дияхтар хыла и распространяешь иду виш башна вахта айбу уш ламахтяш бу шейки хум таса лотайг и хум таса дис лотайг сундер والله ات ايدل كورت ديخكدغه دحردغه ايدل دو سودير وحدو اشادغه دوش تحتاج بويس خرودين دو حتى دو ابو خالد سورونو اي مومنت تاس ات بورشنا بو يا بيحكي خلا تو ای بودی بیلدینگی ایلگه ای برش نه بوش بش могут, а он, наверное, не удачно сформулировал вопрос. Он хотел, может, сказать про вот эти качок, школи, парш, и дохи, грудь, и охи, загой, или том шохи тоже, ой, вездингл, анни кипер, дох, шундать. Ше борш нахе, вездингл, лареш баца. Ше гадол, гил, гулх, цани, ларуш баца. Это зуд пешен поит боч, мадолита. Как бы и борщ нахеца поет с одной стороны, с другой стороны царь шейн могит шхать, царь шейна могит как бы им кибаш лохкум да царь. Сундера из-за борщ на бубош беш буй, уша аху без, уша без, и хумдуй, и ойфас дохш беша, царь зудершсан и цада, но ой царь весь дошел, хумдуй, ой гилка, ой ада тя дошел, хумшдуй, и алгиртан херуй. А качок шбала, دوت بعرش مايك شتلتي تام صور ايش زاوچا نكچات دينا كشايك حاجه يتغير تري بورش نعم بوش بش مو بتصحوتي بال يتغير عن خزبل غير بوش زود بيش ان خزلوش بوش بورش نعم خزلوش بوش كچو بوش هو هير دالر دو بريوريتي شو شخيتسلر دو ацел خخلي يشاج ستيقوم بورش سغانيو خصمنا سنخزل غير جاتي فاستيقوم سنخزل غير شو هذا تعسميت سنخذ والغير شو كورت واحد هذا حتى دوت عتصور ستاندرد شخيت لا بورشنا بو شيء خيت لا من ابو بشا مجوري اكا كويتا كاتيجوري ايش هذا زود بيرا مداتي ايش قال ده ليش ايش ابو بوجي بو دات نو كاتيجوري شو صار اوي خذ شنو سبيق صران يا الغير شورون اسكريسو يا الغير شورون اسكريسو ابو خالد لو يفتو داخل ميجز ده تعشيكو يا تدا إذا ألغى شغلة ميجز إذا بقول دارجن ده دو إذا مخديش تغن أدم بيرسق مثلا تمن كيتشن بي يتمن جوز خلي يا مثلا شاتنا آرين قعوسح ودا واقع غدا أند خلي بيش بوتي قوش مدوي تاري بالغ تغنا شا أصلا قحا شاتم كيتشن بيشخلش شي ديغان تعبوا بيشخلش شا ديك دو إذا أصلا قح تو إذا تعال شون ديشخلش تغنا أحمى باخر تعني خزوة لي تاتريه همانش قوش ما يوش تغنا زي وش بوك إيش بوسة بالليلش يرسل مثلا أخر تريهك سيليكوني تاتريهك خيميو خيمي شو تحسن عال شو هو مثلا أو وسط ولا لبرك سن ويستويستنا أو كرتي دون دا كوكت أزبل تقاتش ويستويستنا ليشك تشنيوك عباشة خويو تيمبولي ويستر سوا مثلا عقوة ديشتو كيو مشان كيرو الأرداق ديشتو كيو مثلا قردلش ستاتوس تيغواتو ديشتو تاق إز عالشو تيجا تعميوي
أقان بيرشنا خزب الغيرتري قزع سيتشان خزو الغيرتري سيتشان خز صلاح لو تحبش كثير بغيرتري شتا تحشو مهتتري إز عال شو يقص إز إير شو هذا إز تيمبولي أتغلطي إز درسوا عم باخر تا يوصل تا روزوي تا جنيو تا فوتبول تا تيلت تا واحتاج بوقش حالتاج أنقش فوتبول كشي بارش دوتش بتشتي تاق هما إذا غلقت دوغشتات زي بيرشلت دوغشتات در علمش ناخ مثلا إشتبول ناخ باتنس ناخ بيرشم ترى أولي دات إشتبول هما نشا إيش تيشون قابل يشخليات مثلا ناخ أن يقعها أنت تا بيد بوش هما شيء وش ناخ بوي بيرش ناخ بيد بوش يدق ليلر وغر وار غتر يومي أرويجر يدوغر بيد بوش ليوش كلشة تنقل تيشون قابل ديش سالتين بول يرشما يرشما تا إنزلي بيد بوش ليوش بو تا كاتيجوري إشتيو تيبا شاش هم باخر سمتش بومواتي طاش ليوش تعبرش تا يبيرش سيوش تا تيحش جنيون ديلا أنتو تا يعيو تا تا تامشن تيحش تا قميل دريت منيري تا غوبشي تا تامشن تا كاتولش جنيون تا غوبشي هو يتخوش يتلس لجيني تا يعي سنة خلص ونبشي تا يوتي تا نزاي تا تامشن خلقي تا يبيرش سيبوش قلناخ إيش يارجن تعرش خناش إنترنت جو واخوشي قميل شيش إز لرتهم داتس نخشي شونجا إلا بالله دوغش داتس تغنا شي متك خايز شا هويو خديز أتنا خن حقها أنت بيرش كان سيتشانا يدقي كان شني دوغش تقير تو قمي على دش خنا دق دنيرسون شيطان وعلق داتس سيلا وش الله هي ويدعون إلا شيطانا مريدا لعنه الله ديل نعل خليل شيطان يعلق لا أتخذن من عبادك نصيبا مفروضا سواء الله سيلا وش الله هي علق توس وليش شيطان هو أسلات تاني لوتر مبون حاليش يقحها سينا تعدق داق غنشي تسارخة شي اسكر خير دولشوش شاتر إيردو هنا ولا أضلنهم ولا أمنينهم شا أشتلني تلبير مبوحون شا تارجا خزل شيوتشا تارجا مجتي شيوتشا إيش قلبوا مبوحون ولا أمرنهم تارا تلت شاتان أمر دينا إيش قلبوا مبوحون عبادة تحقيدهم ونشتحقا تلت تحر حاضنك شيطان تحر حاضنك كدو خايم فلا يغيرون خلق الله شاتير خيتني خيتي ترمدون الله دال كل دو كتس كيب دا سندي بوس يلاوج الله دا ومن يتخذ الشيطان وليا من دون الله فقد خسر خسرانا مبينا بقول إشيت شين وليلات أستاذلات ليوشو سجا بقول فقد خسر خسرانا مبينا بقول ما بق إيشم بوتين قاعد يجيبوك الله دال يسندي رأي يزدري بيرشناخ الله دال كل دول كتس كيب خيت غيشبول خزبل غيشبول يرتشو نحن قيارجو غيشبول نحن خدي شاش شيطان اسكر يقع بوي شيطير أستاذ شيط يخا ديستان إبليس يخا ديستان سيلاوش الله دالي دين قميال دوتويز دالي دين قميال دوتويز شي نعلت ألش خنا الله دالا تو شا بيربول بول حق بنا قرآن حاضين دويز سنخا تارنا شاشا ملوخش مغرع بخا ديز إز إقر كورتك دوسان دوي أبو خالد يا فوتبول كش برش داخل حغنشر إذا حكم شيء إذا شين حكمي شين كانت أخشى دللا بريمو إفيرا ما در أشي دعبو شوقز لون استنوكي حق يسنغر مش يرحق واعي شوقز والله يجيناج أوه اللي يرقصوا مقول أدمي ويدايشي كورتر مثلا خارصالي يشبه زدرش مبوري توستون دبر ولنا دنيا نقوش واهي نشاشي أنا مش دايوشي إيهم اللي يلا مجو بيد بوتشم مجو وصلهم دوي تنا يوم بيلا بيلشون مسل جوتش بيش بوق تاختانات لورديك أنتو رمزانيك أنتو مس مليون دلة شاشي قوم شاسن وبرش مياتر إز برش اللي شكرتي إيه حالات دي داسر توش وصل بوخشو وصل يال لوشيك حاجوش شا وصل يشوفشو شو كامل شالا واخش إهم ديش والصق سون كيرا سون دا
سنتي بتقوم حولا حويه هو حويه موني مو هرتوسم خارس على الزوجن سيتشو من بيش برا خارس على الخزج إز إتايب إيرتشوم شلاس وينو دارشتل إز وبشي سو إنزر واليري هما جندو سبحان الله مدوقكم دو عدم أبو غالب ديتش خنا قو مسلم ساعة بورشنا بوديني وبروس بدنا ترقى شما خير قص إنس مثلا وقوم يقعها زودرش أنا الدي شتوال دوك ويلو بورشنا شارك حاجة ويسير أنا الدي تيز إيش قلبش نسبة ويزال متى ودي شو من يقدر شو إذا ويتخنا ويك لدو غيتا تير دوك دايتر تانا وقار ودي تجاه شو شش ليلورك حاجة عن تير ترنك إزق مت بتر تارم دوك شوله بحن دوش أول إز دله بحن الشعب دوش شو ولا إنس مثلا هو تسجم إنترنت das list والشي كيرو والشي قوم يقي ماجوا شوية يشيتن تلات فوتبول كشي وقيه غاز قميش كنش ثاني افيرش كوها خوشي زابرش يش تا تشالنج شي تا منادن تا إقراش تاي تا منادن اشتاي بوش أم بالبورش ناقوكم دات نوخشي بوش كيجي باتخش تقي بري تقيسنا أصلا تقي إيتشو تأخل الخندات بورش ناقولكش أتسارت وها خوشي أسميش كنش سحتش كعاش خوش دوق دايت له دات إنزري دوق دات إنفرماتي لوش حل حوش دا ليست وولش دات تو متى وقام جيم خلرية تر سحل دعوة نتام شمقاء بورش تقليل دول هما وين مثلا تدوش قيس مثلا تدويزل بوتا حسنيو اسمح مثلا قوي وشوق وتسام وشو ليلي نقوقنا قوش خلقس وقنا تدوش قيها شي وش تساسلو مثلا يا مثلا إيش باتر تير وش هاد لي وشو تندل دون هوش هم آلاء باتر لا إيش تا وي لارم وي هذا لارم دباليتج وي ستروغس داياليتج وي أتوستنس دايالج وي سعنل ديتش تج صفاتش دوي بقى دوقش وانا خلر أقا ناه لدوغ ناه دوغ دايتش خلر شينت عمسل دايتش خلر دا قيلة الله تاس أدوش ساوات دا أما إتعاون واحد يشتغلهم دات أصلا اشتغلر ولا برش تكسيفة تقلديش دوقس تان همان تحا تان همان ريز ووتش تان همان ديك تخيتش وتك قستن مثلا نخشي يعي تحين يقوم خود ويستغل الله لحير وول إز أشا وهاقو يزميش كانش دونهم أشيش يشغل إز مثلا بوس أصناخا في целом نخشي برش نيخا ريبوتاتي يوه يتر وندالشي أولشتك أبشم أول مصوچو عقش أول تندلا إناخا أقويتين ويقي بوكش ترق خيقم بار ترق أسي هنباخ يتوق أمال ديشوش تسلق حق وحسيسون أش دويتش لاتشا أبحوسيش حيل لين أس قو نخجوه مجوش وشاح جولنا تميش كنتاني خين عشوكش قوق تميش كنتاني قماش لشخين عشوكش إشتنون إسورتشا وقن يقدوش دويس مثلا تحنزين دا حلوتوي إشاء إهمان شليلوش ولش هيتو إيهازون شليلوش ولش تو زوجين نيسلو باخجي تو زوجين يخوش خلجين زوج ولا دور مداتك إذا حاخي شغل أخي ترسون كتشيلي حقو بيزدو قعباب وشكساني واخين هاشول مش داعي غيتن خيتو علامة دي أشويدي وشيوخش يا تاكتشيلي شو دادوش تلهارم كباش قاتي داسر من دال دكت بقرطان شينيق حبلنا برش أنسر وينا وستي وي وجدي وي اشتناخا بقتاني وحدات كتشيلي خل عدو يرش دلار مدرون خزع بارك أتركسون ويباخع لا باخ إزدقام
سؤال غير تكودو ويقديش دو هم دات سيق دوش دادول وش خينا حنس مثلا بورشتك تا همان أنال داولش شين تير ولول ويشوقس شي همان ده أهمت تا قمال ده اختتو إسحاو الله تعليل وشغلش لدور دات أحبو ميخل خيتر دات بلطن خيترو ده أصمان ده دات جملة دوش جملة سموير ولا حدق Well, jag får ju ha en själv naverna bas prosaigara und jag повторي ديدو standard ja du schreiter مثلا بيبيش دوقوا هو اكتور بيفتريش ايتر زودبيش ايش يقدر تودا это стандарты красоты или хази уэздингал баю и цайс демонстрировать тоже. То есть üchter гейтбол бела цай сначала я духаш да царцан вай махари. То есть ишт раскрепощенный духой, ишт зудбеш дарыш, юх духаш ты дуахти цент я дол духаш вадуешь, юх наган юх кадаш дол дарыша как бы стандарт шуар. Вот хазик ишт хилиез элла اللي حكوا نحتر دل ديزر. إزود بيشا إشت قلدوش لتر. إمنا كولتور تر بوش دل همان تاني تقول. إشت إزود بيش قلدوش دل. سبورت MMA بوش والله إذا هو гладиаторский боишь духой. إذا انتشن تعاد комбинация типа вот типа бойцовские как псы эрдут на яшт халхи тердуи, но юки образ такой. Какие-то мускулистые, такие жесткие парни, потом у них щетина, борода, и вот они достигают там успехов, признания, популярности получают, и все, получается молодежь, и образ шутар создавать дешь, зудбешен, ваш образ шутар создавать дешь. Тацую кол, ах, шутага, айдл элга, что сагир лятан, ах, сагир было, иш соблазные виола, царцогол, иш именно и юктар, قام قلده كرتول سبورت ثاني بيش ثاني بورشنا عن كيجتنا عن تعاد قمش بنزل أحارب بيفتي شيء أرتي شيء بوشة ثاني بنا هنت بلوجرز كي كان بدرش تعبير بقى بقى إنسو إشكو خوج دوش نق على فيلرمونيش كحلا هنت وبشي إنستغرام شو يوتيوب شو إيردوقي تعبير جندوي бойцовский хилбол боршна хант из блогер штахант абу халит маалрит хабеш вообще та идот ويتا سубкультур شوق يا لول بارقي كريسكي يلاحي وجقوم بوش بشي انطبق دي مدو تا ولا شوي قام خلقوش مدو и модуй борш انت بوش بش قلبول в другую крайность докой хондяча борш хилар дата дует сон это цапай боч холе та женственный холе شانتا борша я тероли их крайности дают и молодежь. Так глобально цахоли, но получается, что маленькие проценты, они как окно Авертона, цар ой фаздуахкой. И что цепной реакции сан дают шаллак дяшло и кам. Суверно шо. ده أنصار حاضر جنتي حاضر درس مسلم سأل لك الله خيل ناخ زود الشيء جوك شيء عند كمبيوتر تير حوار شوات إتصحت بقيت كمبيوتر تاوي شو تبش إجراش لو شو إذا إجراش تايب ما دايش صح لو سأخشن شلوش تلوش ترازن تناخ تنسوي زحول شو قرن باخر تان تطلت نتيمن شوف تيجوا إتوجها تجوا بشيء تجوا حلو شو تطل دين تداوي شو إذا ويليش أنت أتدرس دوقي أتدرس شيء دوزلنا شيء زوجنا هم صلوا بويشتك إجراء العديد زي كم تصادر إذا خو مباخر تستريم شيش تجربة نشوف تعرفني يرزينه تليجرام شو هايو شو بشيء تليجرام شلوش ده تغيير شو شو بشيء بيوم شو شو أوشخ نقش شلوش تتابعش أوشخ تجربة شو بيلش تستراشنا أوشخ بيوه شيء شو ده بيشنا يعني إيش إيميج كساني تستريم شو فيديو شيشو إذا نسامم ديالي تنزل شو قهودي لسودها السنة ناتشو على الإنترنت خوري ذا قولي رشج أصلي ذا ميكس تحت تنزل شو تنكنتو تنيعو تنقر يتلو مثل يوتا دكتور إذا يقطع يقنع بيخل النيع يقص الإنترنت
ديلي أشنو معذر كلكم راع كلكم مسؤول عن رعيته ديلي أشنو هو رأوشن شي كيكلا دوشتو هم لرد دي شو تنا جواب بيجي بلوشن ده تندر إيزو ده تيقي وخشي بيرشتك تيقي وخشو تا بيرشتك سكت خلشة عام إزدوت أحتنا نجح أحتنا تازودك بلوجر أحتنا أنت قص شو فيديو شو قوة تيلا يتنا حق حي أحتنا حقيقة بيجنا أحتنا صوتشينا تموري دكتور تنا فيديو تيقوة تا إزود مثلا دول دنيا نقوشل مليون نمي برسموتر شو زود تيقوة تون نمي برسموتر شو زود تيقوة تا تون تيقوة بيرشتك قول هو ده لا إيش تديش متدولي سبوابش يعني هذا اللي تصدقش متدولي تخو شي زود أبراودوت تجلي أسحقومة صباح صحيحا بيشو صعدي تعال защитник вол он да воли ош воли дой то шаш лилош тек шезудриш лилош тек нормально хич халду цигадек то sen üç sen börs na buter то есть изудриш sen börs na buter sen dera иша хома аллар и полный не хитам шхица хош эрч бош галбош دايوش политики цигадек sen dera إذا قوجش محاضر لقر دين دا واحد وخشتويس اللقر دين دا واحد وخشتول هما لحر خيت لشون чтобы вы понимали то есть لها راح غيت ولا حطيون حق دا وقتها قيتو تا انا احتني انكر لويو احتني просто комментарий جو انكر لويو لا يا مثلا دوش الر ثاني يا مثلا من لوخ اور خيتم بويلچ ها صعبي وات حق دا وق شو ايدلو تنخ وين هدي يشتكودو وقدا اويلي يشتكودو اذا لقر واخلچ يكورت طبق بيشبو استديچ تنخ تو خيتم بوتيك ابا بيشبك بق خيتم بوتيك ابا بيشبك اثر مودنا عيدلو بيوغ ميلو شول هما وقام يقع اقبل بيوغ شول ميلو هما لقعت دعوتنا نركب ماش يقع يو قومش يقع يو سيجل بسايش يقع يو موسو يقع يو تساتوسن تار هون هو كلتور لوري هون حقوما هو كلتور لوري تار هون اخو عامر هو عاده ستوردو تار اخو در مولنش سان ميلبرش مو تيري هما شي واشتان مولنش بوتي غوچ بيلش مثلا اتسو بيلخشتا قدام دوتر دات دين دوچ بو ناخ اتسل دقيقا هلج قصون در يلقى تلاش بو ناخ اشت خيلچ ساتوسن ايش خيت هيك هما دولار دات ذاق ظلم حن خوش تو قومن خوش تو ظلم قطعنو من اتدم بغت ودرس هون هنس دحل غاسقي شيء ده قاعدة وير موقع بقنا ايش دبول بلشخنا نتشالي دوختي سيتش نخيدو خويا انت عم دقدا يتجاوز شمودر وقرم زاني سادين رجعين درق وقل ديك مسألة أخير دو إذا مرخبة تعدشون قارت نشحلة ديش نوشا ديان تاتوس شولش تازودري هوش ديان تاديسكتيك يحسن خلقة بيش فيديو شوية شقيسر الشات أو نشالة موها بوخش بر إذا تا سرازو العير جوارتن شوكتر دوش تاقي موخ تاريخي سلسل نوتريني تاسون يوت مش دقدرش كان سيرتشي سيخ رمزاني سيازن خل شرقي هم شتي يوت راسير حدا ده زود بيش سيرتش داخلي دق يقيمتك شتي ترى سؤالت عن مومنت هاي بريميرنا مدخل غشت سون از يتو بير وتا دقتش سيد مويدلا يوس مويدلا تسوقنا دول دلاريز ترى على رمزان مول خل ولق ناخن غيركا إذا أصلاً إمرأة دقيقة دريتي الخيط صون سنسا بريمير نسل الخيط صون إذا عند توي نتا شوارت عمل ديوجنا وهم تحاول تتل سنسيازنا في الخير إذا تاق رمزان راس سؤالي إذا تشن دك دوسون إذا شيء بوت حلقة رمزان سقمال دو شيء دينا تيزر يخجب بوختو شيء تيز بوخ وين يشات عرب ودو خردو بوختو ويمايو بوخ هنا قاعدين تنرد قاعدين وقابلش مايو بوختو إيش تقامل داتو تاق شا موجي تردات بوختو دات ستيج نخش شو خجاب شتيلر وتشقى بوت خان يول راس سولي هو مسار خجاب شتي هو يز بلغا بولشار ادمنستراتيا بولشار اولي تحقيق مال دو والله بس فيديو ما دلار نخ تاقي بوليتيكلي لو يز قاعد هون تاچا ياونا как бы سيخ دل чухтер دوي сонде тажим ю возиез на хана вай табусоб нахду мот диезой опять-таки же куратор шкар хадук се шея манхиq alqochir dat так
искрит то царь ши, и концерчи, и дискотекши, короче, ларек царь. Инца лареш хабош больше по сегодняшний день. Амма духо болчан, муатта бугы, и муаттит лилош моду из просто так лилош датсыз. Да и ла, цугай да ишца галвелши, жем болчан, лелда из, короче, датчин, муатта ишти халдер, амма хинти таделла, хинт пит ярчтелду из. Просто и видео шомш ларек царь. Цугай инсан дана операторш балбоя, видео шоша, я шоколадно зайц болшта, да, типа видео шуца хуйск царь. Амма намного ярчтелду шонис. Намного те кругишка хаки о ярчтел дадуч шонис. دا دل بوغدات اما از پاتیرون کو خیل دفن کین جیم شه گوچه داقشه تا کوارتیر حگوچه داقشه تا کوارتیر دلیلش دلشه اما ایمت کشن کرشه وقتش اش حیولش یو تقصیر شش یکم لیلش دو راست ویدیوش تا یوشه شه تا ایمت تقدر اولی شه تا دوات ستریت سگدن هچو گله کراچی از هم لیلش دو بيغليات تا ناغلي أقشي تا نوقع تا درج دول دولار تا سترودنيك شكوي تار جو درج دليهم داك دوخر دو حر شوق بيرشين عا ستركتورش كا خيل زود بيرش تار سقيوش تا اوعز داوش خيل متكشو سون سين يوش تا متير إشت إني أزودش سقيوش ليش بوجنا عن شين شو قاعدي يهم دو سقيرر قي تير هدا حكم شيء هنشل قيتشو لخرة تقيتشو عالدوز صغيرنا عتا ليل دش خل يوم دغن خير دقيس مخا دغن قيتش على حقي بيش بوتشاش حيوخش بوش كرست زدري ميتش نشبوي وجرجر تان كانت ديتن در إيه تعصاول شتوز تكسستو وقنوش تكسستو ديتن هالشيء تان حكمو تان درجع وال تصير ميلور تغيسونز تو شيء نسقير يا ليتن هلق إيميج كسنار ميشر دوسايسون أولير بتشاقي تنار يا لا إنا شيء سقيرش يخ شولا دينا يزود دايغيد نون شيء سقير نشيء شيء حارم شيء زناش لي دايغيد شيء نحا شولا دين أولين أخش حقيقة عنده غطق عن أزوج شيء حديث نه أستكسستيك أستكسستو عندي تندو شيء أزوج بحتش ده تنا سمع ده عندي تندو يخ أزوج أو تحكمه أخش حقيقة عن شر الله أزوج شيء حديث نه صديقي إيه تعطق حتى تنسو غطق حتى تجا بحتش شيء شتوب شوي شيء غطق لطن أخش خلا زودا تياتي على شر دق شو بقى حتى نقوشين زبحتش زتوب حقيقة يخ تاكسي هولتنخ أقن أغرانو حقي علينا أقن أغرانو حقي علينا أو تاكسيستن نسي اللقز عيورين شبال أرواتشات أنا وقزالي خلات عن دعجو شوقز نو إحقن دوي يو تاكسيستيك أو زوجو ديسنا يانيول زود يلا ميتش يوقز نيل شولش داخشنخ يو تاكسيستنا باتش دلت صغيرنا ديك أخش توقس أبغيتشو على مخنية تاكسيستن صغيرن بوش بالميغي حاج شئشت تيتو أتولقخ أزوجو شيني باتش ديتشتنا دوق سمو دال ديتين سويس وجرجر كانتي إشت سيتواتي خليرا سؤال تكي بيوخلا دقول عسكرتي عبول شهرة تسارنا هنوقي شو وخيار جينيوس ماشين ثاني زدري شو خوش بو إناس ليش بو إيش تسارتنا غير كلش خيل أول شيء يشتاق ماشين شيء كويت بوشة خيل ماشين شو أول شيء متك شو بل متك شو إيش يبيوخلا تسار شو وخيار جينوقز مدرج وقول حالخ أبو قدامة إيش دو سونا إيش دقدوش دو إيمن السترود نكش بوي تسوغي نح نجالي أيد البلبلان جاقا أحسنش مخبوري أنت تزود بيش أنت إحوالا إيش إيق بأتان تعقدر كشي تصوغش دم ديزي
تاتمنى بلغة وش تعبيس كاش والنقطة جنگزود بيش يغلردات زي إيش تعليل شلوزود بيش يغلردات تون داره استرود نشخلور تاجا أخش نشخلور صودر أخش نشخلور تان سقيرة لأن تار إفتع سقيوش دولزود بيش انكرا лаштан соугач дящий ушкять башлилор. И получается, показывали примеры и для пацанов, для молодежи, и стольшон, ахчаль, сагират, гулять, да. А когда тут беш, она, внимание, ёк, цамоль, тхазель, кятча, сасетча, кенти, тихис боша, и дука все время, и айдали, цунс дуэздуэ. И ахчал мадизи, сагира, мисксаген, сагир, мастерят, концерты, вал мастерят, تناچوحشي دوزلن بيبدا وديست ايوه يستنا بيبيتي لدوخ اخت وحدش غوروات اخت سودلش وجيتها اخت بيچدا ديستقوش بش بوي تسار ديشلوش وت ابو خالدوش ينزان اميلا حاضر دبي بيج بوجي موخل تنا اما لتشنا اختنش دوخش سودل اختنش خلقش ايش مسل شدوش داغويج بوشنا داغويج تبيد بوش وماني اختنش داخش تول تنا لتش حجب غلو اشتغل تعوض باش بوقون بيت خمي اشتغل تون حج ستيسبو ايرن اخشش حلقش اختلاف مديزي اخش حلقاس از يوزود باش لي دقه شين كردي عند الاخش صار شين خزبل غير باشه يدو تو عيدل بيولاشن تي عدول دو تعاشي كوشي عيدل دو تو عيدل بيولاشن تي عدول دو начиная с простых сотрудников, которые пользуясь властью, могли приставать кому угодно, что угодно говорить, и как бы любой и заканчивая чиновниками, которые ахчай сакира гулять да маст махули, разврат распространять маст хули. Сундер и айдол дуй ден алтан хвырш. وجد قطعة من تبا ودرس وان انتره تويت اير عيد لنا اخو اصلا تاع ارغومنت تقطع دائما او شو دول هودو هنا يوروبا هودو امريكا هودو قيچنا هودو كيتايا هودو تيغادو شرق بوشا تاهم شتويت خسر از نجح سن دل حارما دل حار تحطهاش دولت شها هورا شاول وول شها الطيرور دلام ديك دو قزا الله دوش داغويتان دو قزا غلق دو غلق دو قيخون هما يش داتر إذا السيتواسين رئيس سخل رباحان دوشا تحطي موقتان برخت باقا تموقتان يغدي أرزا تيجا الله دوش لقر خليتا وإعادة تيج غلق قلق تيجا دان سخرانيتا إعال شو أشقاه يكشتو تخون تلا كرستاني وقاعدسة تلا تخي مخكادوش قيش مخكادو دسة تلا تندير بوار قايقا تا إشت بسنش بوي هم مقامكش إشم إيش يوچل يوروبي تاوشي إناخ مسكوا مبو مثلا دعوة هنا إتشراح أشراح تتبع كناخبو وليش وبشي يحج خوات يتيز يزود يالشي قولي إزدان إناخ يوروبي آخر بو إناخ أمريكا آخر بو إناخ ستاوروبا آخر بو إش داجا خيجينو سويش 500 километров отцовошли полилш нахбу. Вот как раз таки тот $1 больше бос бьются в общем массаре бой. $1 المترأس مالته нам нужно выжить, чтобы мстить после жертвы. Так да молаха تبيدون قداء فقيدون خليت تبش تنهم نه ستوش عشبو شيك دلوش تقديش وتعويك تنهم نه هويش عشو تنديره إجواب درشان إن شاء الله طيق دلوش تقى قداء دير دلش طيق هنزا بوستيم هوك واحد قديست قديش خبره قد أعدل على خير داري إيش خيري بريميرنا اللي تعدل عنا جحسن قادر شون يعيش العديانة خير داري وخير داري شون ده ترخون خير ده نيزة توش ده شو تعقون خير دلشي شو قاعد عدوين الدلشي إيه تز شو تع مليون سك حوق شو مليون سك حوقي برني جليج برني ويكيش كروچي здавайся дян с поднятыми руками,
إلي شون دي أزداد صدتي شغل إلي شيء عمل الأجني ميوج جرانتا ميوج عشوية تيك شيء داق الخطوق شوارت قلقة قلقنا الحمد لله تحول أخيرا لا أرنو شون لو إن شاء الله سدا اللي تغير شيء إشتا أدنى سنة ويلش ده سيختون إيش وين دعوة من ولا أولي خيط نزرقو يسترني ده قيمر عليه الصلاة والسلام يا صاحب الشيء إيش تشقس بالبات قش ده تبوخش السنة تير دويش توين ماكسيمال ندعنا شاش دين بسحوش يلا دوش تقوى توحوش إيش تردو السنة أو حالاتك إيدو يقيش أنا ملخ إيش ملخ البتشال حالات شيء يبتشال هون مجا مكشت خريز خلي عارمة تقوش عديس خلش خير ماذا يصير إيش بيوش بال إيريز خلش بات إيش كراستك بيست خلش بات شن هم عديش بات شن أز بيوت شابرش بات شن إيش بيوتش إيش بلوبون بيست خير بات شن تقبوت عبرشة أبي زاتن شاي بيست خلوية شوات ساوي بدنا ضع داش خيرو ساوي بدنا قحويكش خيرو توني يقدر ملوت سخوش ساوي بيست خلش خيرو إشادك خلدي إيش مدو ساوي بدنا بيزنس مان خيرو قومان سأقتش تنديرا إيش دشان إيش وابا إن شاء الله طيق درس حوصر دو تقطع شو بازربو تقطع دير زن شو تها إقامة تخشوك خير دو قيس شو ده موسكوا استورا بوليت عن ميخائيلوف كيكروش عن بيتشو واحد هذا غادي يزر مدويشو هذا خشة أو شو لخكن أو شو لخكن خير دو إيش تخد سلخكن كان خير دو إيش تخد سلخكن شو خير دو ديستويتن لخكن خير دو شو تو غاز خشن بيتشو واحد هذا يزر دو تو نجا أحسن لخكني تعمو تو غاز كش لخكن نجا أحسن لخكن إيش شمس لخكن هون تأجى غاز كن عبول شو ده 100% уверен, что максимум кирнах бешу продержаться до урдацель. Максимум босс. Так нагахсан дик до абузайц бог там. Ше деш да вахти боеш, но хилитиши так эрбахиш гаске. 99% голосов шен айла богша. وشون يلا جلسش ايش خدا يقولون يباز نش غاز قد باخيش سيجار شو 99 اسم مدو تخد 0.3% بيداستو إيتو تخو أرادو شو كريتش نوخش شو عداتستو وديك دو نوخش شو خليتيش 0.3% وتاق نابرت الشاش أوتل غير خلر قويت قشيو 0.3% دو حالا إذا شون دو حال دوخشو قشيو تشولي 0.3% چون دو حال إديونوس ديوت اسم ميات إلارتا يشا فإذ باي تعوني عدين أبروني تعوني عدين بازنش مني عدين شخانكلا كلي نوس كمالو شوي بازنش غاز خلاقيتين ولا باخوش دات تبغيت أقوى دوق أزبوق بقدو يدات ماكسون كيرنا خانشو إش دابان شو ده إتو قويش إش تخطليخ كان أما شو لوخ كردو إن شاء الله أوه كده دي استوى أجري فتودين أبو زيد على روح شو شيء غيل خشو لا تعني لا أملي أروي وإيش تحبوش اليحيى ويوشا وديتي ساعة تديل داخ مثلا زي بيرتو عيدو بالوشو قيتو ساعة دوحة أوشتا كده بخوش عمالك تود اللحش تو عتاول داخل نخيتم بلوش ولا تعدالش سعر حواشتك مدايس داخ دالا أولق تاك دالا حوصان يلا أمر سيقايات عدقة عندين دات محات آخر موالد إيرو يلا آخر موالد شو سنة وشيش ترخياتا بيوخ الله يورو تعيك تورت عيك تاع أمريكا عيك بيوخ الله قطعن الشاش بوش عيك تقطعن شيء استليتي عم مثلا شيء مسكو عيد أخوي تقلي بارش سبارش مستطيب بوضنين هذا هما قزر يدي حارك تيخيات سر بصوبش ناخد شيء قوشي بوتين وما قوشي بوتين وعيونك بوتين والله توشيك شيء استليتي قوش تاتقان تتونا خا تيجي تقعد حيوشي عن
طبعا قش ما بيس أنا هم باخري أدرسي أحسن صنع تسترش ناخدني داخل بات أوش أنا بوشي بيش حيزوشي بيش دقيشي موسر كيشو تمام قاعد ما دوتي قاعد يشتي إستان قش تاتس بيوخل ياتس السيفيليزاسيون راسيسكي سيفيليزاسيون أتونا خا أبو خالد يخوما حون إنت مسا هجرة مسا دالدوه يخوما حون إخ متستو دي اشترخان تاداجا بريلل بريستيج مسلا حو كتايا باتشاو هجرة حو مخ داو كتايا مخ داو حو أقون قوان تعطودو شوارت دوت فكروش دات تيبا مخ داو أبو خالد بوش دات أق إيش دلحارة أق تو كتايا تعريوشل بيوخل الحارة أق حبيخ سبيخ بأويرتير parallel prestige. Eens masala Европе habeš tiga mech deibu masala boy. Я допустим там та министерство шкарайолш или та полкш звоч солнце решхуешь да типа шкарайолш нахбо масала там муслим там та он один командир какого-то полка соца он один полка вожден ой та спецслужбы он один ансар короче его وإيش بالحارة أقصر بوق نيس خير دروي بوق عشان ديلا تأقم نيس بوق خير كروش دات سويت يعني نيس نما دات وما يتعبتش دو وإيش ما دات تاع نستول كتا سوم تاع حيق أو دات نستول كإزك خلديش تو يقمل دا نجح سن وي أولي خدوا متى مخ داي أق ويجا بور ما دوز دات أق لرد عبوش ناخد دو بور دو ويجس تون ده دات مخ داي تان إيش بوخش دات تان كتا يا طميح دايد الحارة كتا يا دو حلقة خير دار مسلا اللي لبوي بتشال خلاص رازني سياسة بابوا نو غينيا مكشوشن تون ده إيش داتس شو قدو يخاطر مخ داو بوغي بو هنا قاعدين تاع أحمد حجنيق أبو محمد حجنيق تاع هنا قاعدين بو ككراس تاع حيو قدو يخاطر بس حيو يخاطر مودا ديس هاي سكرا دولهم دوي سكرا مسلا ده بوستم سعاش والصا كورتي رأيو تشواسا دويزل بوق وت يخاطر دمجر دوا قدا ديك شو وجهك بداس نتكرا داتس parallel يعني سياشتشنا شكولا عودة شوختر دوشتات تجمشان تريتي كلاس أريثميتيك عامية تأخجم لوجيكات ورزويت تدتان بشو إن شاء الله تعم كده من الناس وزد تعر دي مشكلة أستن بالغول ده ليس حلقة تا برمجو تشنا خالص تريم هنسا وجرش بيش وبوخ почувствовать بيش وبايا قوما تاع بيش وبوخ قطعي في الأفير هم دعوة ديك دقوة شخلر نا ضلوة شخلر ناخدو نا همان تحباز بول بلا خلر الشيكر حتى هما دوتي خوش أختي من سوازة من دول خيط سنتوجه الشيكر حتى هما دوتي خوش شش ما إشي مرك الله يولي أصلا problem زداج عدايتنا الشيكر قطع هم دوتي خوش شيك نسلو دوتي خوش وداجي مفتيات прямой ФСБ не то что теперь Белгойду, теперь филиал есть на самом деле. И هيلديلا صار هند سودولن هست خزر خوانده ختنا يمدك لدو شلا ويك دعوتنا هند هنا دين بنسي حقيقة چن تكفير دوي تانا دين چن تكفير دوي من هاد توست قوم جرجحها قدهما أتغلا هند ويجري بيخبرش إيرش دقيقش مهتز دقيقش وقول بايد ملبوس همانش دويش ويلو يعدو تانا دينك ياللي من دينك ياللي بوش الدش هو بحندو الدش شش مخيوش داتر ساري حال شش دون تجمل وأمريكا اللي عندك ملخرة أمريكا اللي عندك نسلو ويلا خلر مديتور دات تا إنس قبول ستيج تقديسون مو هو إتا خيتن بغير شلوات إستثبر إذا داجو بس تريك شي أمريكا اللي عندهم نستن دون تادل قلدال شرداء داقنا شادك نستل تقص أندل نستل وحوزنا هنس حلو ديها عشقو دون أبو غالب من كوش ده ديزوي أبو قدام من كوش ده ديزوي دعبو البلة إشتون سبلة
ات لقلص بيها اللي تشوح بولشة ات شور حل بيتش بموحدون هر بيها لا يخفتش بيش بيها بوشن بوخش سقيتش واسنا غير تكتيك غير قومن غير دوش لصقت حاجات حنا محتاجون هاوسي شيء هر شيء زود بيرس ستيش هر شيء تكسات ويش هر شيء زود ستيش هر شيء يرجع لك ستويش ديش قمال دوت شمل هو ديلي إلجني قيقش بش صوت وغيرش بيهمر هو على إسلاسنا دسلونا دك صدوصون الشاش وجوجة حال داخل شو شي انتي هما نشقول شدو علت قريشي شلون سوانا مشرك ناقي شاشو كل هر داخل شو شي انتي هما نشقول شدو علت شو نختار الحديث عن رقص إجدو قار ليلو شتبا وونك حنبخ يدرلك دون قوس لي قو أحصح حالة شلون حمل هرجو وونك إلي مل هرجو وونك دقيقي مل هرجو ويك دلور دوتك ألا ويسيسا تخير دول هو ألا ويدونا ويسي لخلور دول ويلي آمل يقول دول هما ألي مل هو هم سيقر حل داخل ما ديش خلج أقتقيت شوك متى تأخذ القرآن آية تق ثم قست قلوبكم فهي كالحجارة أو أشد قسوة صوت أحسير يدقن الشاه يعني طوق سنجار دلير هي طوق جوعد شا إذ قزع داتح إجوه قزع داتح قي أدم دو حيبو كرتشو كيرح دوك دو ويليو باركش بو لركش دو شا دق دو هنا مصوى чувство يدو يلشع شا دق دلشع قيچن قاعدة تام هون تي حاجة غيلا خيج نوزا تامو أدمو تدم سبيش بول أدم دوي قيتقي هم نخ يغدول لأدم وخوش يج ريسورس كراعيولش يج إنفرماسي كراعيولش مصو هم إذنو تريخوش دولش شي بيوخل وين شو ديك خوش دولش سقيتر يدقنش جاغدل الشي دكتور والله أعلم Där hens avgörsel politiker då zuddesh halvdosh feminism då quay وجهشن زودريتي خوات برغيرتر إذا لبلو مريح تري وصليلين هم دا تر ديوز أف مربيت نو كان بود أبسولوت نواي غلق شغل شتاني واي عادة شتاني تعني كي بردوخ شون داتش فيست واي نوخشل دوخ واش همش دوخش دوخ تساج أقتار إيش لي واش هيجا هيد موخل Trainers خلق حنا إشت تاع ليلوش دبوش ليتسميرنا ليل ده أوق ناخو دايقة تاع نوع شغل قلق ده تاع ليتسميري يوقي أولا получается تاع تريتي كاتيجوري ناخ بوي تاع простой ناخ تاع نقوش دوقي حقر ليلوش تاع ليتسميرنا خمدو دوج تاع قمالدو ليلوش لكدو تاع أوقر إيويولات ديشدو هر تعبيد بود خمدو هر تاع نوخشي يز خما دات ليتسميرنا دو نوخشي قلق ده ناي تريتي شونا نوخشي خم دايقة كاك تاع كولتورا ياتي تاع سيلا ياتي أولي تو دايو تيعول كريسكي حيوتو يوروبيسكي حيوتو لبوي كنك حيوتو عندك حر بيت بوش يحقن تنشينك تو سامة كسات ريليجيوز نوا انت ادوخر شورودي بوي فرش تحكن بو برزن بو وين جمع جنيت عبو زود بيرشي أميل شوق زودرشي دباقة إيش مو بتار ليلاش دو فرز برزن ما بوي إيش باشه تار موجود أشياء ليلاش ده تنو تار نبروداني خلقش جوش بخشون أشي أولق تحت نشتي با سقيش ليلش بويا إيش ليلش بولي и получается то же самое, это третья категория, зуд беш, это простой зуд беш, на которых это как пропаганда оказывает влияние. Типа харца лицемерно хумду, хар дин бошдол, хума лерте хумда, и все. Тоже и в атеизм уйдут, или в корейскую культуру, зуд беш и штадуечду. И халак дешду икам. Вот просто царцу команде, а дешлега, и туамам, и страшный момент. Именно культурно, морально царь икам халак, дикё дел дадерду икам, цулту а уже все. Я бустал ба дочь, цагаск шадахтер делах, цанни хуман, кайпайдян боч. إذا именно духовно, моральное уничтожение народа юеч. Вой гилк, швой гулк, швой эзни галшду, си создал, впайд боч дахже,
ويقوم أن يقتل الغوش ارتقرولي حاج ارتقرولي غوش تلي شيء تقول سارع تربل غير شيء تجوا يا سلطان شبوش وجو تعلي وشخيديو وبشي ويقوم تدو تمشدوش إتعهم شتوشين تحر دين دو بوشة تا إسكازيت دين تا إزورتيت دين دين دو بوشة представить дальше тут ирнах накахкваша тут дин мостхав делаш нахабу тундер и просто страшно хом до царвай кома дадешдей إذا وي فيزيكس غاس رزقوت دين оккупировать динду أقوى юг духал царях целотита моральное разложение дадизер моральное уничтожение дадизер и бол коуч бяш бокош и бухса хабяш бол просто инзерицун ولا يشبط صعبو قون خوي بوتون ولا يشتمخل بيشبو وقت واحد عردشن وجري خير قارئ أمر بالمعروف والنهي عن المنكر بوصل ده قرآن آيشكع مسيتوس ده واشدو بريتسه دديزه سواء ديكن تقيقر بريت فرزل عنده أنه عقار أبو خالد عن يوغاد نبمن يعني يعطوني إنزري واجنكم ده إقوم نوقير هدولي قام خلق كل شلو إذا فرزل عن آيشكع يو دال تدوجنكم ده بريتسه دديش ده سمو يشو صنع هون ده последней категории Идеально, это все физически захватить, вину уже оккупировать, вину получается ахбать социальный. уже морально, духовно, да, все, тазер, да, ты дует, куэн, твоя история, иштралдука, там да, каздоли, надолж. Ты дуй бошек, там морально, духовно, халлак дяш дуцарь, уиш дуцарь. И день, что ты, юх, метр дэр, да, лата, уже все, надер, мадуется, сдeng. Из осмысленной, хайвахш, политики, дюхар, яхшаят. وين سويت أيضا دينا دوي حلقة تقول حقار هنس بفترة ديشا دوي إذ تقول سويت أيضا إز ورتي تام ديري إسلام دينا إذ هنس حتى بقول نتا سوفيسكي بريدوما دين دول خمشة إذ تقول سويت أيضا يقضي حقي بريدوما دين دول تا إسكجاد ديش تا وفشون تا بقول سلما откровенно та сунер табол на я та худя та палма ю харамоли иш сунер светский секуларистский холе это иш холе то а вот хаузет на хондаже дин шаца сисас дехпан представить деш да до 1001 ночь та арабский сказка сансовал да хардеш да те ван та дирек دلا استديالش هردش أنا دقيس وني شيطان بات تطيحش تيعين در تاق أدمش دلر شا خلو كونش دقهم دقس تنتحش تن كحلوني حشة انت عم حاضر سويسكي سيوزو ادمن قاعدين например وينانو ويديش لينك اخو انت كم سمول شي تاوني عادين شي بيانير شي تيشير حش مثلا قونش مел غلطي دين مثلا بوسيت получается сибиря бин юрбяхкин юрьян молодежь как получается то есть полностью как бы форматировать бина флеш хейцарейцена процессор хейцарейцен юрбяхкин как бы запустить бин бокс отсюда асигаска заселить бин царь грозный короче вообще короче абусуб дин сабуита هم دويت حقائل هم دويت حقائل اشتحال خلق سير طبعا то есть وي 50-ник شيء دوق سير уровень самота ерче отсюда уже 80-х жим юрдох раз туан белче остамах беркат делла адам дуq adam dina qiyata وين شو دين شو دي أنا أروشك شو أرع دين عامنا دق بيدا نجوا قونسنا يخدا دا أويلش توتا أنت مثلا دا أويلش إشتها تلخ دعان خلانتي 80 уровень ريهن Советский Союз وين تعينوا بالخ إيش تلخوش دعان عايز 2024 получается сюда 50 شو دعلا وديسن خلديش ده سرقوي короче деградация даяна дисен خلдيش ده отамут ах полностью перевернуть не понимаешь и қиетамш так духиек қиек полностью возродиться на адам шхица дела дин чу дена цунах бахан дела и суфизм цухена почти мелюк суфист хлола цухена суннат чуди ан мадуй духчала арбой қидек анах арбул علم حديل ديل بوس этого так تنا بركة كوكما ولولا دفع الله الناس بعضهم ببعض لفسدت الأرض بغص إلى وجه الله تعالى
شاش تحبوش ناخ تاني قبل ناخ سيت وش بعد حاري تو سانو قاطوام خلش سانو قاطوام خلش تبو علم شناخ مجاج ثاني الله دويس تملوش ثاني شاش يكريس ناخ سيت وش بعد حاري تو سادش تو دعوة بيش بول سيت وش بعد حاري لفسدت الأرض بوق سيلا وش الله تعالى أقدوني أنت عبيو خلي يرجن خير ما ير تقول نسو يرشد الله يرجن خير ما ير بول دويس تاسونا خا سونا أبو خا خالد ها سويز عيال لما ترويستو اي تنخا ديل بيركت وينا ميل دقت قشتوق وين طبعا تحش تاتيش خيتي توام خيتي قدك خيتيز نو طبعا اتسخل لحاري طبعا اذا تسخل لحاري طبعا ويميش اخر درت وين وي ميل بوسو بخل درت وين وي وهودي نخير درت وين طبعا اي اخو مباخر يسوف يزما سار اشريزه خل سار ادوجن دين مدايز مثلا ادوجن نا نوع درجه دينا خاص دينا داخيات دوي طبعا الحمد لله تو هم دا تحت بورغوش كلر اردو لوي تو تار وقت نخلدو ايمينا عندك كلر اللي تير زونت كلر اردو لوي دي يلقن خيطان ثاني يتبحن ثاني قون خشا شيعان دولتي تار حاجن دولقا دا اسيسز لو تنديرت ايوخ ما يز اسيسز لو هند حاجن ديلي عليه الصلاه والسلام اي طمخ ناخ يغبلش ايشي سيلر درخ ناخ يغبلش سيما دوت بس هون تسك تغورتش دقش حوله هون تغورتش أحد دهال توشتك مدايز تأخا إديليوس عليه حديث حاضر دقز عليه الصلاة والسلام تأخا إن تركتم الجهاد شاش أشي تأمبر عدي تحت شو دنيا نهضع تسلها شو اتمتها الله دالا سيسز دي دوشن شوال سيسز لو يتقعد يوخ سنتحت يوخ سيسز لو يتأخا تغنى ويتها تلغدي شوي زودري طلبي شوي قومن تعبوال بشوي غلق ساد عادي أخشى ساش طعم بسكر موات سام ديلين يوتيوب شو عيخشل هو بلوجيش مثلا سار هو طعم بيربر مثلا باوي روزو فوتبول كشي واش بوشار هو طعم بيربو سار خو خودين دعوة تردو سار خو سيلر ورد سار شي سيد عدوركش عشبو سنديرة تان قيت كودو وتوقعها وتقوم يقعها إسي قلده زودري قلبه خبيز زودري قلبه أخشت سار قون خي وربات يقون خي تسخر لحات سار طعم بسكر وات سار تحت على عيوش تبوش كشوش تاقا طعم وي حولي تخل تاروي تدي أخش عني سود عدي اللقز نديل قن هي سار هم مودو يمكرون ويمكر الله سار ميكر لونج ليه الله دال سار دو حل يوقع ميكر لو وانت سار ليل دوش شيء بلانش يتا مسويتك سيوزي مخلي يقي بلانش وينخشي قومن دعبوابا نو الله دال سار دو حل يقن إذا داجا فتش حق دعوة توش حالت إما دالي مثلا نخشي شو داجا شبارغة تقبوش ميال دوق تبعو لها تندير إذا دوق بيركت دو طغنا أدم مرالنا полностью разложительно царапа я бусул боче керист боче бёрша боче си боче ти болчуш мелдеш белда болор ولا دوخ سيلح بولش والله أعلم أبو خالد تتاش بوي باشكي تان سيسازل ديفت بوخوي بوسل بيجي بوتان يقام نو بروست مسل دوي وين نقلادني وين خوخير درجة باشكيرشي تترستان باشكيرستان بوشا وين يوقع شبعشو بريميرنا رازنتو شبعشو مو بوغدو سنتان ديناغا وين شبعشو تحدين دوكاك بتاع تقول تو تحت كفكاز تمو تو تحت أما بنا تو رسينا تو روسيفيكاتيو اتستتا شعب باشكيرشا اشكرست برا جيم يخبز دي زغطة كفكاز أمع بحن دو إذا ساشاش بريزنوات دي أشاء دويتشا دو أطول глобальный влияние оказать на Кавказская война. Но это Кавказ أمع ويديش طوام ثبين حال типа تولر بوت طوام بوي из империи мою и цугайна 19 веке Наполеон Москва قاتشت حبيان يخاتوا Парижа قاتشت حبان غاسك ما بوش شايل يوروب تكالتوش أطول أن بتشاف مايو نو ويدي لي تنخ صغيرنا تارع تيجدو ويدي تسلح تحار تقيسم تسبح تحارة وين خوغير درجة مثل إثبار باشكيري تترستان حاجة تقعدك تو أسيوغا بوخ إنسان تخن تايقع دول ديننا تايقع ديسان دول هما اتكفكاز أمع بحان دول شمدو هنداج اتكفكاز وشين إما وزيريان سوغينا اتكفكاز كتامو إشت رول إقراحتنو في كفكاز كويني
بوصل كفكاز يثر إجراتير هينز حق أمشكا إيوه خلبوت وما إمودو هينز وكفكاز حق يحقن زخوة تيتن كولونيزيرو وتن حرسادي كيردون دا شكول أونيفرسيتات أوبشيستوا ربوت بريبرياتيشكا полный пропитанный пропаганда. Похоже, ажи может быть عيد وحلقة وشوشين. Совет айдало духар ходина и систем юхи на цой воспитание систем личность. Все, сюда дал зулон дуке. И паргатуяла дуй цей пропаганде. Элгар арболара. Сунок чешана поэт хила цуна. Валахи цуна поэт махила. И любой беспристрастный, справедливый волчанец. Сабол тиги чанами. Договор маяти хенч. Но суне 80-х годах дик даг майо вайга. Хохалтер в начале 90-х дик хал даг мадоги. وين ويم ديك هيت مدل بوصل شاوير دو تسوغانا وي حال ديك دا تري اللي بوي بوخ نشا صديق نرجع سعر بريزنا وات يش دو что конкретно شيء демирол дюч дарвая потихоньку تقول то есть сделать انخيتم بو систем يوخا يعدال وچور ارغ داخته كف شو يغني عشان شو صدايتن ويخ بحندل شو كف كازن بايد مبل شو رسين بايد مبل بوصلنا الغا شو إني أنا بايد مبلر وين خا تنوختي تعلتر وبوسب نيادقنا شمال متر داخير يغني تعيح يوتا قوسم إشي شان بوش اتعدل نجا فريز دنيا نح بوسبنا بايد بيلر تلتر خا تندر إشتع دنيا نخمان سان الليركة دايلا أما خلا إيشا دينا غالنا شوخا إنا وين حقوش لك إدو تسقوش لك global نتونا خلو بلياني إسلاميزاتي تعطيالر يغني دين تغير ترى بوصلنا دوغنا شتوه دلرا يغني إمبولس يد لبربي تعيغتا وودوشو لأني خليتا بوك بايت خلطيقا إيش غلبالنا حياتي بوصلنا هر ناسا حلتا بريميتيونا يتدي غاش سهول أما ساساي وشا داخل غان مصخوم نحو لو شاوك اشتعبير لا بيسنا خلوان شتوت أما كاك ديلان اتأمو خلوة بينيقوين نو والله هو اللي مدون غاسق خلشلا كسر تارع نترلو شلا تترستانح بشكيرع وانت خلشلا هو اللي مدون هو اللي خير ذات بوشوش يا زوديش يحيي داعي غير غاسق خليت أخور دقوين في مجمع كيرع دوك دوشو هو يردو نيت مدويتشن صودك دي ها كازاخستان يا جماعة تربو تادين قمال دو علشتيت عندو سويك ازدات الدين شيك حقا جرا إلى ربوت يكف كازر حيوقش بالمخ ما بويلدات تيجر حدين مدوشين الخلي تاق يعدوش عندك دايسون يخوضنا جو تهاجم دايس والشا نت تذكرني يشخلش تخيل ربعان دولشا ترازنا قامناش بريسيكات ده نست الأقصى بريسيكات ده جينا ويت عادك أداء دويت شيء عادك دويت تأخوان بوشتك قدر ديلا ما دكتور تقوم ويتأخل أول خي ترقون ديلا تقوم تغل لي عرقان خلدك خير درق وين أول داي مثلا كيرغيز خليلي تركمانستان خليلي أوزبكستان تاجيكستان كازاخستان اشتقدا عوخش أخو كده يا بول أويغور شدول حل روديك إزغا ما باتش 2 مليون مثلا خلي دقيق أمنشتوش أما تير دول حالدات تخنا داش قدنا جوحش شوي دقنا شو دق ولي حالدو ولي خلره это не заслуга ни Кадырова, ни Путина, да? Именно его мужеш анендол идуи и берка туан интеллектшек. Таган дунян чуха ويليل شو إيو تغن ويك حقيقة شو دينا تيرت إيدوي إينا داشتي بحقيقة دويس. سندرة الحمد لله دوي يقوون خيرات ويقوم مقبول ويشوين جينا ويشوين بويش خل الحمد لله إذا تعينت موادو تبتري كل قازريات كويز 100% نا يق بديكون كودان واخو بس دوي اتعا الحمد لله اتعا ذكرت كبريود دينا وين حقاش لدعدات يقوون خيبول تاشي سيناش واضح شو وين حقاجنا تختان اللي اتشو زريات تار حيل لو زريات دو زريات عيال اللي ويك تعدلور دا ترتيب بوشا إن شاء الله دو اشتقال ويكش توي تاق الله يكدو يخوي ويقبحن خلا الله شي طول مشان دي أعدوي وي لبون سوشي الله زبطن يروتنك إذ دعور دلشدو بوتين الله أح تلا أح دوي
إن شاء الله وي بحن خلر ستويس خوي وي برخويو إنيس وي يخيل دي يشتغل صديقهم مشتوي قدنا شو إذا الشارع خير دوي يا عطا شارع خير دوي يا سخالت ولي شارع خير دوي إيوي بري وين أما قطعة وي بري أتسوينا قدا خيل دي زجا الله خلي تردوشتو تاق إيش دين ديتش الله بوق شو متنا شاقناش بالور بو شين إيش دق بيش تان شا دق بيش الله هنا أبسلوتنا ويك حتى حشتويات ويتشان كايو حشتو وي هم عدتي الله قناش بالور بو نوخش خير بوش فيتنام خير بوش والله عالم نو الله بوش قناش بالور بو توش بالور بو تعشي كوماياتوي الله دين دحور بولشا بيبوم سوچو كودنا جو اسكر خير دو وي برا وي اسكر يقع خير دو يدات اشتو اخيرسو Побуден по Европе وش أحبالي نسوش разные там наш гомогенеон арбоя геда ну ладно арбоя еще так по Европе Албанч была Курдой была Туркой была сон генок цардуч ашкиги должна и чичта и первый там был абючана шейдей что дي алер اشتاقن مجدك جو أحجبولش جناح إيالر اشتوي بوصلنا بوتيجا ليش أولشة تنرش يش حدود خين خذ يوروبا أتبقي قوم بيشتوش ننت تليزر شو حجري تغين مجدك شو حيقني شيء ديش آلر يشين خلتي عدقن بيتقتر أكيد قضاها إسبانيا سوء بريستادي حول إسكيرستا وإمدلان واتي سوء بو إستنوكتي جوات إمش بوش نو وشتع قويشة إسبانيا مولديوجي مودو باربو هنت أنا حشاش لط ديوكلوي تيبا هنت وتشينش دوشون أجا إيش هو أقدر ويقدر ذات ويتجع لتر دوك بدكان ذا لط يزر دوبوش إسبانيا كيرسنا بوش سنة تعطي عتقم شبورقة هنت تيبا ستويكستي تعم لتري يختص والري عتقم بنا سنها بوصلنا عن وين إذا حربك ما تشالش كعمودة خا وين إذا نقطة ترميناتر شيء ترى تستقبل واحد بيسن مليك سن صور تقنا وليك تدين برقش это гимды, что цуна вайн цоху Allah таймуш моюш Allah хитсам беш цуна док берт кделе. Конечно, вайн хилбол нахта поверхностно хаво гал нашугин юрт нашугин дақилган лаза бин инвалид хил чубех кан бо علق وتحشي كويات إز خلويو الدنيا نعلوش خلويو قشابك ولويش وقدنيا نعلاشو تحصلت شيء سووا لطويش شنا لطويز أرى وصلت أبيد بوت وقروحة سيسد وقروحة زدري سيسد وقربون كرس نعت عليه شمور وين أوكرانيش كرس بول لتش بقشة عزام خلق لطويش خلقه لطويش خلقه إيش ويا لتقي صنعت عتقول شوق إذا نخذقيش مدعتي ووي تيريتوريتي على تر القيت تيريتوريتي إذا أنا لتش بوسب نيخ إنتوا يتصح تعوش شغل عم بالي إيش تعوش ورطة دوش جرا دول دلعات أو لا أشين جرا دول أبو عمر بوش شوي صح دش نبوش وثمين وشني كوبوش سواء لقطة هم لا نقطة جرا دول دلتا نبيشين جرا دلات ملاج وما دول دلتا نقطة سوى الحركة محكة سنة تجا دول دلتا ويبوصلنا تنبال مخالتا ويورتنا شوي غالنا شوي وغيتا تندر ويجر خاتشان وينش يوخيتر ما يعتري إنه وين حتوي أنواع مستغلط في شرقة شو يعني ما بيلخ مني تلهج ما تصور كرس نج ملهت وين بوش منو كرس نح ملهت شيء مصدق فيش إيش لهت ما بوي لهت تشاء يكون ما ده سوي تصح ولا جا وجري قطعوي اشتنازل شيء يا وتريرو يا رجل دي ساعة تختلوا يقطعوا الله اشتسرتشنا ديش ديسان هم دلها بيستول تربوي بيستخلص بش قطعوا بلا أصابنا شو ديستوش ديكتر در أبيتك رسيا بش بيستمغلش كده كشتو يستخلص شو بيستأخذ تنتهي إن شاء الله داير زوي قوي فير إن شاء الله تعاون هاسم نه جو وجني في الختار زي سيازي يشدق أبو هرأج وجهج إيها خيج بوخش صونتا ترى جاست كويدا إيش في الحياة صونا مر أق سحت القزح بوس جو وسم بجتيو إبت صوت تقول يوتيوب جو إيش تعزرو ناخ سجتش ناخ بالبوش لقى
كرتي خيتش تيم خلاها بالله قوتي حقيق بول ببيز ماتس إن شاء الله поэтому гудем. Олса докойчен продолжение вайса десанта квертхум что алхита. وجه تعوي يستوش. لا هرتا واجدهم در خودي اش ديسان الخية تلحها ديستل. ريز فوليوشن بارك الله فيكم. ديستخل جانا داغله جانا حيششنا أدوشو جانا قمل جانا الله ريز فوليوشن سيلاج الله يدوخ ويحيوش توقع شيدا در تاقا يرى قناق تحبحن غليتا سيلاج الله دالا ويا خيت ميقاتي تا ديل كنيسة تسقوي الله ريز فوليوشن. آمين آمين يا الله. دعي يا أبو خالد. دعي يا أخي بارك الله فيك. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.